ھازىرقى بىزنىڭكى شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسى خەلقئارادىكى داۋامىز، ئەمدى داۋا مەملىكەت ۋە چەت ئەل دەپ ئىككىگە ئايرىيمىز. چەت ئەلنىڭكى بۇ داۋانى نېمە ئۈچۈن ئايرىيمىز دېگەن ۋاقتىدا، بىزنىڭكى تارىخىمىزدا مەيلى قايسى دەۋرگە قارىساڭلار، شۇ دەۋردىكى ئەڭ چوڭ دەۋلەتلەر بىزنىڭ ئىشىمىزگە ئارىلاشقان. ۋە بۇ چوڭ دەۋلەتلەرنىڭ ئارىسىندىكى بۇ سىياسىي جېدەللىرى، ئۇرۇشلىرى، تەڭپۇڭلۇقلىرى، كۈچ تەڭپۇڭلۇقلىرى بىزنىڭ خەلقىمىزنىڭكى ۋە شەرقىي تۈركىستاننىڭ تەقدىرىنى تەسىر يەتكۈزگەن. يا ئانداق، يا مانداق. مىسالغا، 44تىكى جۇمھۇرىيەت قۇرۇلغان ۋاقتىدا بۇ چوڭ كۈچلەرنىڭ بىرسى بولغان سوۋېتلەرنىڭ قوللىشى بىلەن بۇ قۇرۇلۇپ قالغان. ئەمما كېيىنكى زاماندا باشقا بىر مەنپەئەتتىن تۈپەيلى خىتاي سوۋېت مەنپەئەتى ۋە ئامېرىكا ئەنگلىيەگە قارشى چىقىش ئۈچۈن ئۇ مەنپەئەتنى دەپ بىزنىڭكى جۇمھۇرىيەتنى يوق قىلىۋەتكەن. شۇنىڭغا بۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستاندىكى داۋانىڭكى بىر تەرىپى مۇشۇ خەلقئارادا بولۇش لازىم. خەلقئارادىكى داۋا مۇشۇ 49-يىلدىن كېيىن باشلايدۇ ئەمدى. مۇشۇ كوممۇنىست خىتاينىڭ ئارمىيىسىنىڭ بېسىپ كىرگەندىن كېيىن، بۇ يەردە ئەمدى ئىككى ئەپەندى باشلاپ بەرگەن بولىدۇ. پەقەت ئۇلارنىڭ ياشاۋاتقان ۋاقتى ئەمدى بۇنداق جىق مۇھىتلار يوقتى. شۇنداق تۇرۇقلۇق نۇرغۇن دەۋلەتلەرگە بېرىپ، بۇ داۋانى ئاڭلىتىپ قىلغان. ئامېرىكىغا بېرىپمۇ دېگەن. ۋە ئىسا بەگ ۋە مەمەت ئىمىن بۇغرا ئىككى چوڭىمىز نۇرغۇن دەۋلەتلەرگە خەت يېزىپ، مەكتۇپ يېزىپ، مۇشۇ داۋالارنى ئاڭلىتىپ قىلغان. ئەمما مۇھىت، شارائىت بۇنداق بولمىغاندىن كېيىن، ئوڭ بولمىغاچقا، بۇلار نەتىجە ئالالمىغاندەك كۆرۈندى. پەقەت بىر نەرسىنى ياراتتى. يەنى چەت ئەلدە مۇستەقىللىق بايراقنى ئېلىپ تىكلەش ۋە ئارقىدا ئاندىن كېيىن بىزدەكلەر كېلىپ، ئۇنىڭغا ئەگىشىپ دېگەندەك بۇ داۋانى ئېلىپ بېرىۋاتىمىز. 2001دىن ئېتىبارەن مۇشۇ 11 سېنتەبىردىن كېيىن شەرقىي تۈركىستان مەسىلىسىنى خىتاي ئىچكى مەسىلىسى ئەمەس، مۇشۇ خەلقئارا بىر مەسىلە دەپ ئايلاندۇردى. خەلقئارا مەسىلە بولغاندىن كېيىن خەلقئارادىكىلەرمۇ ئارىلىشالايدىغان بىر مەسىلىگە ئايلاندى. يەنى 2001دىن باشلاپ جورج بۇشنىڭكى شاڭخەيدە ئۇيغۇرلارنىڭ ھەققىنى چېينىيەلمەيسەن دەپ جاڭ زېمىنگە دېيىشى ۋە شۇنداقلا خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ سۆزچىسىمۇ بۇ خەلقئارا تېررورىست، خەلقئارا تېررور تەشكىلاتى دېگەن گەپلەرنى دېگەندىن كېيىن بۇ مەسىلە ئەمدى خەلقئاراۋىلىشىشقا باشلايدۇ. ئەمما يەنە بىر ئۇزۇن بىر يول بارتى ماڭىدىغان. ئەمما 2018دە بۇ ئوتتۇرىغا چىققان بولدى ۋە بۈگۈن ئۇيغۇر مەسىلىسى، شەرقىي تۈركىستان مەسىلىسى خەلقئارا چوڭ سىياسىي مەسىلىسىنىڭ بىرىگە ئايلاندى. بۈگۈنلەردە يۈكسەلگەن خىتاي ئامېرىكا مەۋجۇت كۈچ بولغان ئامېرىكا بىلەن ئارىسىدىكى جېدەلدىن تۈپەيلى ئۇيغۇر مەسىلىسى يالغۇزلا بىر ئىنسان ھەقلىرى مەسىلىسى ئەمەس، ئەمدى ئىستراتېگىيە بىر مەسىلىسىگە قاراپ مېڭىۋاتىدۇ. ئىستراتېگىيە مەسىلىسىگە ئايلانغاندىن كېيىن ئەمدى ئۇيغۇر مەسىلىسى چوڭ دۆلەتلەرنىڭكى ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ ئارىسىدىكى بىر كوزۇر، بىر كۈچ، بىر ئىشلىتەلەيدىغان ۋاسىتىگە ئايلىنىۋاتىدۇ. ئەمما بىزنىڭكى داۋامىز ئۇلارنىڭكى كوزۇر بولۇش ئەمەس. بىز ئاشۇ كۈچلەردىن قانداق پايدىلىنىشنى ئۆگىنىش لازىم. شۇنىڭغا ھازىر بىزنىڭكى ئېلىپ بارىدىغان پائالىيەتلەر كۆپرەك سىياسىي بولىدۇ، دىپلوماسىي بولىدۇ، قانۇنىي بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن مەپكۇرە بولىدۇ، قىممەت قاراشلىرى بولىدۇ دېگەندەك مۇشۇ جەھەتتىن سىياسىي ئىلمىي، نېمە، ئىلمىي سىياسەتنى ئېلىپ بارىدىغان ۋاقىت كەلدى. ئۇ دەۋرگە كىردۇق. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن بىز ئاشۇ يۇقىرى سەۋىيەدە بۇ چوڭ كۈچلەر بىلەن ئېلىشىپ، ئېچىشىپ، بىر-بىرسىدىن، يەنى قارشىلىقلىق پايدا ئېلىپ، مۇشۇنداق بىر دەۋرگە كىردۇق. ئۇنداقتا بىلىمى بولغان، تەجرىبە بولغان، ئەقىلى بولغان ئادەملەرگە تېخىمۇ ھازىر كۈچلۈك بىر شەكىلدە ئېھتىياج تۇيۇلۇۋاتىدۇ. ھازىرقى كەلگەن داۋانىڭ كەلگەن نۇقتىسى مۇشۇ. ئەمما بۇ نۇقتىغا كېلىش ئۈچۈن نۇرغۇن ئادەملەر بۇنىڭ ئۈچۈن خىزمەت قىلدى، كۈچ سەرپ ئەتتى، ئۇخلىمىدى، ئېنېرگىيىسىنى خەجلىدى، پۇلىنى خەجلىدى، ۋاقتىنى خەجلىدى، ھەممە نېمىنى قىلدى. بۇلار قىلمىغان، بۇلار قىلىنمىغان تەقدىردە بۇنداق بىر نەتىجىگە كېلىشمۇ ئوڭاي ئەمەس. يەنى بۇ نۇقتىغا كېلىش ئۈچۈن نۇرغۇن سەۋەبلەر بار. چوڭ-چوڭ سەۋەبنى سانىيالايمىز، ئەمما ئۇششاقلارنى سانىيالمايمىز ئەمدى. شۇنىڭغا ھازىر بىزنىڭكى داۋامىز 100 يىلدىن بېرى، 100 يىلدا بىر كېلىدىغان مۇنداق بىر پۇرسەتكە توغرا كېلىۋاتىدۇ. بۇ پۇرسەتنى قاچۇرۇپ قويساق، يەنە بىر 100 يىل كېتىپ قېلىشى مۇمكىن. تارىختا نۇرغۇن پۇرسەتلەر كەلگەن، قاچۇرۇپ قويغان. بۇدا ئەمدى قاچۇرمايلى. قاچۇرماسلىق ئۈچۈن يېڭى كۆز قاراش، يېڭى نۇقتا نەزەر، يېڭى بىر ئاڭ ۋە يېڭى بىر چارە، ئۇسلۇب چارىلەرنى تېپىپ قىلىدىغان ۋاقىت كەلدى. ئاساسەن مۇشۇ سەۋىيەدە ھازىر بىز ئەمدى. ئەزىز قېرىنداشلار، ھەممەيلەنگە مەلۇم، ئەمدى بۇ ئاخىرقى 3 يىلدا شەرقىي تۈركىستاندا زۇلۇمنىڭكى قانچىلىك كۈچەيگەن بولسا، چەت ئەلدىمۇ تەشكىلاتلىرىمىزنىڭ بۇ توغرىدىكى تۆھپىسىنى كۆرمەستىن كېلىش، بۇ پەقەتلا توغرا ئەمەس، ياخشى ئانالىز قىلغان بولمايمىز. ئۆزىمىزنىڭكى قىلىۋاتقان ئىشىنىڭ قانچە گراملىقىنى بىلىپ، بۇنىڭ نېمىگە تەسىرى بولۇپ، نېمىگە تەسىر قىلمايۋاتقانلىقىنى بىلەلمىسەك، بۇ داۋا ئىلگىرى سۈرمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان داۋا ۋەتەننىڭ ئىچىدىكى زۇلۇمنىڭ كۆپىيىشى بىلەنلا مۇناسىۋەتلىك يۈكسەلگەنلىكتىن دەپ قاراشمۇ خاتا. بۇنى توغرا ئانالىز قىلىپ، توغرا بۇ زۇلۇمنى خەلقئارادا دىپلوماسىي، لوببىچىلىقتا ياخشى بىر ئۇسلۇبنى قوللىنىپ، مەيلى تەشۋىقات، نامايىش، دىپلوماسىي مۇناسىۋەتلەر دۆلەتلەر بىلەن ياكى ئاممىۋى تەشكىلات، پارتىيە، ھەرقانداق ئاممىۋى جامائىتىنىڭ خەلق ئاممىسىغا بۇنى ياخشى بىر شەكىلدە سۇنۇپ، خەلق رەيىنى ئوتتۇرىغا چىقىش ئارقىلىق سىياسىي مەركەزلەردە بۇنىڭغا تەسىر كۆرسىتىش سىياسىي ھەرىكەتنىڭ ئىشى. بۇنىڭغا ئەلھەمدۇلىللا بۇ 3 يىلنىڭ جەريانىدا، ئەلۋەتتە بۇنىڭدا يەككە بۇ، ھەر پۈتۈن خەلقىمىز سەپەرۋەرلىك قىلدى، ئەمما بۇ يەردە بۇنى ئەڭ ياخشى شەكىلدە چۈشۈرۈپ، ھازىرلاپ، تەخسىگە ئېلىپ سۇنغان تەشكىلاتلىرىمىزدۇر. بۇنىڭ ئىچىدە تۈركىيە ۋە تۈركىيەنىڭ سىرتىدىكى پۈتۈن تەشكىلاتلار ناھايىتى جىددىي بىر شەكىلدە ھەمكارلىشىش ئىستراتېگىيىسىنى قوللىنىپ كېلىۋاتىمىز. بۇنىڭدا ئەمدى ھېلىقى ھازىر ماۋۇ ۋىرۇس كىرىز مەركىزى، ئەلۋەتتە، بۇ بىر ياخشى بىر ئۆرنەك. ئەمما بىزنىڭكى ھەم تەشكىلاتلار ئارا مۇناسىۋىتىمىز بۇ بىر قانچە، 1 ئاي، 2 ئاي ئىچىدىكى بۇ جەريانغا باغلىنىقلىق ئەمەس دەپ قارايمەن. بىز مۇشۇ قىبرىستا دوكتور ئەركىن ئەكرەمنىڭكى تەلىپى بىلەن چاقىرىلغان قىبرىس يىغىنىدىن كېيىن، تەشكىلاتلار دۇنيادىكى شەرقىي تۈركىستان داۋاسىنى دۇنيا سەھنىسىدە يېتىلەپ ئېلىپ كېتىۋاتقان ھەم خەلق بىلەن بولغان مۇناسىۋىتىنى كۈچلۈك بىر شەكىلدە سۈردۈرۈپ كەلگەن ئانا تەشكىلاتلار، بۇلار ئۆزئارادا جىددىي بىر ھەمكارلىق بولدى. بۇ سەۋەبتىن تۈركىيەگە، باشقا قاتنىشىشىمىز ۋە قاتناشمىغان ھالدىمۇ تېلېكونفېرانس ئارقىلىق كۆپلەپ ئىستىشارە قىلغانلىقىمىز ۋە مەۋجۇت تۈركىيەدىكى تەمسىلچىلەر بىلەنمۇ بىرلىكتە ھەمكارلىشىش ئارقىلىق، بۇ ھەم خەلق ئاممىسىدا ياخشى تەسىر كۆرسەتتى، ھەرىكىتىمىز تەسىرگە ئىگە بولدى. مەۋجۇت ياشاۋاتقان دۆلەتلەردىمۇ كىشىلەرنىڭكى بۇنداق قىلىپ تەقىب قىلغان چاغدا بۇ تەشكىلاتلار بىر جىددىيەت بىلەن ئىش قىلىۋاتىدۇ دېگەن نەرسىنى، بۇنى قوبۇل قىلدى. بۇ سەۋەبلىك شەرقىي تۈركىستان داۋاسى، بۇنىڭ ئىچىدە دوكتور ئەركىن ئەكرەم دېگەندەك جىق سەۋەبلەر بار. بۇنىڭ سەۋەبلىرى دۆلەتنىڭ ئۆزىنىڭكى ھەسساسىيەتلىرى، بۇ مەسىلىگە، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسىگە بولغان ھەسساسىيىتى بىلەن بىرگە، ئۆزىنىڭكى مەيلى ئىقتىسادىي، ئەسكىرىي ۋە باشقا ئىستراتېگىيەلىك مەنپەئەتلىرى، شۇنىڭ بىلەن بىرگە ئىنسانلىق نۇقتىسىدىن، نۇقتىئىنەزىرىدىن ئۇلارنىڭ سىياسىتىدىكى ئۆزگىرىشلەر بۇ مەسىلىنىڭكى خەلقئاراۋىلىشىشىغا، خىتاينى جىددىي بىر شەكىلدە تەرلىتىشكە سەۋەبچى بولدى. شۇنىڭدىن بۇنى نېمىدىن كۆرۈۋالالايمىز دېگەن چاغدا، تەشكىلاتلىرىمىزنىڭكى جانلىق ھەرىكەت قىلىپ تەسىر كۆرسەتكەنلىكىنى، خىتاينىڭكى بۇ مۇشۇ ئاخىرقى قېتىم چىقارغان ئاق تاشلىق كىتاب، ئاق تاشلىق كىتابتا شەرقىي تۈركىستان مۇشۇ بۈگۈنكى ئانا لىنىيەنى تەشكىللەپ كېتىۋاتقان تەشكىلاتلارنى بىۋاسىتە ھەدەپكە ئېلىپ، تېررورىست كۆرسىتىپ، خەلقئارا ئاممىنىڭ نەزىرىدە ئىززەت ئابرۇيىمىزنى چۈشۈرۈش، بىزنى جىنايەتچىلەشتۈرۈش غەيرىتىنى كۆرۈۋاتىمىز. بۇ نەرسە خىتاينى قانچىلىك بىئارام قىلغانلىقى، بۇ ئاتقان ئوقلىنىڭكى، بۇ ئېتىلغان تاشنىڭكى جايىغا، ھەدەپكە تېگىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە بۇ خىتاي ۋىرۇسىنىڭكى ئوتتۇرىغا چىقىشى بۇنچىلا ناھايىتى بىزنى ئۈمىدلەندۈرگەن، پائالىيەتلىرىمىز گۈلدۈرگە ھەر ساھەدە خەلق ئاممىسى، تەشكىلاتلار، دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلىرىمىز، ھەممە نەرسە ناھايىتى جىددىيلىشىپ كەتتى. مەيلى ئامېرىكىدا، ياۋروپادا، تۈركىيەدە. مەسىلەن، بىزمۇ تۈركىيەدە بۇ ئاخىرقى ۋاقىتتا ئەڭ جىددىي نامايىش، ئەڭ جىددىي، پۈتۈن تەشكىلاتلار ئىمىن تاپماي كېچە-كۈندۈز، پۈتۈن كادرو، پۈتۈن تۈركىيەنىڭ ھەممىلىكى يىيىلىپ بىر كۈندە 10 قېتىم، بىر كۈندە 10 قېتىم پائالىيەت ئۆتكۈزگەن كۈنلىرىمىزمۇ بولدى. ھەم خەلققە چۆكتۇق، ھەم تەشكىلات ۋە جامائەتلەرگە يېقىنلاشتۇق، ھەم دۆلەتنىڭ ئالدىغا ئىشىكىنى قاقتۇق. بۇ باشقا يەردىمۇ شۇنداق بولدى. ھەم ھەتتا ئىسلام دۇنياسى تامامەن ئۇلارنىڭ ئۆزىنىڭكى ھېلىقى سىستېما، رېجىم مەسىلىسى تۈپەيلى، دىكتاتور ۋە ھاكازا ۋە ھاكازا دەيلى. بۇ سەۋەب ۋە ياكى دۆلەتلەرنىڭكى خىتاي بىلەن بولغان چوڭقۇر شەخسىي مۇناسىۋەتلىرى، مەنپەئەت مۇناسىۋەتلىرى تۈپەيلى شەرقىي تۈركىستان داۋاسى شەرقتە بولۇپمۇ ئىسلام دۇنياسىدا بەك ياخشى ئەمەسلىكىنى ھەممەيلەن بىلىمىز ۋە شۇنىڭغا قاقشاۋاتىمىز. مۇشۇنى ياخشىلاش ئۈچۈنمۇ جىددىي خەلق دىپلوماتىيىسى، سىۋىل دىپلوماتىيە ھەرىكىتى دەپ باشلىتىپ، كۆرۈنەرلىك دەرىجىدە نەتىجىلىك قازانغان. بۇنداق بىر ناھايىتى ياخشى ئالتۇن چاغ دەپ قويدۇم. مۇشۇنداق شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ دۆلەتلەر ئارا توقۇنۇشۇۋاتقان، دۆلەتلەر ئارا بىر-بىرىگە زىت كېلىۋاتقان، بۆلۈنۈۋاتقان ب د ت دا، باشقا پلاتفورمىلاردا. خىتاي بىلەن قانداق بىر دۆلەت رەئىسى، مەيلى ئىسلام دۇنياسى بولسۇن، مەيلى غەرب دۇنياسى كۆرۈشكەن چاغدا تۇنجى قېتىم مۇزاكىرىگە چۈشىدىغان نەرسىنىڭ شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇر مەسىلىسى بولۇۋاتقان بىر پەيتتە خىتاي ۋىرۇسىنىڭ چىقىشى بىزگە ناھايىتى زور سەلبىي تەسىر ئېلىپ كەلدى. بولۇپمۇ تېخىمۇ كارانتىناغا كىرىشتىن بۇرۇنمۇ دۇنيانىڭ ھەممىسى خىتاي ۋىرۇسى، بۇنىڭ تەھدىتلىرى، خىتاينىڭ، بولۇپمۇ پەقەت خىتاي مەركەزلىك خەۋەرگە چىقىۋاتقانلىقى ئۈچۈن خىتايغا خۇددى ئىنسانىي ياردەم نۇقتىئىنەزىرىدىن بىراز ئىچ ئاغرىتىش نۇقتىسى ئوتتۇرىغا چىقىپ، بىزنى جىددىي داۋايىمىزنى ھېلىقى تورۇس ئاسمىغا ئېسىپ قويغاندەك بىر ۋەزىيەت شەكىللەندى. بۇ بىزگە ناھايىتى داۋايىمىزنى بىراز تورمۇزلاپ قويغاندەك بولدى. ئەمما لېكىن بارغانسېرى بۇ ئىشنىڭ پۈتۈن دۇنياغا يېيىلىشى، يەنى بىزنى بۈگۈن ئۆيىمىزگە ئەچىرىپ تىقىپ قويدى. ئۆيدە تۇرۇۋاتىمىز. ئىنشائاللا، ئۆيدە ئولتۇرغان بىلەن بۇ داۋانىمۇ قۇلۇپلاپ قويمىدۇق. كېچە-كۈندۈز دېگۈدەك ئىجتىمائىي ئۇچۇرلاردا، تەشۋىقاتتا، نۇرغۇن مۇشۇ ھازىرقىدەك بىز ئىشلىتىۋاتقان پروگراممىلاردا، نۇرغۇنلىغان جەمئىيەتلەرنىڭكى گۇرۇپپىلىرىدا شەرقىي تۈركىستاننى ئاڭلىتىش نېمىسىنى جىددىي بىر شەكىلدە كۈن تەرتىپكە كەلدۇق. ئىجتىمائىي ئۇچۇردىكى پائالىيەتلەرنىڭمۇ تەسىرى تۈپەيلى بۈگۈن تۈركىيەدىمۇ قايتىدىن، يەنى شەرقىي تۈركىستان ھاۋاسى، ھاۋاسى ئەستى دەپ قويدۇم، ماۋۇ شەرقىي تۈركىستان شامىلى چىقىۋاتقانلىقىنىمۇ كۆرەلەيمىز. بۇنىڭ ئەنقەرە سىياسىتىدىمۇ بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ۋە باشقا ئۆزىنىڭ بۈگۈنكى ۋەزىيەت ئانالىزى قىلغان چاغدا تۈركىيەنىڭ، مەسىلەن، ئەردوغاننىڭكى 5-ئاينىڭ 24-ى، نېمە، نېمىنىڭكى، 4-ئاينىڭ 24-ى قىلغان پارتىيە يىغىنىدىمۇ، بۇندىن كېيىن بىزنىڭكى دۇنيا سىياسىتىدىكى تەڭپۇڭلۇق مۇناسىۋەتلىرىمىز، ئىستراتېگىيىمىز، بۇلار پەرقلىق بولىدۇ، يېڭىدىن كۆزدىن كەچۈرىمىز ھەممە نەرسىنى دېگەن، دېمەك، دېگەن دېدى. ھەتتا بۈگۈن، مەسىلەن، ئۇيغۇر مەسىلىسىدە، ما كېيىنكى ۋاقتىدا ئۇيغۇرنى خىتايغا قايتۇرۇش دېگەن ئوخشاش مەسىلىلەردە تۈركىيە ھەدەپكە كەپ قالغان چاغدا تۈركىيە تاشقى ئىشلار نېمىنىڭكى ئەلچىسى، ۋاشىنگتون ئەلچىسىنىڭ باياناتلىرى بۇ نەرسىنى كۆرسىتىدۇكى، تۈركىيە بىراز، يەنى ھەممە نەرسىنى باشتىن كۆزدىن كەچۈرۈۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مەن دەيمەنكى، بۈگۈنكى ۋەزىيەتتە، ئىنشائاللا، ۋىرۇس بۇنداق قېلىۋەرمەيدۇ. بۇنىڭ بىلەن بۇ ئۇزۇن مۇددەتلىك بىراز كارانتىنا نېمىسى، ۋىرۇس ئاشىسى تېپىلغانغا قەدەر، ئەلۋەتتە، بىراز چارە-تەدبىرلەر بىلەن، ئەمما يەنە كوچىغا چىقىمىز، ئىنشائاللا. كوچىغا چىقىمىز، پائالىيەتلىرىمىز داۋام ئېتىدۇ. بۇ تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ قارايمەن. غەرب دۇنياسىنىڭ خىتايغا تۇتقان پوزىتسىيىسىمۇ ناھايىتى ياخشى. ھەتتا بۇ ئاۋام پالاتاسى ئەگەر بۇ تەستىقلانسا، بۇ ئىنسان ھەقلىرى قانۇن تاسارىسى، قانۇن لايىھەسى تامامەن چىققاندىن كېيىن، غەرب دۇنياسىنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتى ئىسلام دۇنياسىغىمۇ تەسىر كۆرسىتىدۇ دەپ قارايمەن. چۈنكى ئامېرىكا ھەر نەقەدەر ئىسلام دۇنياسىدا خەلقلەر ئارىسىدا بەزى بىر تارتىشمىلى پەلەستىن ۋە شۇنىڭغا ئوخشىغان مەسىلىلەردە بىراز كۆڭۈل ئاغرىق مەسىلىلىرى بولغان بولسىمۇ، ئەمما بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئوتتۇرا شەرق دۆلەتلىرىمۇ ئامېرىكا بىلەن پاراللېل، غەرب دۇنياسى بىلەن پاراللېل شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بىراز يۇمشىتىش ھاسىل قىلىشى مۇمكىن دەپ قارايمەن. ئەسلىندە بۇ نۇرغۇن ئادەملەر يېزىۋاتىدۇ، مۇشۇ ۋىرۇستىن كېيىن، ۋۇخەن ۋىرۇستىن كېيىن جىق نەرسە ئۆزگىرىدۇ دەپ. ئەسلىندە بىر قىسىم نەرسە ئۆزگىرىدۇ، بىر قىسىم نەرسە ئۆزگەرمەيدۇ. مىسالىغا، ئامېرىكا خىتاي بىلەن بولۇۋاتقان بۇ جېدەل تۈگىمەيدۇ. بولۇپمۇ مۇشۇ 11-ئايدىكى سايلامدىن كېيىن، ئەگەردە ئامېرىكا ھازىرقى پوزىتسىيەنى يەنە داۋام قىلىدىغان بولسا، دېمەككى، ئەمدى ئامېرىكا خىتاينىڭ ئارىسىندىكى بۇ خىل جېدەل خۇددى ئۆز ۋاقتىدىكى ئامېرىكا ۋە موسكۋانىڭ ئارىسىندا، ۋاشىنگتون موسكۋا ئارىسىندىكى جېدەلگە ئوخشايدىغان بىر خىل يېڭى تىپتىكى سوغۇق جەڭ داۋام قىلىدۇ. بۇ ۋىرۇس بولسۇن، بولمىسۇن، بۇ ئۆزگەرمەيدىغان ئەھۋال. ئۇنداقتا ئۇيغۇر مەسىلىسىمۇ بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنىڭ ئىچىدىكى بىر مەسىلە بولغاندىكىن، ھەمدە ئەبەي ھىدايەت باشقاننىڭكى دېگىنىدەك، ئەگەردە مۇشۇ قانۇنلار ئۇ بۇلار چىقىپ قالسا، ئۇ ۋاقتىدا ئامېرىكىنىڭ ئىچكى قانۇننى ئىجرا قىلمىغان تەقدىردە مەجلىس ھۆكۈمەتكە قىسىم ئىشلىتىدۇ. ئۇنداقتا مەجلىس ئەگەردە تەدبىر ئالىمەن دەيدىغان بولسا، مىسال، ھۆكۈمەتنىڭ پۇلىنى بەرمەيدىغان، ئۇ بۇنى قىلمايدىغان بولۇپ قالسا، ئۇ ھۆكۈمەت ئوتتۇرىدا قالغان. شۇنىڭغا ئۇ ھۆكۈمەت بۇنى ئىجرا قىلىشقا مەجبۇر. كەلگەن چاغدا ھەر ئىككى پارتىيە، ئامېرىكىنىڭ ھەر ئىككى پارتىيە ئوخشاش كۆز قاراشتا. ۋە مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىدە مۇشۇنداق كۆپلەپ مىللەت ۋەكىللىرى، ماۋۇ ئاۋام پالاتاسىنىڭكى مىللەت ۋەكىللىرى بىلەن ماۋۇ سېناتتىكى ئادەملەر ھەممىسى بىر نىيەت بىلەن قىلىۋاتىدۇ بۇنى. بۇنداق ئەھۋال ئەمدى ئامېرىكىدا چوڭ بىر ۋەقە بولغان چاغدا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىككى مەجلىسنىڭكى مىللەت ۋەكىللىرى ئۇنىڭدىن كېيىن بىر نۇقتىغا كېلەلەيدۇ. ئەمما ئۇيغۇر مەسىلىسى ئۈچۈن مۇشۇنداق كۆپلەپ ئاۋاز بېرىۋاتىدۇ. مىسالغا، چارشەنبە كۈنى ئامېرىكىنىڭ ۋاقتى سائەت 1:30دە سېناتوردا ئاۋازغا سالىدۇ ئۇيغۇر مەسىلىسىنى. سېناتوردىن ئەگەردە ئۆتۈپ كەتسە، كى شۇ ھازىر بىلىنگەن 100 سېناتورنىڭ، دېمەك، ئۈچتە ئىككى قىسىم ئېغىر بىر قۇتۇلۇش بىلەن بۇ ئۆتىدۇ دېگەن گەپ. ئەمدى ترامپنىڭكى نېمىسىگە، ئۈستەلگە كەلگەن چاغدا بۇ قارار ئىمزا ئاتامدۇ، ئاتمامدۇ، ئۇنى بىراز پەرەز قىلىش قىيىن، ئەمما خوڭكوڭنىڭكى قانۇنىنى ھەممەيلەن ئىمزا قىلغان. ئۇيغۇرلارنىڭكىنى ئىمزا قىلىۋەتسە، بۇ رەسمىي بىر قانۇن بولىدۇ. بۇ قانۇن بىلەن ئامېرىكا بۇ ئۇيغۇر مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا ياكى باشقا بىر مىنىستىرلىقتا، كۆپرەك مۇشۇ تاشقى ئىشلار مىنىستىرلىقىدا بىر ئۇيغۇر مەسىلىسى ئىشخانىنى قۇرۇپ چىقىدۇ. بۇ ئىشخانا قۇرغاندىن كېيىن ھەمدە پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلار بىلەن مۇناسىۋەتنى مۇشۇ ئىشخانا بىلەن بىز ئامېرىكا ھۆكۈمىتى بىلەن باغلىيالايدىغان، بىۋاسىتە باغلىيالايدىغان بىر مەسىلىگە ئايلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا پۇل ئاجرىتىدۇ. پۇل ئاجراتقاندىن كېيىن نۇرغۇن ئىشلار قىلىنىدۇ. بۇ ئىشخانا يەنە ھەر يىل دوكلات يېزىشقا مەجبۇر. بەزەندە ھېلىقى ئارا راپورتمۇ يېزىشقا مەجبۇر. بۇنداق قىلغان، بۇنداق ئەھۋالغا چۈشكەن ۋاقتىدا ئۇيغۇرلارنىڭكى مۇشۇ چەت ئەلدە ئېلىپ بېرىۋاتقان داۋا، بولۇپمۇ جاھانگىر دۆلەت بولغان ئامېرىكىدا بۇ ئىشنى باشلاپ ئېلىپ ماڭغان ۋاقتىدا تېخىمۇ تەسىرى بولىدۇ. ئامېرىكىدا بولغاندىن كېيىن ھەمدە باشقا دۆلەتلەردىمۇ ئۇيغۇرلارغا توغرا كېلىدىغان مۇشۇنداق قانۇنلارنى چىقىرىشنىڭكىمۇ ئېھتىمالى بار. ھەمدە باشقا دۆلەتلەردە ئۇيغۇر ئىنسان ھەقلىرى سىياسىي ھۆججىتى دېگەن نەرسىنى چىقىرىش بولسىمۇ، ھازىرقى گلوبال ماگنىتسكىي دېگەن بىر قانۇن بار. بۇ بولسا شۇ خىتاي ئەمەلدارلارنى جازالايدىغان بىر قانۇن. بۇ خىتاينىڭ ئەگەردە مىسالغا ئاۋسترالىيەدە، كانادادا، ئەنگلىيەدە، ئامېرىكىدا دېگەندەك مۇشۇ دۆلەتلەردە چىقىپ قالسا، ئەمدى خىتاينىڭكى ئەمەلدارلار، ئاشۇ ئەيىبلەنگەن ئەمەلدارلار ئۇنىڭكى ئۇ دۆلەتكە بارالمايدىغان بولىدۇ. يەنى بىز خەلقئارا سەھنىدە خىتاينى قوغلاپ يۈرىدىغان بىر ۋەزىيەت يارىتىپ قويۇش. شۇنىڭغا ئالدىمىزدا يەنە قىلىدىغان يامان جىق ئىشلار بار. ئەمدى ۋىرۇسقا كەلسەك، مىسالغا، بۇنىڭدىن كېيىن، بۇرۇن مۇشۇنداق بىر يىغىن ئېچىش ئۈچۈن بىز ئاشۇ شەنبە، يەكشەنبىنى ئاران تېپىپ، سائىتىنى ئاران تېپىپ، ماشىنىنى ئاران تېپىپ، ئىستانبۇلغا ئاران بېرىپ، ئۇنىڭدىن كېيىن يىغىننى ئاران قىلىپ قىلاتتۇق. ھازىر مانا مۇشۇ ۋىرۇستىن تۈپەيلى ھەممەڭلار قېنى ھازىر 135 ئادەم باركەن، ھەممە 135 ئادەم بىر يەرگە كېلىپ يىغىن ئېچىۋاتىمىز. بۇ ئاسانلاشتۇردى. بۇ ۋىرۇسنىڭ ياراتقان بىر نەتىجىسى. بىزدەك مۇئەللىملەر ئەمدى دەرس بەرگەن چاغدىمۇ يەنە مۇشۇ ئىنتېرنېتنىڭكى مۇھىتىدا دەرس بېرىشمۇ ئاسانلىشىدۇ. مانداق تەرەپلەر جىقراق ئۆزگىرىدۇ. ئەمما چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى ئۇرۇش جېدەل يەنە داۋام قىلىدۇ. يەنى بۇنىڭ بىلەن ئۆزگىرىپ قالىدىغان بىر ئەھۋال يوق. يەنى ماۋۇ ۋۇخەن ۋىرۇسى بىلەن بولۇپ قالىدىغان. يەنى بىر قىسىم نەرسە ئۆزگىرىدۇ، ئاڭلارنىڭ بىر قىسمى ئۆزگىرىدۇ، چۈشەنچىنىڭ بىر قىسمى ئۆزگىرىدۇ. ماۋۇ كېسەللىككە قارشى ئىنسانلار ئۆزىنىڭكى تەجرىبە ساۋاقلارنى كۆپەيتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماسكا تاقايدىغان ئىش ئادەتكە ئايلىنىپ قېلىشى مۇمكىن. ما تەرەپتە بىر ئۆزگىرىش بار. خەلقئارانىڭ ئارىسىدا سىياسىي، ئىقتىسادىي، خەۋپسىزلىك دېگەندەك ئاشۇنداق چوڭ مەسىلىلەردە، مەنچە ئۇرۇش جېدەللەر يەنە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. يەنى بىز ھازىر مەيلى دۇنيا قۇرۇلتىيى ۋە قارمىقىدىكى تەشكىلاتلار بولسۇن، مەيلى تۈركىيەدىكى تەشكىلاتلار بىرلىكى بولسۇن، بىز بۇ يەردە ھەم غەربتە، ھەم شەرقتە، شەرقتە ئىسلام دۇنياسى ۋە ياكى باشقا توپلۇلۇقلارنى ئۆز ئىچىگە ئالغان چاغدا، يەنى چۈنكى جىددىي بىر ھەرىكەت قىلىش نېمىمىز بار. تولۇق تەييارلىق بىلەن جىددىي دىپلوماسىيە ئاساسەن ھەمدە يۇقىرىدا مەلۇم دېگەندەك، يەنى بۇ ئىشنىڭ ئاساسەن بۈگۈن سىياسىي ھەرىكەت ناھايىتى كۈچلۈك بولۇش كېرەك بولغان بىر ئەھۋال كەلدى. سىياسىي دىپلوماسىيە، لوببىچىلىق كۈچىمىزنىڭ، تەشۋىقات كۈچىمىزنىڭ بەك ياخشى بولۇشى بۇندىن كېيىنكى بۇ داۋانى تېخىمۇ بىر قانچە بالداق كۆتۈرۈشكە سەۋەبچى بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ تەشكىلاتلارنىڭ سىياسىي ھەرىكەتتە، سىياسىي مەركەزلەردە تەسىرى بولۇش ئۈچۈن، ئۆزلىرى ھەم تەشكىلىي جەھەتتىن يېڭىلانغان، جانلانغان، ئادەم كۈچى، ئەقىل كۈچى، تەشكىلاتلىنىشتىكى پروفېسسىوناللىشىش، بۇ مەسىلىلەر بۇ ئېلىپ بېرىۋاتقان ھەرىكىتىمىزگە ئېغىرلىق بېرىدۇ، ئېغىرلىق تەسىر پەيدا قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھازىر بىز مۇشۇ تەشكىلاتلار بىرلىكى ھازىر، ئىنشائاللا، مانا نېمىدىن كېيىن، ھېيتتىن كېيىنكى ۋاقىتلاردا، ئىنشائاللا، بۇنىڭكى ئاز قالغان تەييارلىقلىرى بار، ئىشخانا ئېچىش، بۇنىڭكى تەشكىلىي ئاپپاراتىنى شەكىللەندۈرۈش نۇقتىسىدىن جىددىي بىر تەييارلىق ئېلىپ بولۇۋاتىمىز. بولغاندىن كېيىن بۇنى بىز ئەمدى بىز قىلالايدىغىنى تۈركىيە ۋە شەرق دۆلەتلىرى ياكى ئىسلام دۇنياسىدا جىددىي ھەرىكەت قىلىشىمىز كېرەك. چۈنكى بۇ ھېلىقى غەربتىكى سىياسىي ھەرىكەتنى شەرقتىكى سىياسىي ھەرىكەتكە سېلىشتۇرغان چاغدا بۇندا ئىككى پەرق بار. بۇنى دىققەت قىلىپ، بۇنى ئانا توغرا چۈشىنىش كېرەك. غەربتە ماشىنا ئوتويولدا كېتىۋاتقاندەك بىر ۋەزىيەت بار. يەنى ئۇنىڭكى قازالىرى يولدا ئاڭغىل-داڭغىل دوقۇرۇشىدىغان، ماشىنىنى ئايان-بۇيان قەرتىپ قويىدىغان مەسىلىلەر ئاز ئۇچرايدۇ. شەرقتىچۇ دېگەن چاغدا خۇددى ئەنقەرەگە ئوتويولدا بارغان بىلەن كونا يولدا بارغاندىن جىق پەرقى بار. يەنى تۈركىيەدە ۋە ئىسلام دۇنياسىدا ھەرىكەت قىلىش پەۋقۇلئاددە قىيىن. ھەر سەۋەبتىن قىيىن. بۇ قىيىن يەردە ھەرىكەت قىلىش شۇ قىيىنچىلىق بىلەن بىرگە ئىجتىمائىي، خەلقنىڭ قىيىنچىلىقلىرى، قانۇنىي ۋە نۇرغۇن مەسىلىلىرىمۇ گەدەنگە خالتىلاپ ئېسىلغان چاغدا بۇ ئىش ئۇنداق ئاسان ئەمەس. بۇنىڭ ئۈچۈن تېخىمۇ ياخشى بولۇش ئۈچۈن بۇ تەشكىلاتلارنىڭ قولى، ئاياغ، قولى، پۇتى كۈچلىنىشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن بىز شۇ تەشكىلاتلىنىشتا كەسپىيلىشىشنى ئاساس قىلغان جىددىي بىر تەييارلىقىمىز بار. ئىنشائاللا بۇ تەييارلىقىمىز پۈتسە، بىزنى ھېلىقى بۇ يەردە ئەمدى ھېيت بولغاندىن كېيىن ئۇ يەر بۇ يەرگە جىق كىنايە قىلىپ، يا تەنقىد قىلىپ، گەپ ئاتسام تازا كۆڭلۈمگە نېمە قىلمايۋاتىدۇ، ئەمما ئازراق يۇمشاقراق قىلىپ ئېلىپ ئېيتقان چاغدا، بۇ ئەمدى ھېلىقى فېيسبۇكتا ۋە بۇ يەردە سلوگان ئېتىپ قويۇپ، ئورتىلىقنى قورشاپ قويغان بىلەن ئىش پۈتىدىغان ئىش ئەمەس. بۇ بۈگۈن بولۇۋاتقان نەرسە ھىدايەتۇللا ئاخۇننىڭ كاللىسى بىلەن دولقۇننىڭ ئۆزىنىڭ شەخسىي كاللىسىدىن چىقىۋاتقان ئىش ئەمەس. ھازىر مەيلى تۈركىيەدە بولسۇن، پۈتۈن دىنىي ئۆلىمالار مەۋجۇت. بۈگۈن بۇ ئىشنىڭ ئىچىدە زىيالىيلار بار. بەلكى ئەركىن ئەكرەم ئەپەندىمنى، ئىككى ئەركىن، يەنە باشقا زىيالىيلىرىمىزنى زىيالىيگە ئۆمەيدىغانلارمۇ بار. بۇ ئىشنىڭ، داۋانىڭ مەركىزىدە ئىش قىلىۋاتقان. بۈگۈنكى مۇشۇ بىرلىك، باراۋەرلىك، تەشكىلاتلارنىڭ ئۆزئارا ھەمكارلىشىشتا جىددىي رولى بولغان، رەسمىي قولىنى ئىشنىڭ ئىچىگە تاشنىڭ تېگىگە قويغان زىيالىيلار بار، ئۆلىمالىرىمىز بار، تەشكىلاتچىلىرىمىز بار. تۈركىيە سىرتىدىمۇ نۇرغۇن قانۇنشۇناسلار، تەشكىلاتچىلار، ھوقۇقچىلار، مۇشۇنىڭ ھەممىسى ئورتاق ئەقىل بىلەن ھەرىكەت قىلىنىۋاتىدۇ. بۇنى دىققەتكە ئالغان چاغدا، ئىنشائاللا، بۇندىن كېيىن مەيلى غەربتە، مەيلى شەرقتە سىياسىي ھەرىكىتىمىز پەرق ھېس قىلغۇدەك دەرىجىدە، ئىنشائاللا، كۆتۈرۈلىدۇ، تەرەققىي قىلغان شەكىلدە ھەرىكىتىمىزنى داۋام قىلىمىز. بىر نەرسىنى تۈزىتىپ قوياي، بۇ ھېلىقى ھازىرقى ھەمكارلىق، 60 تەشكىلاتنىڭ ھەمكارلىقى بۇ بىۋاسىتە كىرىز بىلەن مۇناسىۋەتلىك ئەمەس. كىرىزنىڭ بىر رولى بولدى. ئەمما بۇ تەشكىلاتنىڭكى باشتا 45تىن 50گىچە تەشكىلات بىر قانچە قېتىم تېلېكونفېرانس يىغىن ئاچتۇق. بۇ يىغىندا شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئائىت BDTدا، ئامېرىكادا، سېناتدا، باشقا يەنە ياۋروپا پارلامېنتوسىدا سۇنۇلىدىغان، دېيىلىدىغان ۋە ياكى قانۇنىي مەسىلىلەردە خىتاينى سىقىشتۇرىدىغان دېگەندەك نۇرغۇن مەسىلىلەر ئۈستىدە ئالاھىدە يىغىن چاقىرىلىپ، بۇنىڭغا ھەممىدىن تەرەددۇتسىز قېتىلىپ، بۇ قېتىلىش ئاخىرىدىن بۇ مۇنداق بىر بىرلىك رەھبەرلەر گۇرۇپپىسى قۇرۇلۇپ قالدى. بۇنىڭ ۋىرۇس كىرىز مەركىزى بۇنىڭ بىر ئەمەلىي مېۋىسى بولدى. ما شەكىلدە بۇنى يورۇملىساق بولىدۇ. باشقا نوتىلار پىشىۋاتىدۇ. مەيلى خىتاينى خەلقئارا سوتقا سۇنۇش، ئامېرىكىدا يەنە تەكرار ئىنسان ھەقلىرى مەسىلىسىدە يەنە يېڭى-يېڭى مەسىلىلەرنى كۈن تەرتىپكە ئەكېلىش، BDTدا يەنە يېڭى مەسىلىلەر بار، شۇنىسى دېگەنگە مۇزاكىرە قىلىنغان. بۇ ئىنشائاللا پىشقان چاغدا يەنە بۇ بىرلىكنىڭكى، بۇ 60 تەشكىلاتنىڭكى ھەمكارلىشىش بىرلىكى، رەھبەرلەر بىرلىكىنىڭكى نەتىجىلىرى بۇ. شۇنىڭ ئىچىدە قاتاردا بۇ ۋىرۇس مەركىزى، بۇنىڭ مېۋىسى، مۇۋەپپەقىيەتلىك بىر شەكىلدە ھازىر 1 مىليوندىن ئارتۇق پۇل يىغىلىپ، تارقىلىپ، 90% پۇل تارقىلىپ بولدى. بۇ ناھايىتى ياخشى بىر ئۆرنەك. يەنە كېتىۋېتىپ، يەنە يېڭى مەسىلىلەر ئۈستىدە يەنە بىر قانچە قېتىم تېلېكونفېرانس قىلىپ، ئېلىنغان قارارلار بار، ھەتتا قۇرۇلغان كومىتېتلار بار. مانا بۇ بىرلىكنىڭ ھەقىقىي ئەھۋالى. ھەرقانداق بىر ئىشتا چوقۇم پىلان بولۇشى لازىم. ھەمدە كەلگۈسىگە قارىتا قۇرۇلغان پىلانلارنى ھېلىقى مۆلچەرلەش بەك قىيىن بولىدۇ. شۇنىڭغا ئۇنىڭ كەسىپدار ئادەملىرى بولىدۇ، ئۇ كەسىپنى بىلگەنلەر بولىدۇ. يىغىپ كەلگەن چاغدا، بىزنىڭكى داۋا، ئومۇمىي چەت ئەلدىكى داۋانىڭكى پىلانلىرى بار. ئاشۇنىڭغا قاراپ ھەرىكەت قىلىنىۋاتىدۇ. يالغۇزلا بىرىنچى قەدەم يادا ئىككىنچى قەدەم ئەمەس، ئۈچىنچى قەدەممۇ بار. نىھايىي نىشان مۇستەقىللىق. شۇنىڭغا بۇ پىلان بىلەن ھەرىكەت قىلىنىۋاتىدۇ. پەقەت ھەر ئۆيدە پىلانلىغان نەرسە مۇشۇ بازارغا چۈشمەيدۇ دەيدىغان گەپ بار. ئۇنى قانداق قىلىمىز دېگەندە، مۇشۇ ۋەزىيەتنى يېقىندىن تەقىب قىلىش لازىم. ۋەزىيەتنى تەقىب قىلىپ تۇرۇپ، ئەبەقى پىلاننى ماۋۇ رېۋىزىيە قىلىپ، يەنى تۈزەپ، ئاپدېيت قىلىپ داۋام قىلىش لازىم. شۇنىڭغا بۇ پىلانلار بار، يوق ئەمەس. ئىككىنچى باسقۇچتىكى پىلاننى مەن 2018دە مۇشۇ مىللىي كېڭەش يىغىنىدا مەن بىر سائەتتىن كۆپ، بىر يېرىم سائەتچىلىك ئاڭلاتقانتىم. يەنى بۇلار بىلەن ھەرىكەت قىلىۋاتىمىز. نېمىشقا پىلان بىلەن قىلىمىز دېگەندە، ھېلىقى كۈچنى باشقا يەرگە سەرپ ئەتمەي، ئانىڭدىن كېيىن ماۋۇ ئاز كۈچ بىلەن چوڭ مەنپەئەتنى قازىنىش ئۈچۈن پىلان بولىدۇ ئەمدى. ئەمما دۆلەت قۇرۇش ئۇنداق ئاسان نەرسە بولماسلىقى مۇمكىن. پەقەت ئىرادىمۇ مۇھىم بۇ يەردە. ئەگەردە بىزنىڭكى ئىرادىمىز تۈگەپ كەتكەن بولسا، 136-يىلدىن بېرى بىز داۋام قىلالماستۇق. مانا ھازىر داۋام قىلىۋاتىمىز. بىزمۇ قېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلىمىز. بىزنىڭ يېرىمىزگە ھازىرقى دېگەن ياشلار كېلىدۇ. ياشلار ئېلىپ يەنە ماڭىدۇ. ئاخىرى بىر كۈنى بۇ نىشانغا ئېرىشىدۇ. ئاللانىڭ ئىزنى بىلەن. شۇنىڭغا ئوقۇغان بالىلار بولسا، مىسالغا، ئەبەي مەن دېدىم، بەزى كەسىپلەردە ئوقۇغان بالىلار بولسا، بۇ بالىلارنىڭكى بۇنىڭدىن كېيىن داۋاغا ئارىلىشىشنى خالايمىز ئەمدى. قۇرۇلتايمۇ ماۋۇ 11-ئايدا قۇرۇلتاي بارتى، ئەمدى ھازىر قارىغان چاغدا ئاچالمايدىغاندەك كېچىكىدىغان ئوخشايدۇ. 3 يىلدا بىر ئېچىلىدۇ. بۇنىڭدىمۇ 25% ياشلاشتۇرۇش دېگەن مەسىلە بار. ئىككىنچى بىر قۇرۇلتايدا 50%، يەنە بىر قۇرۇلتايدا 75%. يەنى 3، 3، 9، 9 يىلنىڭ ئىچىدە تەشكىلات ئانىڭدىن كېيىن ياشلىنىدۇ. تەشكىلاتنىڭكى رەئىسلىرىمۇ ياش بالىلارغا ئايلىنىدۇ. شۇنىڭغا ياش بالىلارنىڭكى كەلگۈسى بىزنىڭكى داۋانىڭ كەلگۈسى دېمەكتۇر. ئۇ سەۋەبتىن تۈپەيلى بىزمۇ بەزى كۇرسلارنى ئېچىۋاتىمىز، مۇشۇنداق بالىلارنى يېتىشتۈرمەك ئۈچۈن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايمۇ كۇرسلارنى ئېچىۋاتىدۇ. ماۋۇ مائارىپ جەمئىيىتىمۇ يىللىق بۇ قېرىنداشلارنىڭ ئۇچرىشىش يىغىنىدىمۇ، ئۇ يىغىننىڭكى شەكلى بىلەن نۇرغۇن ئادەملەرنى تەربىيەلەۋاتىدۇ. شۇنىڭغا ئوخشاش بىر تەربىيەلەشتىن ئۆتمەي تۇرۇپ بىر چوڭ ئىشنى قىلىش ئۇنداق ئاسان ئەمەس. بەزىلىرى بەلكى قىلغاندۇ، ئۇلار باشقا بىر ئىستىسنائىي ئەھۋاللار، ئەمما نورمالدا بىر نەرسىنى بىلمەي تۇرۇپ بىر چوڭ ئىشنى قىلىمەن دېگىلى بولمايدۇ. شۇنىڭغا بىزگە ئوقۇپ يېتىشكەن ۋە ياكى داۋادا تەجرىبە ساۋاق بولغان، تەجرىبىلىك ئادەم بولغان ۋە بولۇپمۇ ۋەتەنگە بولغان سۆيگۈسى ۋە ئۆزىنى ئاشۇ ۋەتەنگە ئاتىغان، بۇنداق ئادەم، بۇنداق ياشلارغا بەك ئېھتىياجىمىز بار. 100 يىلدا كېلىدىغان بىر پۇرسەت بار. بۇ پۇرسەتنى مۇشۇ ياشلار بىلەن ئاخىرلاشتۇرۇپ، ۋەتەننى بىر قۇتقۇزايلى دەپ بىر پىلانلىرىمىز بار زاتەن. مۇشۇ ئىلھام توختى ئىنستىتۇتىنىڭ بىر باياناتى ئۈستىدىن چىققان غەۋغا ئوتتۇرىدا بار. بىزنىڭ قىممەت قاراشلىرىمىز ئۈستىدىن بەزى بىر گەپلەر چىقىپ، بۇنىڭغا مۇناسىپ ئەخلاق دائىرىسىدە تۇرۇپ كىنايە بىلەن، ئەمما شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ قىزىل سىزىقلىرى بۇ، بۇنىڭ بىلەن ھەپىلەشمەيلى دېگەن چىرايلىق ئەخلاقىي بىر ئۆلچەمدە چاقىرىق قىلدۇق. شۇنىڭ بىلەن ئۇ جەمئىيەتنىڭكى، ئۇ ئىنستىتۇتنىڭ رەئىسىمۇ شۇ 60 كىشىنىڭ ئىچىدە بار. يەنى بىر-بىرى بىلەن تامامەن ئىدېئولوگىيىسى، سىياسىي قارىشى، ھېچ نېمىسى ئوخشىمايدىغان تەشكىلاتلارنىڭ بىر يەرگە كېلىشى ۋە بۇ مەسىلىدە ئورتاق بىر پىكىر بايان قىلىنىپ، ئۇلارنىڭ خاتا چۈشىنىشمەسلىك بوپتۇ دەپ كەچۈرۈم سورىشى بۇ بىرلىكنىڭ ئىشلەۋاتقانلىقىدىن دېرەك بېرىدۇ. بىزنىڭ خەلقىمىز يېقىندىن ياغى، بولۇپمۇ شۇ 3-4 يىلدىن ياغى توختىماي دالاي لامانىڭ تىبەتنىڭ مىسالىنى بەك جىق بېرىدۇ. بۇ توغرىدىمۇ دوكتورنىڭ ئازراق ئىزاھ بېرىشىنى ئىنشائاللا تەلەپ قىلىمەن، ئۈمىد قىلىمەن. چۈنكى بۇ تىبەتلىكلەر تامام يېتىشكەن ئادىمى بەك جىق، پۇلى بەك جىق، ئىناۋىتى جىق. ئەمما لېكىن داۋادا ئۇلار شەرقىي تۈركىستان داۋاسىغا ھېلىقى ھەسەت دېمەيلى، ھېلىقى غىپتا دەپ قويدى تۈركچە. مەستلىك قىلىۋاتقانلىقىنى دالاي لاما نەچچە قېتىم دېگەن باياناتى بار. 2010دا، 2009دا دالاي سۈرگۈننىڭ 50 يىللىق مۇناسىۋىتى بىلەن قىلغان يىغىنىدا شەرقىي تۈركىستان داۋاسىنى قوغدايدىغانلىقىنى، بۇنى ناھايىتى تەرىپ قىلىپ، بىز خىتاي بىلەن شۇنچە يىل كەينى يولدىن، ئارقا يولدىن، ئالدى يولدىن كۆرۈشۈشلەر ئېلىپ باردۇق، بېيجىڭدا كۆرۈشتۇق. نۇرغۇن، مەسىلەن، خىتايدىن ئازادلىق تەلەپ قىلمىدۇق. خىتاينىڭكى ئوتورىتەسىنى قوبۇل قىلىدىغانلىقىمىزنى دەپ تۇرساقمۇ، تولۇق ئاپتونومىيەلەرنى ئىستىگەن بولساقمۇ، بىز بۇ خىتاي بىلەن بولغان مۇجادىلىدە 1 سانتىمېتىر ئىلگىرىلىيەلمىدۇق دېدى. بۈگۈن زاتەن تىبەت مەسىلىسى بەكرەك دۇنيا كۈن تەرتىپىدىمۇ يا شەرقىي تۈركىستان مەسىلىسى دۇنيا كۈن تەرتىپىدىمۇ؟ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بىز داملاپ ھەيران قېلىۋاتقان شۇ لاما بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسىنى يۈرۈتۈۋاتقان تەشكىلاتلىرىنى تەقدىرلەپ قىلغان ناھايىتى سۆزلىرى بار. بۇنىڭ ئۈچۈن بۈگۈن رېئاللىقتىن سۆز ئېچىش كېرەك. ئەگەر بۈگۈن بىزدىن لاما چىقىرالمىساق، چۈنكى بۇ ھالدا لاما چىقمايدىغاندەك تۇرىدۇ. چۈنكى ھەممىمىز بارنى كۆرەلمەي، باشقا يەردىن ئىزدەپ تۇرىدىغان بولغاچقا، كونا كولاپ يىقىتىپ، باشقا يەردىن ئىزدەيدىغان بولغاچقا، بىز ئەمدى ئىستىشارىي لىدېرلىكنى، بۈگۈن بىزنىڭ ئوتتۇرىغا قوبۇل قىلىنىۋاتقان، ئىشلەۋاتقان نەرسە ئىستىشارىي لىدېرلىك دەپ قارايمەن. بۇ ئىستىشارىي لىدېرلىكمۇ دۇنيادا ئۆرنەكلىرى بولغان نەرسە. بۇ بۈگۈن ناھايىتى ياخشى، بىر يەردە توقۇنۇپ قالماي، ئىشىكتىن چىرەنمەي، دۈم چۈشمەي، ياخشى كېتىۋاتقان بولسا، ھە، بۇ ئوبدان بولۇپتۇ. ئەمما بۇنى ئىلگىرىدە ئاشۇنداق بىز لاما ئىستىمەيلى-دە، بىز بۇددىست بولمىغاندىكىن، مۇشۇنداق ھەممىنى قۇچاقلايدىغان، ھەممىنى سۈيرەكلەپ ئېلىپ ماڭىدىغان بىر لىدېر دېسە، ھەممىمىز ئىنساپ قىلغان چاغدا، كىمنىڭ قېشىنى، قاپىقىنى ياخشى كۆرمەي، ياخشى كۆرگەن چاغدىكى پوزىتسىيىمىز بىلەن ئۆزىمىزنىڭ سىياسىي قارارىنى ئالىدىغان، بىر تەشكىلاتتىن يامانلاپ چىقىپ كەتسەك، يېڭى بىر تەشكىلات قۇرۇپ ئالدىغا چىقىپ ئۇرۇشىدىغان بولمىغان چاغدا، ئاندىن بۇ لىدېرلىكلەر تىكلىنىدۇ، بۇ ئۈستبىرلىك تىكلىنىدۇ دەپ قارايمەن. مېنىڭ سۆزۈم تۈگىدى. ئەگەر دوكتورنىڭ بۇنىڭغا ئىلاۋىسى بولسا. مېنىڭكى جىق ئىلاۋەم يوق. يەنى تىبەت بولسۇن، باشقا مىللەت بولسۇن، ئۇلارنىڭكى مىساللارنى ئوخشاشنى يۆتكەپ ئەكېلىش مېتود جەھەتتىن زاتەن خاتا. ئۇنداق ئىشلار بولمايدۇ. چۈنكى ھەر مىللەت ئۆز ئالدىغا بىر ئالاھىدىلىكى بار، ئاشۇ ئۆز ئالدىدىكى ئالاھىدىلىكنى ئىشلىتىش لازىم. شۇنىڭغا دوراپ تۇرغان ئادەملەر كۆپىنچە زاماندا مۇشۇ چارىسىز ئاشۇنداق بىر دوراپ بېقىشنىڭكى يولىنى ئىزدەيدۇ. ئەسلىندە ئۇنىڭدىن پايدىلىنىش، يەنى رېفېرانس ئېلىش، ئۇنى ئوخشاشلا كۆچۈرۈپ ئەكېلىش ئەمەس. شۇنىڭغا تىبەتلىكلەرنىڭكى ئۆزىنىڭكى داۋا يولى بار. شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئۆزىنىڭ داۋا يولى بار. بۇ داۋا يولى 136 يىل بولدى. 136 يىل ئاسان بىر يىل ئەمەس. ۋە بۇ يەردە نۇرغۇن تەجرىبە، ساۋاق بار. بۇ يەردە نۇرغۇن شېھىتلەر بار. بۇ يەردە نۇرغۇن شەرقىي تۈركىستاننىڭ ھەر يېرىگە نۇرغۇن قانلار تۆكۈلدى. بۇ قانلار يەردە قالماسلىقى لازىم. بۇ بىزنىڭكى يولىمىز، ئۆزىمىزنىڭكى ئۆز ئالدىغا ماڭىدىغان يول. بۇ يولنى ئاخىرى بىز بەرىبىر تاپالايمىز. يەنى باشقىلارنىڭكى مىساللارنى ئېلىشنىڭكى ھاجەت يوق. چۈنكى ئىلمىي جەھەتتە بۇنداق بولمايدۇ، يەنى. يالغۇزلا رېفېرانس ئالغىلى بولىدۇ، پايدىلىنىشقا بولىدۇ، ئەمما دوراشقا بولمايدۇ. مەن بۇ مەسىلىدە سەمىمىي پىكرى بار قېرىنداشلار بارلىقىغا ئىشىنىمەن. سۈت بىرلىك مەسىلىسىدە سەمىمىي ئويلىنىۋاتقان، مۇشۇنداق، مۇشۇ نەرسە دەپ، قانداق نەرسىلىك توغرىسىدىمۇ ئەنە توختىلىمىز. ھېلىقى بۇ گەپنى تارتىشىۋاتقان ياكى تارتىشىپ ئوتتۇرىغا ئېتىۋاتقان كىشىلەرنىڭمۇ پىكرىدە مەن ھېلىقى جىددىي ئاسمان-زېمىن پەرق كۆرۈۋاتىمەن، ئوخشىمىغان گەپلەرنى قىلىۋاتقانلىقى، بۇ سەۋەبتىنمۇ تۆۋەندە ساھەدە، مەيداندىكى كىشىلەرمۇ ئەمدى ئۆزى خالىغانچە ئوقۇپ، ئاشۇنداق نوچى بولىدىغانلىقىنى ھېس قىلسا، شۇ جەھەتتىن كىرىش قىلىپ، بۇ مەسىلىگە تېخىمۇ قوچۇلۇپ كېتىۋاتىدۇ. بۇ سۈت بىرلىك دېگەن گەپ، ئەگەر بۇ پۈتۈن دۇنيادىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىنىڭ ھەممىسىنى بىر يەرگە كېلىپ، بىر مەركەزدىن ئىدارە قىلىش دېيىلمەكچىمۇ؟ چۈنكى يەنە بىرسى، تۈركىيەنى ئاساس قىلغان دېيىلمەكچىمۇ؟ بۇنى دېگەنلەر، مەسىلەن، بۇنى ئاتقان كىشىلەردىن بىرسى تۈركىيەنى ئاساس قىلغاننى جىقراق تەكىتلەپ قىلغانلار بار. بۇنىڭغا يانغا بۇ ماشىنىغا مىنگەن ئىككى-ئۈچ كىشى ئوخشىمىغان ئۆزىنىڭكى ئەقلى بىلەن پەرقلىق مەسىلىلەرنى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئەمدى خەلقئارالىق نۇقتىدىن دېسە، بۇ يالغۇز مېنىڭ جاۋاب بېرىدىغان مەسىلەم ئەمەس. چۈنكى بىز تۈركىيەدە مەۋجۇت تەشكىلاتلار بىرلىكى بىلەن بىرگە خەلقئارادا 60تەك تەشكىلات ھازىر بىر بىرلىك كەيپىيىتى ناھايىتى جىددىي بىر شەكىلدە ئەمەلىي، ھېلىقى سۆزدە ئەمەس، ھېلىقى ۋاتساپتا، فېيسبۇكتا ئەمەس، ئەمەلىي جىددىي ئىشلار بولۇۋاتىدۇ، ھەمكارلىشىش، بىرلىشىش، بىرلىك نۇقتىسىدىن. بۇ تەرەققىي قىلسا، پەرقلىق يەنە بىر نۇقتىغا كېلىشىمىز مۇمكىن. بۇنىڭدا ھەممەيلەن سەمىمىي بولۇشقا غەيرەت كۆرسىتىۋاتىمىز. ئەمدى ئەگەر تۈركىيەدە سۈت بىرلىك دېيىلىپ قالسا، مەن ئۇنىڭغا نورمالدا سۈت بىرلىك دېگەن گەپكە ھېچكىم قارشى بولۇشى مۇمكىن ئەمەس. بىرلىك دېگەن گەپ ناھايىتى ھەممىمىز ئوخشاش دەۋاتقان، داۋا قىلىۋاتقان، ئىددىئا قىلىۋاتقان، دۇتار چېلىۋاتقان بىر مەسىلە. ئەمما لېكىن ھەر ئادەمنىڭ ئۆزىنىڭكى مۇقامى بىلەن چېلىۋاتقان بولسا، بۇ بىرلىك ئەمەلىيلىشەلمەيدىغانلىقىغا مەن ئىشىنىمەن. ئەمدى ئەگەر مەن ئۆزۈم چۈشەنگىنىنى دەي، چۈنكى جىقراق بىزنى، مائارىپنى ۋە ھىدايەتۇللانى ھەدەپ ئېلىپ تۇرۇپ، بىزنىڭ ئۈستىمىزگە ھەم تۈركىيەدىن، ھەم ئالاھىدە دۇنيانىڭ ئوكيانۇسىنىڭ بىر قانچە نەچچە ئون مىڭ كىلومېتىر يەردىنمۇ تۈركىيەدىكى بىرلىك مەسىلە ئۈستىدە كاللا قاتۇرۇۋاتقان بىر قانچە ئادەمنىڭكى بايانلىرىنىمۇ كۆرۈپ ھەيران قالدىم. بۇ مەسىلىدىن ئەگەر تۈركىيەدە بىرلىكنىڭ گېپىنى قىلىدىغان بولساق، مۇنداق بىر نەرسە دەيلى ئەمدى. بىز ھېلىقى كورېيەدە ياشىمايۋاتىمىز، خىتايدا ياشىمايۋاتىمىز. تەشكىلاتلارنى ئەكىلىپلا مەجبۇرەن تىل ھاقارەت بىلەن ھەممىنى يىغىپ ئەكىلىپ خالتىغا چىگىپلا، بىر خالتىغا تىزىپ، مانا بۇ بىرلىك بولدى دېگىلى بولمايدىغان بىر ئەھۋال. ئەمدى ئاللا تائالا ئىنساننى ناھايىتى مۇرەككەپ يارىتىپتۇ. بۇنى ھەممىمىز بىلىمىز. بىر ئائىلىدە ئانا، دادا، بالا پەرقلىق، بىر-بىرىگە زىت ئويلايدىغان بولىدۇ. بىر تەشكىلاتتىمۇ ئاجايىپ زىت ئويلىيالايدۇ ئىنسانلار. ھېلى بىر قانچە ئوخشىمىغان تەشكىلاتلارنىڭ بىر يەرگە كېلىشى، ئۇنىڭ دۇنيا قارىشى، شەخسىي خاراكتېرى، كاراكتېرى، ئەخلاقى، دىن قارىشى، ئىدېئولوگىيەسى، نۇرغۇن مەسىلىلەرنى ھەممىنى يىغىشتۇرغان چاغدا ئومۇمىي دۇنيادىكى تەشكىلاتلارنىڭ بىرلىكى، بىرلىك دەپ قارايدىغان بولساق، ئۇنىڭ قارارىنى يالغۇز ھىدايەتۇللا بەرمەيدۇ. ئۇنىڭغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى ۋە باشقا چوڭ تەشكىلاتنىڭ رەھبەرلىرى بار، ئورتاق ئەقىل بىلەن بولىدۇ. ئەمما يۇقىرىدا بۇ مەسىلىنى ناھايىتى ياخشى بىر شەكىلدە دوكتور ئەركىن ئەكرەم بۇنى ئاڭلاتتى، بۇنىڭ قانداق بولىدىغانلىقىنى، قانداق مەسىلىسىدە. ئەگەرچە ئەمدى تۈركىيەدىكى تەشكىلاتلار بىرلىكىنىڭ ئۈستىدىن ئەگەر سۈت بىرلىك دەۋاتقان بولساق، بۇ سۈت بىرلىك تارتىشى بىلەن مۇناسىۋىتى يوق. تۈركىيەدە بۇ بىرلىك قۇرۇلدى ۋە بۇ بىرلىكنىڭ ئىچىدە مەن ئەمدى بەزى بىر تەشكىلاتلارنى ئىسمىنى ئاتاپ، ئا يوق، ما يوق دېسەم، ھېلىقى ھاقارەت قىلغاندەك، كەمسىتكەندەك بولاپ قالماسلىقى ئۈچۈن مەن ئۇلارنىڭمۇ ھۆرمىتىنى، ئىززەت ئابرۇيىنى قوغدىغان ھالدا نېمە قىلمايمەن، ئەمما بۇ يەردە تەشكىلاتلار بىرلىكى تۇنجى قېتىم مەرھۇم ھەسەن، نېمە، مەرھۇم ئابدۇكېرىمخان مەخسۇم ھاجىمنىڭكى چاقىرىقى بىلەن ئىستانبۇلدا زەيتۇنبۇرنۇ كۈلتۈر ۋە مەدەنىيەت مەركىزىدىكى سالوندا شۇ ۋاقىتتا دوكتورمۇ بارتى، يىغىندا باشقا تۈركىيە، ئىستانبۇلنىڭ سىرتىدىكىلەرمۇ بارتى. ئەمدى تۈركىيەدە 20، 25تەك تەشكىلات بار. 26دەك. بۇلارنىڭكى ئوخشىمىغان ساھەدە خىزمەت قىلىدۇ. سىياسىي خىزمەت قىلىدىغان تەشكىلاتلار مەلۇم سانى. ئۇنىڭغا مەن ئىسىم قويماي تۇراي. ئاندىن كېيىن ئوخشىمىغان بەزى تەشكىلاتلار پەقەت، مەسىلەنكى، مەدرىسە، مەكتەپ ۋە ياكى تەتقىقات، مەخسۇس بىر تار دائىرىدىكى بىر ئىشنى ئاساس قىلىپ، شۇنى قوغداش ئۈچۈن قۇرۇلغان تەشكىلاتلار. مەسىلەن، تۈركىيەدە 1 سائەت ئىچىدە بىر دەرنەك قۇرغىلى بولىدۇ. يەنى يەتتە ئادەم كەلسە، يەتتە ئادەم بىرلەشسە، ئارقىدا بىر مۇنچە ئادەم بولمىسىمۇ قۇرغىلى بولىدۇ. ھەم تۈركىيەدە مۇشۇنداق تەشكىلاتلارمۇ يوق ئەمەس. يەنى پەقەت تۈركىيەدە قەغەز تەشكىلات دەيدۇ، يانچۇقتىكى تەشكىلات دەپ قويىدۇ. تابېلا تەشكىلاتمۇ دەيدۇ. بۇ ئىشخانىسىمۇ يوق، ھېچقانداق پىلان پروژىسى يوق. شۇنچىلىك بىر بىژمىللا دەپ قويۇپ، خەلق خۇشاللايدىغان گەپلەرنى قىلىپ قويسا، كۈن ئۆتىدىغان كىشىلەر بار. مەن ئىسىم بەرمەيمەن ھېچكىمنى. مۇشۇنداق، بۇنى، ھەممە نەرسىنى كۆرگەن چاغدا تۈركىيەدە 20، 26 ياكى ئۇنىڭدىن بىر ئىككىسى ئوشۇق بولۇشىمۇ مۇمكىن، مەن تام ئېنىق بىلمەيمەن، تەخمىنىمنى دەۋاتىمەن. بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە غالىب ئەكسەرىيىتى، بۇلار ئۆزئارا يېقىنلىرى دېيىۋالسۇن، نېمە دېيىۋالسۇن، دۇنيادا ئىتتىپاقداشلار نېمە ئۈچۈن ئىتتىپاق قىلىدۇ؟ مەنپەئەتى، ھەدەپلىرى، غايىلىرى بىر نۇقتىغا مەركەزلەشكەن كۈچلەر بىرلىشىدۇ، ئىتتىپاقلىشالايدۇ. كېلىشەلمىگەنلەر ئايرىلىدۇ. ئەمدى بۈگۈن تۈركىيەدە ئەسلىدە ھەممە ئادەم خۇشالايدۇ. ھەممە تەشكىلاتلار بىرلىشىپ كېتىپ، دەرنەكلىرىمىزنى تاقىۋېتىپ، بىر دانە تەشكىلات قۇرساق بەك گۈزەل. ئەمما بۇ، مەن يۇقىرىدا گەپنى بېشىدا دېگەن ئۇسلۇبتا ئېلىپ ئېيتقان چاغدا ئىنساننىڭ ئوخشىمىغان سەۋەبلەر تۈپەيلى ئۇنداق مۇمكىن ئەمەس ئىكەنلىكى، بۇ بۈگۈنكى قېرىنداشلارنىڭ ئوتتۇرىغا ئېتىۋاتقان كىشىلەرنىڭمۇ ئۆزىنىڭكى ھەقىقىي ئەھۋالى شۇنى كۆرسىتىپ تۇرىدۇ. ئەمدى بۇنى بىز ئاشۇنداق ئىرادە قىلىپ، 4 يىل بۇرۇن بۇ مەخسۇم ھاجىم، مەرھۇم مەخسۇم ھاجىمنىڭ ھاياتىدا پۈتۈن مەۋجۇت تەشكىلاتلارنى بىر يەرگە يىغقان. يىغىپ بۇ، يەنى بۇ بىر ئۈست بىرلىكتىن سۆز قىلىۋاتىمەن. بۇ بىر ئۈست بىرلىك چاقىرىقى ئىدى. ئەمدى بۇ يەردە قۇرۇلۇپ، بۇ بىر مۇنبەر شەكلىدە قۇرۇلدى. يەنى رەسمىي بىر تەشكىلات ئۇ ۋاقىتتا بولماي. چۈنكى بىز 2009دىمۇ مۇشۇنداق مۇنبەر شەكلىدە قۇرغان تەشكىلاتلار، ھېلىقى ئۇيۇشمىلار ئۇزۇن مۇددەت ماڭالمىدى. سەۋەب، كىشىلەرنىڭ ئوخشىمىغان دۇنيا سىياسىي، ئىجتىمائىي، باشقا دىنىي قاراشلىرى تۈپەيلى، ھېلىقى بىر يەرگە كەلگەندە خەلقنىڭ ئالدىدا دېگەن بىلەن، ئەمەلىيەت مەيدانغا كەلگەن چاغدا ئۇ ئۇنداق بولمايدىكەن. بولمىغانلىقى ئۈچۈن جىق قىيىنچىلىقلارنى تارتقانتۇق. بىز ماياڭغا ھارۋىنى ماياڭغا سۆرىسەك، بىرسى كاتاڭغا سۆرەيدىغان مۇنداق ئىشلار چىقىپ، بۇ ياخشى بىر تەجرىبە بولمىغانتى. بولمىغانلىقى ئۈچۈن بىز بىراز بۇ ئىشنى تازا ياخشى پىششىقلايلى، ئىنسانلارنىڭكى ھېلىقى نېمىسى بىر يەردە ئولتۇرسۇن دېدۇق. ھېلىقى تۈگىسى چۆكسۇن. ئاندىن كېيىن بىر-بىرىمىزنى ئوبدان چۈشىنىپ، بۇنى رەسمىيلەشتۈرەيلى دېدۇق. ئۇنىڭ ئۈستىگە بىز تۈركىيەدە نۇرغۇن چوڭ تەشكىلاتلارنى زىيارەت قىلدۇق. زىيارەت قىلىش جەريانىدا بىزگە چوڭ تەشكىلاتلار ھازىرچە مۇشۇنداق مۇنبەر تۇرغان ياخشى، ئاراڭلاردا تارتىشمىلار كۆپىيىپ كېتىپ، كېيىن ئايرىلىپ كەتسەڭلار ياخشى بولمايدۇ دېدى. بۇنى مۇشۇ نەرسىنى كۆزدە تۇتقان ھالدا بىراز تەييارلىق مەرھەلىسىنى باشلاتتۇق، يەنى بىراز مۇشۇنداق داۋام ئېتەيلى دەپ. شۇ يىغىنغا بەك جىق تەشكىلاتلار قاتناشقان، قاتنىشىپ شۇ يەردە ئۇنى قۇرايلى، مانى قۇرايلى دەپ ناھايىتى جىق گەپلەرنى قىلغان تەشكىلاتلار چىقىپ كەتكەندىن كېيىن، ئەتىسى بىر قانچە كۈندىن كېيىن بەزىلىرى كېلىپ، بۈگۈن مۇشۇ دۇمباقنى چېلىۋاتقان كىشىلەرمۇ شۇنىڭ ئىچىدە بار. بىز سىياسىي جەھەتتىن بەك ئالدىغا چىقالمايمىز، يەنى ئېھتىيات دېمەكچى، قورقاق. چىقالمايمىز، بىز پەردىنىڭ كەينىدە تۇرۇپ ئىش قىلىدىغان ئادەم، بىز سىلىنىڭ كەينىڭلاردا بار، سىلەر مېڭىڭلار دېدى. بىز سىلىنى قوللايمىز دېدى. مەن ئەمدى ئەڭ يامان ۋەزىيەتكە كەلمىگۈچە ئىسىم دېمەيمەن. بۈگۈن مۇشۇ نەرسىنى ئوتتۇرىغا ئېتىۋاتقان كىشىلەر مۇشۇلار. ئاندىن ئۇ سەۋەبتىن بىز بولاپتۇ، مەيلى دېدۇق. شۇڭا بەزەن جەمئىيەتلەر، ئىككى-ئۈچ جەمئىيەت ھېچقانداق سەۋەب كۆرسەتمەستىن، بىز بىراز، بىزنىڭكى چۈشەنچىمىز پەرقلىقكەن دېگەن بولاپ كەتتى. بەلكى ئۇنىڭ ھەقلىق بىر مۇددىئاسى باردۇ. مەن قوبۇل قىلاي. ئۇنىڭدا ھېچ سىقىنتىمىز يوق. ھەتتا كۆرۈشەيلى، دېيىشەيلى، نېمە مەسىلە بولسا ئاڭلىشايلى، كۆرۈشەيلى دەپمۇ تەكلىپ بەردىم. ئەمما بۇ يەردە ھېلىقى خەلقنى بىئارام قىلغۇدەك بىر ۋەزىيەت يوق. يەنى بۈگۈن بۇ تەشكىلاتلار بىرلىكى، خەلقئارالىق شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى، بۇ ئۈست بىرلىكنىڭكى بىرىنچى قەدىمى. ئۈست بىرلىك ئەگەر پۈتۈن تەشكىلاتلارنىڭ بىر يەرگە كېلىشىنى، ئەگەر ئۈست بىرلىك دېيىلىدىغان بولسا، چۈنكى بۇنى دەۋاتقانلىرىنىڭكى، بۇ تېمىنى ئوتتۇرىغا ئاتقان كىشى ئۆزى تۈركىيەدە سۈت بىرلىكنى، ئۇنداق بولسا، بىزمۇ سۈت بىرلىكنى ئوتتۇرىغا قويدۇق. ئىشىكمۇ ئوچۇق. ئەمدى بۇنى، ئۇنىڭ ئۈستىگە بۈگۈن بۇ تەستىقلىنىش نۇقتىسىدىن ئاخىرقى مەرھەلىگە كەلدى. بۇ دەرنەكمۇ ئەمەس، فېدېراتسىيون ۋە كونفېدېراتسىيونمۇ ئەمەس. بۇ بىرلىك قانۇنىي جەھەتتىن، يەنى تۈركىيەدە بىر قانچە بىرلىك بار. تابىپلار بىرلىكى، بىرمۇ بىرلىكى دەيدىغان، ئاشۇنىڭغا ئوخشاش قانۇنىي نۇقتىدىن دۆلەتنىڭ بىردىنبىر مۇخاتەپ ئالىدىغان مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا تەشكىلاتنىڭكى ۋەكىلى خاراكتېرلىك بىر قانۇنىي كىشىلىك، تۈزەل كىشىلىك ھاسىل قىلىدۇ. بۇنى مەن ئوچۇق دەپ قوياي. ئەمدى بۇنىڭدا ھەممە ئادەم كەلسە بەك گۈزەل بولىدۇ. بۇ پادىشاھلىق ئەمەس. بۇنىڭ نىزامنامىلىرى بار، ئۇنىڭكى نەچچە يىلدا نېمە بولۇشى، قانداق سايلىنىش، ھەممە نەرسىلىرى بار. بۇنىڭدا ھېچكىم ماراق ئەتمىسۇن. ئەمما لېكىن بۇ ھەممە ئادەم مۇشۇنىڭ ئىچىگە رىئايە قىلغان چاغدا تۇرالايدىغان نەرسە ئەمدى. ئەنىڭ ئۈچۈن بۇ تەشكىلاتلار بىرلىكىنى ھەممە ئادەم قوللىماسلىق ئېھتىمالىمۇ بولىدۇ. بۇنىڭدا بىز ھېچبىر زامان بىزنى ھەممە ئادەم ياخشى كۆرسۇن، يەنى بىزنى يامان كۆرسە بولمايدۇ، بىز بىلەن ماڭا، بىزگە ئەگەشسىلا ھېساب، ئۆزى ئايرىم ماڭسا ھېساب ئەمەس دېگەن ھېچقانداق بۇنداق بىر ئىددىئادا بولمىدۇق. ئەمدى بۈگۈن ھەممە ئادەم دېموكراتىيەدىن سۆز ئاچىدۇ. مەن دېموكراتىيە نۇقتىسىدىن بەك جىق ھېلىقى سۆزلەش نېمەم يوق. دېموكراتىيە دەيدىغان بولساق، بىزنى قانچە ئىككى-ئۈچ تەشكىلات تاشلاپ كەتكەن بولسا، بىزمۇ ئۇنى تىللىماي، يەنە چىرايلىق ھازىرمۇ ھەمكارلىشىپ كېتىۋاتىمىز. بەلكى شۇنىڭ ئىچىدىكى ئىككى-ئۈچ تەشكىلات تەكرار كىرىشى مۇمكىن. نېمىگە، بىرلىككە قايتا يېنىپ كېلىشى مۇمكىن. ئاشۇنداق بىر ئەھۋالىمىز بار. ئەمدى بىر قانچە تۆت-بەش تەشكىلاتنىڭ تالادا قېلىشى بىزنى كۆڭلىمىزنى يېرىم قىلىدۇ. ئۇ قېرىنداشلىرىمىزنىڭمۇ كۆڭلى يېرىم بولۇشى مۇمكىن. نېمىشقا؟ بىز چوڭ ئائىلىدە بىرلىكتە، بىر سۈت بىرلىكتە بولالمىدۇق دەپ. ئەمدى بىز ھېلىقى ئىشتاننى تۈپىدىن كىيىدىغان يېرىدىن كىيمەي، تېگىدىن پاچاقتىن كىيگىلى بولمايدۇ. بىز ئەمدى ئەگەر بىرلىك دېسە، بۇ كۆپچىلىك 22 تەشكىلاتنىڭ بىرلىشىپ، ھەم قانۇنىي جەھەتتىن ئەڭ ئۈست نۇقتىغا كەلگەن بىر تەشكىلاتنى تامامەن يوققا چىقىرىپ، بۇنى ئايىغىدىن پاچاقتىن كىيىمىز دېسە، سەن بىرلىك، بۇ سۈت بىرلىك ئەمەس، بىز چاقارغان نەرسىنىڭ بۇ سۈت بىرلىك بولىدۇ دېيىشى بىراز ئەقىل مەنتىق قويمايدۇ. ئاندىن كېيىن نورمال نېمىدىمۇ؟ ئەمدى 20 ۋە 22 تەشكىلات بىر يەرگە كېلىپ، بەش-ئالتە تەشكىلاتنىڭ تالادا قېلىشى غايەت تامامەن دېموكراتىك بىر ئەھۋال دەپ قارايمەن. ئەڭ مۇھىم بولغىنى، تېشىدا قېلىپ قالغانلىرىنى، ئىچىدە قالغانلىرىنىڭ تىللىماسلىقى، قايتا يېنىپ كىرىشى ئۈچۈن ئىشىكلىرىنى ئوچۇق قويۇشى، تالادا قالغانلىرىنىڭمۇ چىقىپ ئىشىكنى قاتتىق يېپىۋېتىپ، ئىشىكنى ئېچىلمايدىغان قىلىپ قويماسلىقى، قايتا كىرەلىشى. بۇ مۇھىم دەپ قارايمەن. بۇ كەتتى. ئىنسانلارنىڭ ئۆزىنىڭ تەقدىرى ئەمدى. بۇنى قوبۇل قىلىش، قىلماسلىق نۇقتىسىدىن بىز مەجبۇرلاپ، خاپىلاپ، تىللاپ، بىزگە كەلمىگەنلەر ئۇنداقچى دېمىدۇق، دېمەيمىز دېيىشىمىز مۇمكىن ئەمەس. ئەمدى بۇ دېموكراتىيەدىن كۆز ئاچساق، سۆز ئاچىدىغان بولساق، بۈگۈن مەيلى ھىدايەتۇللانى ياخشى كۆرمەيدىغان ئادەملەر بولۇشى مۇمكىن. ناھايىتى كۆرسە ئاچچىقلىرى كېلىپ، پاختىدەك ئېتىپ كېتىدىغان ئادەملەرنىمۇ بىلىمەن. بولۇشى مۇمكىن. بۇ بىزنى ئىلگىلەندۈرمەيدۇ. ئەمدى بۇ يەردە مۇھىم بولغان نەرسە، كۆپچىلىكنى ئىگىلىگەن بىر تەشكىلاتلار بىر بىرلىك، سۈت بىرلىك ھاسىل قىلغان بولسا، سىرتتىكىلەر بىز ئۇلارغا قارىتا سىرتتا قېلىپ قالغانلىقىغا نىسبەتەن بىر دۈشمەنلىك ۋە ياكى ياتلىشىش قارىشىمىز يوق. تالادا تۇرغانلار، سېنىڭ مادەم 22 بولساڭمۇ بۇ ھېساب ئەمەس، تالادىكى تۆت-بەش تەشكىلات بۇ بولمىغانلىقى ئۈچۈن بۇ ھېساب ئەمەس دېيىشى، بۇ ھەم قانۇنىي جەھەتتىن، ھەم مەنتىقىي جەھەتتىن، دېموكراتىيە جەھەتتىن توغرا نەرسە ئەمەس. شۇڭا مەن بۇ مەسىلىگە ھازىرغىچە شۇڭا كىرمىدۇق. بىز بۇنىڭغا قارىتا ناھايىتى كايىپمۇ كەتمىدۇق، خاپىلاپمۇ كەتمىدۇق. بۇ گەپلەر ئوتتۇرىدا بولۇۋاتىدۇ، بىز خىزمىتىمىزنى داۋام قىلىپ، ئىلگىرىلەپ ئالدىغا كېتىۋاتىمىز. ئاندىن كېيىن ئۇسلۇب مەسىلىسى بار. ئۇسلۇب مەسىلىسىمۇ بۇنداق بىر ئەھۋالنى، مەسىلەن، بۈگۈن 60 تەشكىلاتنىڭ كېلىشى تۇيۇقسىزدىنلا كەپ قالمىدى. كۆپلەپ ئۇچرىشىشتىن، پىكىر ئالماشتۇرۇشتىن كەلدى. بۇ نۇقتا ئارقىلىق ئىنسانلار بىر-بىرىنى چۈشىنىشىدىغان ۋە يا بىر-بىرىنىڭ كەمچىلىكىنى يا قوبۇل قىلىدىغان ياكى بولاپتۇ، مەيلى ئۆزىدە قالسۇن، ئەمما يەنە مۇناسىۋەتنى مىللىي مەنپەئەت ئۈستىدە داۋام ئېتەيلى دەيدىغان بولىدۇ ئەمدى. بۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈنگىچە ئەگەر بۇ تۈركىيە ئەمەس، ئومۇميۈزلۈك دۇنيانى دېگەن چاغدىمۇ ھەممە تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى بىلەن بۇ كۆرۈشۈپ، پىكىرلىشىپ، لوببى قىلىپ، ئىقنا بولاپ، بىر-بىرى بىلەن كېلىشكەندە بولىدۇ. بۈگۈنكى ۋەزىيەتمۇ ئاشۇنداق كەلگەن نۇقتا. بەلكى بۇ بۇنىڭدىن يەنە تەرەققىي قىلىپ، تېخىمۇ ياخشى بىر نۇقتىغا كېلىشى مۇمكىن. مەن بۇنىڭغا ئىشىنىمەن. ئەمما مەن، مەسىلەنگە، ئۆتكەن بىر ئىككى يىل ئىچىدە بولغان تالاش-تارتىشنى ئۇنتۇپ قالمىدىڭلار. مەسىلەنگە، سۈرگۈن ھۆكۈمىتى، مەن نورمال ئىسىم ئاتىمايتتىم. بىر ئەخمەتجان ئوسمان، مەسىلەنگە، ئوخشىغان بىر مەسىلىنى سۈرگۈن ھۆكۈمىتى نامىدىن ئېلان قىلدى. مەسىلەن، پۈتۈن تەشكىلاتلار شەرقىي تۈركىستان دېمەيدۇ، ئازادلىق دېمەيدۇ. مائارىپ، شۇ مائارىپ تەلىم-تەربىيە بىلەن مۇناسىۋەتلىك بىر تارمىقىمىز بولسۇن، بىزگە بەيئەت قىلسۇن، قۇرۇلتايمۇ ما شەكىلدە بولسۇن، ئا بولسۇن، ما بولسۇن دەپ، يەنى بۇ تەشكىلاتنىڭ لىدەرلىرى بىلەن ھېچبىرى بىلەن بىۋاسىتە كۆرۈشۈپ، بۇ مەسىلىنى پىششىقلاپ ئىشلەپ، قانداق قىلىمىز نۇقتىسىدا بىر ئەمەلىي بۈگۈنكى دۇنيادا زاتەن مەيلى مۇخالىپ پارتىيەلەر ئارىسىدىكى مەسىلىلەر مۇشۇنداق ھەل بولىدۇ. نورمالدا بىر داۋا نۇقتىسىدىكى ئوخشاش مەيلى پەلەستىن، نۇرغۇن دۇنيادىكى مۇشۇنداق مەسىلە بار يەردە تەشكىلاتلار ئۆزئارا نۇرغۇن ئۇچرىشىشلىرى، كۆرۈشۈشلىرى بولىدۇ. بۇنى قىلماستىن، فېيسبۇكتا ئېلان قىلىش ئارقىلىق پالانى كېلىدىغان بولدى، چاقاردىم دەپ قويغاندىكىن ھەممىدىن بىر-بىرىنى تىللىشىپ چۈشۈپ كەتتى. ئا كېلىدىكىن، نېمىشقا كەلمەيدىكىن، ماۋۇ كەلمەكچى دەپ ھەتتا ھېچبىرىمىزنىڭ خەۋىرى يوق ھالدا، مېنىڭ ۋە يا ھەممىدە ھېچكىمنىڭ خەۋىرى يوق ھالدا، پالانى كېلىدىغان بولدى، پالانى مەسىلەن دولقۇننى كەلمەيدىغان بولدى دەپ قويۇپ، نۇرغۇن ئادەم دولقۇننى تىللىدى، تىللاتقىنى سالدى. مۇشۇ نەرسىلەر نېمە بولدى دېگەن چاغدا، ياپونىيەدە يىغىن قىلغان چاغدا ھېچكىم كەلمىدى. مەن بۇ كىشىنىڭ ئۆزىگىمۇ دېدىم، مەسىلەنگە، سىلى باشقىلار بىلەن كۆرۈشمەي ما قىلغانلىرى ئەسلى چاقىرىقلىرى توغرا بولدى. ئەمما بۇنىڭ يولى ماۋۇتى، سىلەر پالان پالانى بىلەن مۇشۇ ئىسمى ئاتالغان كىشىلەر بىلەن كۆرۈشسىلەر دېدىم. ئەمما ئۇنداق بولمىغانلىقى ئۈچۈن بۈگۈن نۇرغۇن نەرسىلەر تالاش-تارتىشلار تارىخنىڭ بەتلىرىگە كۆمۈلۈپ كەتتى. بۇمۇ ئەگەر مۇشۇنداق سەمىمىي بولمىغان شەكىلدە، تامنىڭ ئۈستىدىن پەسكە پايلايدىغان شەكىلدە، رېئاللىقتىن ئۇزاق بىر شەكىلدە ئىجرا قىلىشقا تىرىشىلسا، بۇ مەسىلىلەرمۇ يەنە تارىخنىڭ بەتلىرىدە كۆمۈلۈپ قالىدۇ. بۇ مەسىلىدە مەن مۇشۇنچىلىك دەيمەن، ئەمما دېگىلى بولىدىغان بەك جىق گەپلەر بار. ئەمدى قېرىنداشلار، ئۈست بىرلىكنى زاتەن قاپاتتۇق. بىز بۇ نۇقتىدا دەيدىغان گېپىمىز يوق. زاتەن تىللىمىدۇق، قارىتىش ئەمەس. ئەمما ئۇلار ئۆزى خاتا ئۇسلۇبتا باشلىغانلىقى ئۈچۈن ئۆزى يەنە تالادا قالىدۇ. ئەگەر داۋام ئەتسە، تالادا قالىدۇ. بۇ ياخشى نىيىتى بولسىمۇ، بۇ ياخشى نىيىتى ئەمەلىيلىشەلمەي قېلىپ قالىدۇ. چۈنكى مەن مۇنداق سوراي ئىنسانلاردىن، مۇشۇ تۇرغانلاردىن بەلكى سوئال بار، يەنە يازسا بولىدۇ. بۇ بىرلىكنى، ئۈست بىرلىكنى تەشكىلاتلارنى يىغىپ، تەشكىلاتلار بىلەن قىلماقچىمۇ ياكى قۇچقاچ بىلەن، قوي مۈشۈك، ئىت مۈشۈك بىلەن قىلماقچىمۇ؟ ئەگەر بۇنى بۇ تەشكىلاتلار بىلەن قىلىنىدىغان بىر نەرسە بولسا، بۇ تەشكىلاتلارنى يۇقىرىدا مەن دېگەن ئۇسلۇب بىلەن تەدرىجىي مۇشۇ شەكىلدە بىر مەرھەلە ئۆتكەن چاغدا شۇنداق بولۇشى مۇمكىن. بىزگە كۆرە، بىزنىڭ جەبھىمىزدىن غالىب ئەكسەرىيەتنى بۇنى شەكىللەندۈردۇق دەپ قارايمىز. بۇنىڭدا قانائىتىمىز كامىل. باشقا قېرىنداشلار بىزمۇ بولمىغانلىقىمىز ئۈچۈن تولۇقلانمىدى بۇ دېگەن بىرلىك ئەمەس بۇ، بىز بولساق بولدى دېسە، ئىككىمىز دېرىزىمىز ئوچۇق، بۇنىڭدا مەسىلە يوق. بۇ تەشكىلاتلار ئۇ قەدەر قالاق، ھېچنېمىنى بىلمەيدۇ، ھەتتا تۈركچىمۇ كونۇشالمايدۇ دېگەن گەپنى، تۈركچىنىمۇ توغرا بىلمەيدۇ دېگەن گەپنى ھاقارەت شەكلىدە دېيىلگەنلىكىنى ئاڭلاپ ھەيران قېلىۋاتىمەن. ئەمدى بىرلىك دەۋاتىمىز، ئۈست بىرلىك دەپ دېگەن چاغدا بۇنى بىرى توغرا، مەن يۇقىرى دېگەندەك ئىشتاننىڭ تۆپىدىن كىيىدىغان يەردىن كىيىش كېرەك. ئىككىنچىسى، مادەم ئاشۇنداق بىر خاراكتېرگە ساھىب بىر ئىنسان، ئۇنىڭدا ئەخلاقىدا، يۈرۈش-تۇرۇشىدا، گېپىدە، ھەممە يېرىدە مانا مەن دەپ تېمىپ تۇرىدۇ. بۇنداق ئىشنى بېجىرەلەيدۇ. مەسىلەن، بىزنىڭ مەخسۇم ھاجىم مەرھۇم ئاشۇنداق كىشىلەر بىلەن كۆرۈشۈشتە، كىشىلەرنى بىر يەرگە ئەكېلىشتە ئاشۇنداق ئالاھىدىلىكى بارتى، ھېكمىتى بارتى. ئەمما بىر جىرىمنى تىكمەكچى بولساق، بۇنى يا سۇغا چىلاپ ئەكېلىمىز، تىكىمىز، تۇتىدۇ، ياكى نەم توپراقتا ئەكېلىمىز، تۇتىدۇ. كىسلاتاغا چىلاپ ئەكەلسە، زاتەن يەرگە تىكىشتىن بۇرۇن ئۆزى كۆيۈپ بولىدۇ. بۇلار كىسلاتاغا چىلاپ ئەكەلگەن جىرىمنى تىكىمەن دېدى، ئۇ جىرىم تۇتمايدۇ. نېمىشقا؟ باشتىن بۇ، مەن نېمە دېدىم؟ بۇ تەشكىلاتلار بىلەن قۇرىدىغان ئىش بولسا، تەشكىلاتلار بىلەن بولغان دىيالوگىنى ئۇسلۇبى بىلەن، ئەخلاقى بىلەن، يېرى بىلەن تەلەپ-تەقەززا رېئالىتېگە ئۇيغۇن بىر شەكىلدە سۇنۇلغان چاغدا، يەنى سۇغا چۆكۈرەپ ياكى ھۆل توپراققا تىقىپ ئەكەلگەن چاغدا بۇ تۇتىدۇ. ئەمدى بۇ تەشكىلاتلارنى شۇنچىلا تەشكىلاتنىڭ ھەممىسى قالاق، ئوقۇمىغان، جاھىل، تۈركچىنىمۇ گەپ قىلالمايدىغان، تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە چىرەلمەيدىغان، مۇشۇنداق دېيىلگەندىن كېيىن بىر چاقىرىق بولغان چاغدا قايسى تەشكىلات شۇ چاقىرىققا كېلىدۇ، كىم بىلەن قۇرىدۇ؟ بۇ بىراز ئويغا سالىدىغان نەرسە. ئىككىنچىدىن، مېنىڭ ھەيران قالغان نەرسەم مۇشۇ بىر قانچە كۈندە مۇشۇنداق ھېلىقى بازار قىزىتىدىغان ئېكرانلاردا دېيىلگەن گەپنىڭ ئىچىدە بىر نەرسە دىققىتىمنى چېكىۋاتىدۇ. مەسىلەن، دەيدىكى، بۇ 22 تەشكىلاتنىڭكى ئارقىدا خەلق يوق دەيدۇ. بۇنى خەلق ئۆزىنى ئۆزى بولۇپ، باشقا دېيىۋېلىپ، خەلق قوللىمىغان، خەلق دەستەكلىمىگەن، ئاندىن كېيىن مونوپول دېگەن سۆزنى زورلاپ ئىشلىتىدىغان بولۇۋالدى. بۇ ئىككى گەپكە جاۋاب بېرىش كەلسە، بىز تۈركىيەدە بۇنى ئىبرەتلىك بىر ھېكايىلىرى بار بۇ خەلق قوللايدىغان تەشكىلاتلارنىڭكى. ئەمدى بۇ يەردە بىر قانچە جەمئىيەت، دەرنەك قۇرۇلدى. قۇرۇلغان چاغدا ئىسىم ئاتىمايمەن. بۇ تەشكىلاتلار 30 يىلنىڭ ياغى ھېچ ئىش قىلماپتۇ. ھەممىسى ئاشۇ قىلغان پائالىيەتلىرى، نامايىشى بولسۇن، مەيلى يىغىنلىرى، ھەممە نەرسە ئەنئەنىگە ئايلىنىپ قاپتۇ، قىلىۋېتىپتۇ، ھېچقانداق پايدىسى يوق. بىز خەلقنى كەينىمىزگە ئېلىپ، بىز قىلىمىز، تۈركىستاننى يېقىندا ئازاد قىلىمىز دەپ، ھەتتا ۋاتساپقىمۇ تۈركىستاندا ئۇرۇش، جىھاد قىلىدىغان گۇرۇپپىنى قۇردى. ئەمما لېكىن بۈگۈن قارايدىغان بولساق، بۈگۈن يەنە تارىخنىڭ بەتلىرىگە كۆمۈلۈپ كەتتى بۇ گەپلەر. شۇ جەمئىيەتلەر ئەگەرچەندە خەلق بۇ ماۋۇ تەشكىلاتلار بىرلىكى مىڭلارچە خەلقنى، خەلق بىلەن بىللە ھەرىكەت قىلىۋاتىدۇ. خەلق بىزنىڭ بوينىمىزغا، بوينىغا تاسما تاقاپ قويغان بىر ئەھۋال ئەمەس. خەلق مۇھتەرەم. خالىسا بەزەن كېلىدۇ، بەزى يامانلىسا كەلمەيدۇ، بەزى باشقا-باشقا سەۋەبلەردىن خەلقنىڭ تەقدىرىنى ئۆزى ئوتتۇرىغا قويالايدۇ. ئەمدى بۇ خەلق مادەم ئۇنداق بولىدىكەن، ئۇ زامان بۈگۈن مائارىپ جەمئىيىتى ۋە ياكى بۇ تەشكىلاتلار بىرلىكى، ئەگەر بۇ خەلقنىڭ تامامەن دەستىكى بولمىسا، قانداق مېڭىۋاتىدۇ؟ بەزى تەشكىلاتلار، مەسىلەنگە، بىز مونوپول قىلغان بولساق، ھېچ يەردە تەشكىلات بولماسلىقى كېرەك. بىزنى قۇرالماسلىق كېرەك، بىز ھەممە يەرنى توسۇۋالغان، قۇرالماسلىق كېرەك. ئاندىن كېيىن بىزنى ھېچكىم تىللىيالماسلىقى كېرەك. يەنى بىز يامان دىكتاتور ھەممىنى بېسىۋالىدىغان بولغاندىن كېيىن، بىزنى ئاشۇ ئىنسان ئەخلاقىدا، ئەخلاقى بار ئادەممۇ ئاڭلىسا قۇلىقى ئېرىلىپ كېتىدىغان گەپ بىلەن تىللاپ، ھەجۋىي رەسىملەرنى قىلىپ قىلسىمۇ، پىسەنت كەلمەي كېتىۋاتقان بىز. مۇشۇنچىلا نەرسىنى بىزگە راۋا كۆرگەن كىشىلەر مۇشۇنداق بىر ۋەزىيەتتە بۇ تەشكىلات ئەگەر خەلق تەقدىرلىمىسە، قوللىمىسا قانداق ماڭدى؟ بۇنى ئەكسىچە ئىددىئا ئەتكەن كىشىلەر نېمە ئۈچۈن بۇ تەشكىلاتلارنى خەلق كۆمۈۋېتىپ، ئۆزلىرى قۇرغان جەمئىيەتلەر بىلەن ناھايىتى ئالدىغا چىقىپ ماڭمىدى؟ بۇنى ئاسان ئانالىز قىلىپ چۈشىنىۋالغىلى بولىدۇ. 2017نىڭ ياغى دېگەن ئاسمان زېمىن جىق ئىش بولۇپ كەتتى. يەنى 22 مىڭ ئىنسان تۈركىيەگە كەلگەن، 30 مىڭدەك ئادەم تۈركىيەگە كەلدى. بۇنىڭ ئىچىدە بۇ ئىنسانلارنىڭ ئىجتىمائىي، ئەخلاقىي، قانۇنىي يەرلىشىش نۇقتىسىدىن پۈتۈن يۈكنى بۈگۈن مۇشۇ مائارىپ ۋە بۈگۈندىن كېيىن مائارىپ بولغاندىن كېيىن شەكىللەنگەن بۇ تەشكىلاتلار بىرلىكىنىڭ گەدىنىگە چۈشتى. خوتۇنىدىن ئايرىلىپ كەتكەن، ئېرىدىن ئايرىلىپ كەتكەن، تۇتۇپ قالغان، تۈركىيەگە كىرەلمىگەن، چىقالمىغان، ئاچ قالغان، تىرىك قالغاندىن تۇتۇڭ، ھەممە نەرسىگە مۇشۇ تەشكىلاتلار كېچە-كۈندۈز كۆڭۈل بۆلۈپ، سائەت كېچىنىڭ يېرىم 2دىمۇ تېلېفون قىلسا، لەببەيك دەپ تېلېفوننى ئېلىپ، مۇشۇنىڭغا خىزمەت قىلىۋاتىدۇ. بۇ 22 مىڭ، مۇشۇ يېقىنقى بىر يىل، بىر يىل ئىچىدە 22 مىڭ ئادەم ئۇزۇن دۆلەم ئىقامەت ئالغان بولسا، 1.5 مىڭ ئادەم ئىنسانىي ئىقامەت ئالغان بولسا، نۇرغۇن تۇتۇلۇپ قېلىۋاتقان سەۋەبنى بىز بەلگىلىمىدۇق، دۆلەت ئۆزى بىلىدۇ. مەلۇم، مەيلى قانداق بولسۇن، ھەقلىق ۋە يا ھەقسىز سەۋەبلەر تۈپەيلى تۇتۇلۇۋاتقانلىرىنى ھەتتا يالۋۇرۇپ كېتىمىز. مۇشۇ بايرامدىن بۇرۇن يالۋۇرۇپ ئىككى-ئۈچ تۈركۈم قويۇپ بەردى، ھەر ھالدا بەلكى تۈگىگەن بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. يالۋۇرىمىز، نېمە بولا، يالۋۇراي، ئاللا رازى بولسۇن، سىزنى ئىككى جاھاندا ئۇنداق قىلسۇن، مۇنداق قىلسۇن دەپ دېگەن، يەنى بۇ ئادەمگە رەسمىي تۈركچىدە يالۋۇرىمىز، يالۋۇرۇپ، مۇشۇنى قىلىۋاتىمىز. ئەمدى تەشكىلاتلار بىرلىكى ھېچقانداق بىر يەردە بىر يەرگە ئۆزىنىڭكى نېمىسىنى ئاڭلىتىش نۇقتىسىدىن تىل قىيىنچىلىقى يوق. ئىنگلىزچە، ئەرەبچە، تۈركچە، ئوردۇچە، دۇنيا تىللىرىنىڭ قايسى بولسا ھەممىسى بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە ناھايىتى ياخشى بار. بىز ھەم تۈركىيەدە، ھەم تۈركىيەنىڭ سىرتىدا دۆلەت ئەركانلىرى بىلەن، رەئىسلەر بىلەن كۆرۈشۈپ، مەسىلىنى ئاڭلىتىپ، بۇ نۇقتىدا جىددىي، بۈگۈن ھېس قىلغۇدەك دەرىجىدە بەزى نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈۋاتىمىز. بۇنىڭدىن ھېچكىم غەم قىلمىسۇن. تەشكىلاتلار ھەممىسى كەتمەن چېپىۋاتقان يەردىن كەلمىدى، بۇنىمۇ بىلىپ قويسۇن. بىزنىڭ ئىچىمىزدە ئەقەللىسى ئۇنىۋېرسىتېت پۈتتۈرگەن، ئۈستى دوكتورا ۋە ئاسپىرانتا. بۇنىڭ ھەممىسى مۇشۇ شەكىلدە ئوقۇغان قابىلىيەتلىك كىشىلەردىن تەركىب تاپىدۇ. مەن بۇنى دېمەكچى. ئاللا رازى بولسۇن. ئەسلىندە بۇ بىرلەشمە، يەنە بىر نېمە، مۇشۇنداق ئۈستى قۇرۇم، ئۇ بۇ دېگەنلەر ئەسلىندە يېڭى بىر پىكىر ئەمەس. كونا بىر پىكىر. تارىختا بىرلەشمە بولغانمۇ؟ بولغان. ئەمما نېمە ئۈچۈن بۇنىڭ بىر نەتىجىسى بولمىدى؟ مەسىلىسى بار. ئۇنىڭدىن كېيىن بۇداقى بۇ تالاش-تارتىش باشقا يەرلەرگە كېتىپ، باشقا مەجرالارغا بېرىپ، تەشكىلات رەئىسلىرىنىڭكى سۇلالىنى تىللايدىغان، تەشكىلاتنىڭكى رەئىسىنىڭ ئىناۋىتىنى، ئوبرازىنى بۇزىدىغان بىر نۇقتىغا ئەكىپ قويدى. ئۇنىڭدىن كېيىن باشقا يەرلەرگە كېتىپ قېلىپ، مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايى ۋە مائارىپ جەمئىيىتىنىڭ ئالتېرناتىپ تەشكىلاتىنى قۇرامدۇ دېگەن يەرگىمۇ ئەكەلدى ۋە بۇ تەشكىلاتنىڭ ئەڭ ئۈستىدە تۇرۇپ، بۇ مەۋجۇت مۇشۇ 60 دانە تەشكىلاتنى باشقۇرىدىغان بىر تەشكىلات بولامدۇ دېگەن يەرگە ئەكەلدى. بۇلار ھەممىسى، نېمە، ئاساسسىز نەرسە. مىسالغا، 92دە بىز مۇشۇ ئانكارادا تەشكىلات قۇرغاندىن بېرى بىلىمىز. تۈركىيە ھۆكۈمىتى داۋاملىق دەيدۇ، سىلەر ئايرى-ئايرى كېلىدىكەنسىلەر، بىرلەشسەڭلار بولامدۇ. كېيىن مائارىپ جەمئىيىتى كەلدى، ئۇلارمۇ ئانكاراغا كەلدى، ئۇلارغىمۇ بۇ گەپنى، ئوخشاش گەپنى. بەزىلىرىگە مەن ئۆزۈم شاھىت بولدۇم. يەنى تۈركىيە تەرەپ ھەر دائىم دەيدۇ بۇنى، بىرلەشسەڭلار بولامدۇ. تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ قۇرۇلۇش جەريانىدا ھەممە ئادەم ئاتاتۈركنىڭ يېنىدىمىدى؟ ئەمەس، ئاتاتۈرك ئۇتۇپ چىققاچقا، بۈگۈن بۇ جۇمھۇرىيەتنىڭكى قۇرۇلغىنىنى كۆرۈۋاتىمىز. مىسالغا، بىزنىڭ تارىخىمىزدا 1946-47دە بىرلەشمە ھۆكۈمىتى بار. ئۈرۈمچى ھۆكۈمىتى ۋە غۇلجا ھۆكۈمىتىنىڭكى بىرلەشمىسىدۇر. ئاشۇمۇ بىر ئۈست بىرلەشمە. ئەمما نېمە ئۈچۈن بۆلۈنۈپ كەتتى؟ نېمە ئۈچۈن نەتىجە ئالالمىدى؟ ئۇلارنىڭكى ئۇ ۋاقتىدىكى تولۇق ھوقۇق بىزدىن خېلى-خېلى چوڭ. ئاۋۇ غۇلجا ۋە، نېمە، غۇلجا ھۆكۈمىتى تەرەپتە 40 مىڭدەك ئەسكىرى بار ئىدى. نېمە ئۈچۈن ئاشۇنداق ئىقتىساد، سىياسىي، ھەربىي ھەممە كۈچى تۇرۇپ، نېمىشقا بىرلىشەلمەيدۇ؟ 1970لەردە ئەركىن ئالپتېكىننىڭكى بىر يازغان ماقالىسى بار، مەپكۇرە بىرلىكى دېگەن. ئاشۇمۇ يەنە شۇ ئۈست قۇرۇم دېگەن. ئەمما ئاشۇ ۋاقتىدا نېمە ئۈچۈن بۇ پىكىر ئەمەلىيلەشمىدى؟ ئۇنىڭدىن كېيىن بۇ 2004تە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلغان چاغدىمۇ شۇ ئۈست قۇرۇم دېگەن بىر تەشكىلاتنى قۇرغان. ئۇنىڭكى پىلانلىرىنى سىزغانلاردىن بىرسىمۇ مەن. ئەمما نېمە ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يەنە ئاشۇ ئۈست قۇرۇمنى داۋام قىلدۇرالمىدى، ئۇ سالاھىيىتىنى قوغدىيالمىدى؟ نېمە ئۈچۈن ھەممە تەشكىلات ئۆز ئالدىغا ئىش قىلىشقا باشلىدى؟ يەنى يىغىپ كەلگەن چاغدا بىزدە بىر مەسىلە بار، ئۇ مەسىلىنى ئاڭلاتاي. يەنى بىرىنچىسى، ئەگەردە ئۈست قۇرۇم قۇرۇش ئۈچۈن بىرىنچى شەرت توغرا ۋەزىيەتتە بۇنى ئېلىپ بېرىش. ئەبەقى مەن دېگەن ۋەقەلەردىن كېيىن چىقارغان خۇلاسە بۇ. ئىككىنچىسى، بۇنى ئىجرا قىلغىلى بولامدۇ، بولمامدۇ مەسىلىسى بار. ئۈچىنچىسى، نەتىجە ئالغىلى بولامدۇ، بولمامدۇ دېگەن. مۇشۇ ئۈچ شەرتكە توشمىسا، بۇ ئۈست قۇرۇم قۇرۇلمايدۇ. ھازىرمۇ داۋانى ئېلىپ بېرىۋاتقان خىلمۇ خىل كۆز قاراشتىكى گۇرۇپپىلار بار. بۇلار ھەممىسى ئۆزىنىڭكى چۈشەنچىسى بىلەن، ئۆزىنىڭكى مېتودى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. ھازىر ئۇسلۇب جەھەتتىن ۋەكى ماڭغان يولى پەرقلىق بولغاچقا، كۆز قاراشلىرى پەرقلىق بولغاچقا، بۇلار بىرلەشمە بولالمايدۇ. ھەمدە ئۈست قۇرۇممۇ قۇرۇلالمايدۇ. چۈنكى ئەبەي دېگەندەك شارائىت يوق. ئىجرائات قىلالمايمىز ۋە نەتىجە ئالالمايمىز. نەتىجە ئالالمىغان ئىشنى نېمىشقا قىلىمىز؟ ئەمدى بۇ مۇشۇنداقلا ماڭامدۇ دېگەن ۋاقتىدا بىز، يەنى مېنىڭكى يازغان ئىستراتېگىيە پىلانىنىڭ ئۈچىنچى باسقۇچتا بىر مىللىي بىرلىكنى قۇرۇپ چىقىش مەسىلىسى بار. نېمە ئۈچۈن بۇنداق ئۈچىنچى باسقۇچتا، يەنى مۇستەقىللىققا ئاز قالغان چاغدا قۇرىمىز-دە بۇنى. نېمە ئۈچۈن بۇ ۋاقتىدا قۇرىمىز؟ چۈنكى ئەبەقى دېگەن بەزى ۋەزىيەتلەر ۋە ئىجرا قىلىشلار، نەتىجە ئېلىش جەھەتتىن پىشىپ يەتكەن بولىدۇ. ۋە ئاشۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن مىللىي مەجلىسنىڭكى ئىچىدە خىلمۇ خىل كۆز قاراشتىكى گۇرۇپپىلار ئورتاق ئەشەدە كېڭەش قىلىپ، مۇزاكىرە قىلىپ، مۇھاكىمە قىلىپ، ئاخىرى بىز بىر ئورتاق بىر پىكىرگە كېلىمىز. ئۇ مەجلىستىن قانداق پىكىر چىقسا، قانداق دەۋلەت قۇرۇش مەسىلىسى، دەۋلەتنى قۇرماي تۇرۇپ مەجلىس قۇرىمىز دېمەكچى. قانداق پىكىر چىقسا، ئاشۇنداق دەۋلەت قۇرىمىز. ھازىر ئۇنى تالىشىدىغان ۋاقىتلار ئەمەس. يەنى بىراز بالدۇر. بۇنىڭكى مىساللىرى كۆپ. دۇنيادا دەۋلەت قۇرغانلار ھەممىسى مۇشۇ يوللار بىلەن ماڭدى. مىسالغا، ھەممىمىز بەلكى تۈركىيەنى بىلىمىز. تۈركىيە 1920دە مەجلىسنى قۇردى، شۇنداقمۇ؟ ئەمما دەۋلەتنى 1923تە ئېلان قىلدى. نېمە ئۈچۈن بۇ 2-3 يىل پەرقى بار؟ چۈنكى قانداق دەۋلەت قۇرىمىز دېگەن مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن باشتا مەجلىس قۇرۇش لازىم. مىسالغا، ئامېرىكا دېگەن بىر دەۋلەت بار، 13 شتاتنىڭكى ئادەملىرى بىر يەرگە كېلىپ، نۇرغۇن بىر يىللاردىن كېيىن ئاران فېدېرال بىر قۇرۇلمىسىنى ئاران قىلالىدى. مىسالغا دەيلى، بۇنى قىلالمىغان ۋە قىيىن ئەھۋالدا قىلغانلارنىڭ بىرسى مۇشۇ نورۋېگىيە. نورۋېگىيە مۇشۇ شىۋېتسىيەدىن ئايرىلىش ئۈچۈن 100 يىل ئەۋۋەل مەجلىس قۇردى، ئەمما 100 يىلدىن كېيىن ئاران دەۋلەت قۇردى. يەنى مەجلىس قۇرسام، ھەممە نېمىنى تالىشىپلا 2-3 يىلنىڭ ئىچىدە تۈگىتىمەن دېيىشمۇ ئۇنداق ئاسان ئەمەس. ئۇمۇ بىزنىڭكى تەجرىبىمىزگە، ئاڭىمىزغا ۋە بىزنىڭكى ئاشۇ ۋاقىتتىكى شۇئۇرغا باغلىق. شۇنىڭغا مەن دەيمەن، بۇ پىكىرنىڭكى ئۆزىنىڭ بىر خاتاسى يوق. تارىختىن بېرى ھەممىمىزنىڭ ئارزۇ قىلىۋاتقان بىر ئەھۋال بۇ. ئەمما ئەگەردە شارائىتلار تۇرۇشۇپ يەتمىگەن ۋاقتىدا بۇنى زورلاشنىڭ ھاجىتى يوق. زورلاپ ئۈزۈۋالغان قوغۇنلار تاتلىق چىقمايدىغۇ، ھەممىمىز بىلىمىز. شۇنىڭغا بۇنىڭكى بىر ۋەزىيىتى، ھەممە نېمىسى تەييار بولسۇن. بەزەن ۋەزىيەت سېنى، سەن ئۇنىمىساڭمۇ سېنى ئىتتىرىپ، ئاشۇ بىرلەشمىگە، ئاشۇ ئۈست قۇرۇمغا ئەكېلىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇنى تالاش-تارتىشىدىغان مەسىلىسى ئەمەس. ئۇنداقتا بىرلەشمە قىلالمىساق قانداق قىلىمىز؟ ئۇنداقتا قىلىدىغان ئىش، ئەبەي ھىدايەت باشقانمۇ دېدى، بىرلەشمە ئەمەس، ھەمكارلىق. يەنى ھەممىمىز ئۆزىمىزنىڭكى مۇستەقىللىق پىكرىمىزنى ياكى تەشكىلاتنىڭكى ئالاھىدىلىكىگە قاراپ ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلەر بىلەن بىرلىكتە، ئاي، مۇستەقىل يولغا ماڭىمىز. يەنە بىر تەشكىلات، يەنە بىر خىل كۆز قاراشتا بولىدۇ، ئەمما بىز تۆت تەرەپتىن بىر يولغا، بىر نىشانغا قاراپ مېڭىۋاتىمىز. يەنى بۇ يەردە بىرلەشمىنىڭ ھاجەت يوق دېگىنىم، ئەمدى ئەلۋەتتە دېگەندەك شارائىتلار توشمىغان، شارتلار توشمىغان. شۇنىڭ بىلەن بىر-بىرىمىزگە بۇ ھۆرمەت قىلغان مۇنداق بىر سالاھىيەتتە بىز ھەمكارلىق قىلىشنى تەشۋىق قىلماق لازىم. ھازىر مانا، 40-60 دانە تەشكىلات بىرلىكتە مۇشۇ ھەمكارلىق قىلايلى دەۋاتىدۇ. ھېچكىم ھېچكىمنى باشقۇرىدىغان بىر ئەھۋال يوق ھازىر. ھەممە تەشكىلات ئۆزىنىڭكى ئېلىپ بارغان، نېمە، پائالىيەتلىرى بار، ئۇلارنى تونۇشتۇرۇۋاتىدۇ. مىسال، بىر تەشكىلات قىلغان پائالىيەتنى يەنە بىر تەشكىلات قىلىشنىڭ ھاجىتى يوق. چۈنكى بۇ كۈچ، ئېنېرگىيە ئىسراپ قىلىدۇ. ئۇنداقتا بىز ئاۋۇ كۈچنىمۇ تاساررۇپ قىلغان بولىمىز ۋە پۈتۈن كۈچىمىزنى ئاشۇ دۇنيادا بىزگە ياراتقان مۇشۇ ۋەزىيەتتىن پايدىلىنىپ، ئاشۇ نىشانىمىزگە قاراپ مېڭىش ھازىر. بۇ ئاڭ مەسىلىسىدۇر. يەنى ئۇ ئوقۇغان بىلەن ئوقۇمىغان مەسىلىسى ئەمەس بۇ. يەنى بۇنىڭ، بۇ غەرەزنى بىلىش ۋە بۇنى چۈشىنىپ يېتىش دېگەن مەسىلە. شۇڭلاشقا ھازىر ئەنە 2018دە تەشەببۇس قىلدۇق. باشقان ھىدايەتۇللامۇ قېتىلدى. مىللىي كېڭەش يىغىنى باردى. ئۇنىڭدىن كېيىن ئەشەدە ئىش تەقسىماتلارنى ھەممىسىنى بۆلۈشۈۋالدۇق. ھەممىمىز بىر داۋا ئۈچۈن ھەممىمىز قىلالايدىغان ئاشۇ ئىشلارغا ساھىب بولۇپ، ئىشلارنى ئېلىپ بېرىۋاتىمىز ۋە بۈگۈنلەردە مانا چوڭ-كىچىك بولۇپ تەشكىلات 60 بولدى. بۇ يەردە بىر ئىشلارنى يەنە نېمە، ئورتاقلىشىۋاتىمىز. بەزى تەشكىلاتلار يەنە ئۈستىگە ۋەزىپىلەرنى ئېلىۋاتىدۇ ۋە بۇ ئىش ياخشى مېڭىۋاتىدۇ ۋە باشلىنىشى ياخشى بولۇۋاتىدۇ. ئەمما بۇنداق بىر پەيتتە ئەگەردە ئەبەقى دېگەندەك شارائىت توشمىغان، ئىجرائات قىلىشتا قىيىن بولغان، نەتىجە ئېلىشتا تېخى بىر ئۈمىدى بولمىغان بىر ئىشنى قىلىپ سالساق، بەلكى ئەبەي مەن دېگەندەك بۇ ئىش باشقا بىر مەجراغا كېتىپ، باشقا بىر مەسىلىنى پەيدا قىلىپ، ئاخىرى بېرىپ بىزنىڭكى داۋا يولىدا ھەمكارلىق بىلەن مېڭىۋاتقان ئادەملەرنىڭ ئارىسىدىكى ئىتتىپاقنى بۇزۇپ قويۇشى مۇمكىن. ئۇنداقتا داۋاغا زىيان بەرگەن بولىدۇ. نوپۇس مەسىلىسىدە بىز مۇشۇ ئەڭ جىددىي، ئەڭ ئىزچىل ۋە ئەڭ سەمىمىي تىرىشچانلىق قىلىۋاتقان تەشكىلاتنىڭ بىرسى. ھەم مەسىلەن، 2009دىمۇ دەپ قوياي، ھېلىقى ئەردوغان بىلەن باش باققان ۋاقتى ئۇ ھېلىقى ئۈرۈمچى ھادىسىسى چىقىپلا، بولاپتۇ، بېرىۋېتەيلى دەپ بولغان ئىش ئەمەس. شۇنى بىز ياخشى پىشۇرۇپ، ئۈرۈمچى ھادىسىسىنى، ئەردوغان بىلەن بىز كۆرۈشۈپ، 1 سائەت 15 مىنۇت ئەردوغان بىلەن ئۆيىدە كۆرۈشتۇق. يەنى 1 سائەت 15 مىنۇت يان-يانا بىللە ئولتۇردۇق، ئەھۋاللارنى ئاڭلاتتۇق، ۋەزىيەتنىڭ ئانالىزى بولدى، ھەتتا نامازشام نامازنىمۇ ئەردوغاننىڭ كەينىدە بىللە ئوقۇدۇق، تۆت-بەشىمىز. مۇشۇنچە سەمىمىي بىر ئورتامدا جىددىي يول ماڭغان ئالدىمىزدا، بىز بار يەردە بەشىر ئاتالاي، شۇ ۋاقىتتىكى ئىچكى ئىشلار مىنىستىرى. بەشىر ئاتالايغا تېلېفون قىلىپ، «خوجام، ما شەرقىي تۈركىستانلىقلار ھازىر ئالدىمدا تۇرىدۇ، ما ۋەتەنداشلىق ئىشىنى ئاجىل بىر تەرەپ قىلىڭ» دەپ بۇيرۇپ بەردى. ئاندىن كېيىن بۇ ئاشۇنداق چىقتى، 8-10 مىڭ ئادەم ۋەتەنداشلىق ئالدى. بۇ مانا ئەڭ شۇ ۋاقىت بىز بىۋاسىتە باشباقان بىلەن كۆرۈشۈپ ھەل بولغان نەرسە. ئۇنىڭ ياغى نەچچە ئون مىڭلىغان ئىقامەت، بۇ سانىغىلى بولمايدۇ. ۋەتەنداشلىق مەسىلىسىنىمۇ مۇشۇ بىر قانچە يىلنىڭ ياغى بىز داۋاملىق كۈن تەرتىپكە كەلدۇق. باقان بىلەن بىر قانچە قېتىم ھەم خەلق ئالدىدا ئىككى قېتىم ھەيتلىشىش ۋە شىئارلىشىشتا بىرلىكتە بولدۇق. ئۇ يەردىمۇ خەلقنىڭ ئالدىدا تەلەپ قىلدۇق. ئاندىن كېيىن ئايرىم بىر قانچە قېتىم يىغىن بولدى. ئۇنىڭدا يالغۇز مائارىپلا ئەمەس، باشقا قېرىنداش جەمئىيەتلىرىمىزمۇ، مەسئۇللارمۇ بار يەردە 1 سائەت پەقەتلا مۇشۇ خەلقىمىزنىڭ پۈتۈن قىيىنچىلىقلىرىنىڭ سىرتىدا، پۈتۈن قىيىنچىلىقنى ھەل قىلىدىغان بىر دانە نەرسە ئۇ ۋەتەنداشلىق. مۇشۇنى بەرسىڭىز، پۈتۈن گەپ تۈگەيدۇ. مۇشۇ ئىنسانلار بۈگۈن تۈركىيەدە ۋەتەنداشلىق ئالالمىدىم دەپ، دوختۇرخانىغا بارالماي، ئىشلىيەلمەي، ئۇ، بۇ پۈتۈن سىقىنتىلىرىنى ئاڭلىتىپ، ئەگەر بەرمىسىڭىز، مۇشۇ ئادەمنى ئۇ يەرگە، بۇ يەرگە كېتىمىز دەپ دېدى قاپ يۈرسە، تۈركىيەنىڭ ئىناۋىتى چۈشۈپ كېتىدۇ، دېدى. بىر باققانغا تۈركىيەنىڭ ئىناۋىتى چۈشۈپ كېتىدۇ. بۇلارنى سىز تەكمىلىسىڭىز بىلە، تەكمە ئاتسىڭىز بىلە چۈشۈشەك يېرى يوق، دېدىم. بۇنىڭ ئۈچۈن بۇلارنىڭ كېمىسى كۆيۈپ بولدى. تۈركىيەدىن باشقا كېتىدىكەن ھېچقانداق يېرى يوق. بۇلارنى ئۇ يەرگە، ئۇ دۆلەتكە، بۇ يەرگە قاچاق يول بىلەن بارىدىغان مانداق ھالغا چۈشۈرۈپ قويۇش تۈركىيەنىڭ خەلقئارادا ۋە خەلق ئاممىسىنىڭ ئالدىدا نېمىسىنى، ئابرۇيىنى زېدىلەيدۇ دەپ باقاننىڭ ئالدىدا بۇ گەپنى بىز دېدۇق. دېگەندىن ياقى، ئىقامەتنى، شۇ ئۇزۇن دۆنەم ئىقامەتنى بۇرۇن باشقا بىر نەرسە ئىدى. ھېلىقى ئىنسانىي ئىقامەتتىنمۇ بەتتەررەك، BDTنىڭكى نېمىسىگە مۇناسىۋەت باغلىنىقلىق بىر نەرسە بەرگەنتى. بۇنى يوقىتىپ، 22 مىڭ ئادەمگە ئۇزۇن دۆنەم مۇددەتسىز ئىقامەت بەردى. ۋە ئۇندىن كېيىن بىز تەكرار-تەكرار تەلەپ قىلىپ، بىز ھەممە ئادەمگە بېرىۋەتسىڭىز دەپ يالۋۇرۇپ كەتتۇق. يالۋۇرساق، بۇلار ئەمدى بۇنىڭ ئۆزىنىڭ نېمە ئويلىغانلىقىنى ھەممىنى بىلەلمەيمەن. ئەمما بەزى نەرسىلەرنى تەخمىن قىلالايمىز. ئۇنى بەلكى دېسەكمۇ بولىدۇ، دېمىسەكمۇ بولىدۇ. ئەمما تۈركىيە دېدىكى، باقاننىڭ دېگەن گېپى شۇ يەردە مىڭلىغان ئادەم سورۇندا بولغانلىقى بولۇشى مۇمكىن. ئاسانلاشتۇرغان شەرتلەر ئاستىدا مانا ئىقامەتنى بەردۇق، ئاسانلاشتۇرغان شەرتلەر بىلەن بېرىمىز دېدى. يەنى ئۇنى ئەكەل، بۇنى ئەكەل دېمەيلا، ئاسان مۇراجىئەت قىلدۇرۇپ بېرىمىز دېدى. ئەمما بىز يەنە ئۇنىڭغىمۇ جىم تۇرمىدۇق. نوپۇس مەسىلىسىدە جىق ئېگىز-پەس گەپلەر بولۇپ كېتىگلىك. نوپۇس مەسىلىسىدە بىزنى دۆلەت، تۈركىيە بىر سان بېرىپ، ئامانى بىز تارقىتىپ قويساق ھوجام دېگەن گەپ يوق. بىزمۇ ئاشۇنى يېتىپ ئالدۇق. يەنى ئۇنىڭ ئىچىدە 50-60 ئادەمگە چىقمايدۇ. بىزنىڭ ئەتراپىمىزدا يىللارچە بىللە تۇرۇۋاتقان بىزنىڭكى مائارىپ ھەرىكىتىنىڭ ئەتراپىدىكى ھەممە ئادەمنىڭ نوپۇسى بار. 2008، 2009دا، 2010دا نوپۇس ئۈچ قېتىم ئالدۇق. بىزنىڭ ئەتراپىمىزدا خىزمەت قىلىدىغانلارنىڭ ئاساسەن 90% پىرسەنتنىڭكى ھەممىسىنىڭ ۋەتەنداشلىقى بار. بۇ نوپۇسنى ئېلىشتا بىز ئۆلىمالىرىمىزنى ئاساس قىلىپ باشلاپتۇق. بېرىپ باقايلى، بولاپ قالامىز، بولاپ قېلىۋەردى، بولاپ قېلىۋەرگەندىن كېيىن يەنە بولاپ كەتسۇن دەپ قېلىنلىق قىلىپ، يالۋۇرۇپ يۈرۈپ، ئۇنى بۇنى قىلساق ئۆتەپ كەتتى. بۇ ئادەمنىڭ مەن 95% پىرسەنتنى تونۇمايمەن. مۇشۇ تۈركىيەدە بىر ئۆلچەم قويۇلدى. بىز تونۇمىغانلىقىمىز ئۈچۈن ھەممە ئادەمنى قارا قوياق ھۆكۈمەت مەن بېرىۋېتەي دېمىگەنلىكى ئۈچۈن، بۇنداق تەدرىجىي، تەدرىجىي ۋەزىيەتنى ھەر يۇمشاق بىر ۋەزىيەتنى كۆرگەن چاغدا بىلىپ، بىلىپ، پۈتۈن تۈركىيەدىكى قېرىنداشلىرىمىزنى ۋەتەنداشلىققا ساھىب قىلساق دېگەن ئۈمىد بىلەن، بىز ئادەم سانىنى ئاۋۇتۇپ، بىزگە مائارىپقا ئەزا بولاش ئۇنداق بىر شەرت ئەمەس. تۈركىيەدىكى پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى قىيىنچىلىقى تۈگىسە، ئاۋۇ كەمبەغەلنىڭ ئۆيىدە ئۇرۇش تۈگىمەپتۇ، جېدەل تۈگىمەپتۇ دېگەندەك، بۈگۈن تۈركىيەدە قىيىنچىلىق جىق بولغاچقا، گەپ جىق، جېدەل جىق، ھاقارەت، ئۇ بۇ جىقىيىپ كەتتى. بىز شۇڭا بىزنىڭ بىردىنبىر نىيىتىمىز خەلقنى بۇ قىيىنچىلىقتىن قۇتقۇزساق، ئىنسابى بولسا داۋاغا كېلىدىغان داۋاغا كېلە. ھېچ بولمىسا جىمىپ ئۆزىنىڭ تۇرمۇشىنى خاتىرجەم قىلغان چاغدا يەنە داۋا، داۋا ھېلىقى ئىچكى ئۇرۇش مۇنداق باكادىن باكاغا قورساق ئاغرىسىمۇ تىللايدىغان، ئاچ قالسىمۇ تىللايدىغان، خوتۇنىدىن ئۇرۇشۇپ قالسىمۇ تىللايدىغان بولماي، خاتىرجەم بولسۇن، مىللىتىمىزنىڭ يۈزى كۈلسۇن، خاتىرجەم بولسۇن. ئەمدى سوغۇققانلىق بىلەن ئەمدى ئويلىغان چاغدا داۋاغا پايدىلىق بىر نەتىجە ئوتتۇرىغا چىقىدۇ دېگەننى ئويلاپ بۇنى قىلدۇق. يەنە داۋام ئېتىۋاتىمىز. بىز مانا مۇشۇ كارانتىناغا چىقىشتىن بۇرۇن ئەنقەرەگە بىر ھەپتىدە دوكتورمۇ بىر قانچە يەرگە بىللە باردى. ۋاقتى چىققان ئەھۋالدا دوكتور بىللە زىيارەت، بىللە دوكتور ئەركىن ئەمەت، دوكتور ئەركىن ئەكرەم، باشقا قېرىنداشلارمۇ بىللە ئىدى. مۇھىم ئادەملەر بىلەن ھەتتا مەجلىس باشقانلىرىدىن تۇتۇڭ زىيارەتلىرىمىز بولدى. بۇ زىيارەتلىرىمىزدە بىرىنچى مەسىلە يەنە ۋەتەنداشلىق مەسىلىسى. بۇنى يەنە ھېلىقى لىست قىلىپ، بۆلەپ-بۆلەپ ئەمەس، ھەممە ئادەمگە تەلتۆكۈس بېرىۋەتسۇن. بىز قۇتۇلايلى، بۇ خەلقىمىز راھەتلىسۇن، دەپ بۇنى تەلەپ قىلدۇق. ھەم بۇنىڭغا قارىتا بەزى سۆزلەرنى ئالدۇق. ۋەزىيەت تەلەپ تەقەززاسى بويىچە ئەمدى ھۆكۈمەت قانداق قارار ئالىدۇ، ئۇنى بىز بىلەلمەيمىز، ئەمما بىز ھۆكۈمەتكە مۇشۇ نۇقتىدا ئىقنا قىلىش ئۈچۈن جىق جىددىي تىرىشتۇق. داۋامى كېلىتتى، ئەمما بىز ماۋۇ ئۇندىن كېيىن ئەنقەرەدىن كەلگەندىن كېيىن كارانتىناغا كىرىپ قالدۇق، ئۆيگە كىرىپ قالدۇق. ھازىر بۇ مەسىلىنى ھېلىقى ئېشەك ئۆلسە غېجەك تارتىپتۇ دېگەندەك، ھازىر بۇ مەسىلىنى كۈن تەرتىپكە ئەكېلىپ، ھېچكىم بىلەن كۆرۈشۈپ ھەل قىلىدىغان نۇقتىدا ئەمەس. ئەمما بىز خەلقىمىزنىڭ بىر ئادەم قالغۇچە نوپۇسى چىقىشى ئۈچۈن بىز يول مېڭىۋاتىمىز. بىردىنبىر بىز ئەمەلىي تۇتۇپ ئىشىكنى گۈم قېقىپ دەۋاتىمىز، يول مېڭىۋاتىمىز. مانىڭدا بىز ئاللانىڭ ئالدىدا جاۋاب بېرەلەيمىز، ھېساب بېرەلەيمىز، قەلبىمىز، كۆڭلىمىز مۇتمەئىن. ھېچقانداق خىجالەت بولىدىغان، بىر ئىنساننىڭ ئالدىدا يەر قايلاپ تاتىلاپ قالىدىغان، ئاللانىڭ ئالدى دەرگاھىدىن يۈزىمىز يەر قارايدىغان ھېچقانداق ئىش بولمىدى. تامامەن سەمىمىيەت بىلەن، خۇلۇس نىيەت بىلەن مۇشۇ مىللىتىمىز راھەتلىسۇن دەپ نوپۇسقا تىرىشىۋاتىمىز. ئەگەر ھەممە ئادەمگە بەرسە ئاجايىپ خوش بولايمەن. بىرىنچى بولۇپ مەن خوش بولايمەن. بۇنىڭغا تىرىشىمەن. ئەگەر ئۇنداق بولماي، باشقا-باشقا مەسىلە، باشقا قىيىنچىلىقلارنى ئوتتۇرىغا سۈرۈپ تۇرۇپ، ئەگەر ئۇنداق بولمايدىغاندەك كۆرۈنسە، يەنە بۆلەپ بولسىمۇ، ئىنشائاللا، پۈتۈن خەلقىمىزنىڭ نوپۇسىنى ئالىمىز، بۇنىڭغا ئىشىنىمەن، ئىنشائاللا. ئوقۇغۇچىلار مەسىلىسىدە بىز ئالاھىدە ھەيئەت بولۇپ، نوپۇس مۇدىرى، ئىچكى ئىشلار باقان ياردەمچىسى، ئاندىن كېيىن گۆچ ئىدارىسى قاتارلىق يەنە مۇناسىۋەتلىك چوڭ ئورۇنلار بىلەن كۆرۈشۈپ، ئوقۇغۇچىلارنى، ياشلارغا بولغان بىزنىڭ ئىنتىلىشىمىز، ياشلارغا بولغان كۆڭۈل بۆلۈشىمىز ھېچنېمىگە ئوخشىمايدۇ. مانا قۇرۇق گەپ قىلغان ئادەملەرگە بىز ئۇنىڭغا ئېتىبارغا ئالمايمىز. ياشلارنى بىز مۇنداق تەكلىپ بىلەن ئالدىغا باردۇق ھۆكۈمەتنىڭكى. ما ياشلار ئەمدى ھازىر كېمىسىنى كۆيدۈرۈپ كەلدى. مىسىردىن نەچچە مىڭلىغان ياش بالىلار كەلدى، بۈگۈن تۈركىيەدىن ئوقۇۋاتىدۇ، ئاساسەن ئوقۇۋاتىدۇ. بۇلار ۋەتەنگە قايتىپ كېتىش ھازىر ئۇنداق بىر نېمىسى كۆرۈنمەيۋاتىدۇ، ئىمكانى يوق. ئۇنىڭ ئۈچۈن بۇنى دۆلەت مۇشۇ ياشلارنى بىر دىققەتكە ئېلىپ، رامكىسىغا ئېلىپ نازارەتكە ئالسا، بۇلارنى ئوقۇشىنى ئاسانلاشتۇرۇپ بەرسە، مەيلى يۇرت مەكتەپكە كىرىش، مەيلى ئۇنىڭكى ياردەم پۇلى، بۇرس دېگەندەك ھەممە نەرسىنى، ھەتتا ئوقۇشنىڭ سىرتىدا تەربىيەلىنىش نۇقتىسىدىن بالىلارنى تاللاپ، دىققەتكە ئېلىپ، بۇلارنى نازارەت ئاستىدا تەربىيەلىنىشىگە كۆڭۈل بۆلگەن بولسا دېدۇق. بىر. ئىككىنچىسى، بۇلارغا دەرھال نوپۇس بېرىلسە، ئوقۇغۇچىلارغا. ئۈچىنچىسى، بۇلار ئوقۇشنى پۈتتۈرۈپ بولغاندىن كېيىن، بۇلارنى تۈركىيەگە قازاندۇرۇپ، تۈركىيەگە ياخشى يېتىشكەن ياشلارنى قازاندۇرساق، ھەم تۈركىيە بۇ يېتىشكەن بالىلار بىلەن كۈچ تاپىدۇ، ھەم بىزنىڭ داۋايىمىز يېڭى قان، يېتىشكەن، قابىلىيەتلىك، ئوقۇمۇشلۇق ياشلار بىلەن تېخىمۇ جانلىنىپ كېتىدۇ بىزنىڭ ما پروژە دېدۇق. دېگەندىن كېيىن بۇ بولىدىغان گەپ. نوپۇسقا قولاي دېدى. ئۆبۈرىنى ئۇنىمۇ ئويلىشايلى، جۇمھۇرباشقان بىلەن باقان بەي بىلەن دېيىشىمەن دېدى. مانىڭغا بىر قانچە شاھىت بار بىز بىلەن بىللە بارغان. بىز بۇنى داۋام ئېتىمىز. قولىمىزدىن كېلىشىچە مۇشۇ شەكىلدە تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز. بۇنىڭغا ئىشىنىشىڭلارنى ئارزۇ قىلىمىز. قايتۇرۇپ بېرىش مەسىلىسى، قېرىنداشلار. بىز تۈركىيەدە ياشاۋاتىمىز. تەشكىلات بۇ سۈپىتىمىز بىلەن. ھەتتا راست خەتقۇ، راست خەت. يالغانلاردىن بىر گەپ بىرسى گەپ تارقىتىپ قويسا، ھازىر ئۇيغۇرلارنى پالان تۇتۇپ قايتۇرىدىكەن دېسە، ئۇنداق بولمايدىغانلىقىنى بىلسەكمۇ كېچە ئۇخلىمايمىز بىز ھازىر. يەنى مەسىلەنگە نۇرغۇن ئادەم تۇتۇپ كەتسە، ھېلىقى ئائىلىسى كۆرۈشەلمەيدۇ بەزەن. ھېلىقى باشقا شەھەرگە يۆتكەيدىغان ئىشلار بولۇپ قالسا كۆرۈشەلمەي قالىدۇ. كۆرۈشەلمەي قالغاندىن كېيىن، دەرھال بۇنى خىتايغا قايتۇرماقچى دەپلا خەۋەر يېيىلىپ كېتىدۇ. ھەتتا بەزىلىرى بىراز ئەقىللىق ئادەملەر گېپى پۈتۈپ، ئاشۇنداق چىقسا، ئاندىن قويۇپ بېرىدۇ. قايدا گەپ قىلىپ قويايلى دەيدۇ. بەلكى تاكتىك جەھەتتىن ئۇ پايدىلىق بولۇشى مۇمكىن، مەن ئۇنىڭغىمۇ قارشى ئەمەس. ئەمما ھېلىقى تۈركىيەنىڭ سىرتىدا تۇرۇپ، تۈركىيەنى ئالاھىدە مۇشۇنىڭدا چەت ئەل ئەرەبچە، ئىنگلىزچە، خىتايچە تىللاردا تۈركىيەنى دۈشمەن ئېلان قىلىش ئۇسلۇبى بىلەن بۇ شەكىلدە ئاندىن كېيىن توغرا مەلۇمات بولمىغان ھالدا قىلىشى توغرا ئەمەس. مەسىلەن، بىر نەرسىنى دەپ قوي، بىر بالا، ئىسمىنى دېمەي، ئۆتكەن ئايلاردا تۇتۇلۇپ قالغانتى. تۇتۇلۇپ قالغان چاغدا بۇنى ماشۇنداق خىتايغا قايتۇرىدىكەن دەپ بىر گەپ چىقاتتى. ھالانكى ئۇ مەسىلىنى بىز تەقىب قىلىۋاتقانتۇق، قويۇپ بېرىدىغان بولغان. ئارىلىقتا بۈگۈن مۇشۇ سوتسىيال مېدىيادا ناھايىتى جىق تەقىپچىسى بار. ناھايىتى ئاكتىپ، داڭلىق بىر كىشى. دەيدىكى، تۈركىيەدە ئىنگلىزچىسى thousands of Uyghurs دەپ ئىشلىتىلگەن ئىنگلىزچە. مىڭلىغان ئۇيغۇر تۇتۇلغۇلۇق دەپ دېدى تىۋىتتېردا. شۇنىڭ بىلەن ئويلاپ بېقىڭلار قېرىنداشلار، ئاشۇ يەردە پەقەتلا يابانچىلار شۆبىسىدە بىر ئادەم بارتى. تۈركىيەنىڭ ئومۇمىيسىدا 20گە بارمايدىغان ئادەم سانى بارتى. ئاشۇنى مىڭلارچە ئۇيغۇر دېدى. بۈگۈنمۇ ئوخشىغان شەكىلدە مەسىلىلەرنى ئوتتۇرىغا ئېتىۋاتىدۇ. بەلكى كۆڭلىدە شۇنداق قىلسام، ئۇيغۇرلارنى قۇتقۇزىمەن، كېتىش ئىمكانىنى توساپ قېلىشىمىز دەيدىغان ھۆسنى زەن قىلىپ ئويلىسام، بولغان ھالدىمۇ مەنچە بۇ توغرا ئۇسلۇب ئەمەس. تۈركىيەنىڭ بىز مانا ھازىر مەسىلەن ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنىڭ مەسىلىسىنى ھەممەيلەن بىلىدۇ. 3 يىل بۇ ئىككى دۆلەت ئارىسىدا رەسمىي پۈتۈن كېلىشىملەر، مۇشۇ تۈركىيەنىڭكى ئىقتىسادىي، سىياسىي، ئىستراتېگىيەلىك نۇرغۇن مۇھىم مەسىلىلىرىدە بىرىنچى بولۇپ باشتا دوسيەنى ئوڭ تەرەپكە مانى، سول تەرەپكە مانى قويۇپ دېيىشىۋاتقانلىقىنى بۇ ھەممە ئادەم بىلىدۇ، بىز بىلىمىز. ئاشۇنداق تۇرۇپ، مۇشۇ مەسىلىدە ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تۈركىيە دۆلىتى چوڭ، ناھايىتى بىر دۆلەتنىڭكى رەئىسى جۇمھۇرىغا قىلىنغان، يەنى ھېلىقى مەزۇل رەئىسى جۇمھۇر دەيلى، چۈشۈپ كەتكەن رەئىسى جۇمھۇرغا قىلىدىغان ئەدەپ، ھۆرمەتنى كۆرسەتكەنلىكىنى ئۆزىدىنمۇ سورىساڭلار، كۆرسەڭلار بىلىسىلەر. ئەمدى قالغان قېرىنداشلارغا نىسبەتەنمۇ، ئەگەر ئۇنداق تۇتۇپ قويۇۋېتىدىغان بولسا، ياندۇرۇۋېتىدىغان بولسا، ھازىرمۇ تۈركىيەگە ئۇيغۇرلارنى ئالمىسا، ئىشىكى يوق ماللارنىڭ قۇلىقى تىنچ دەپ ئالمىسا بولىدىغان گەپ. ئەمما ھازىرمۇ توختىماي، مۇشۇ سەئۇدىدىن ئەكەلگەنلىكى ئەيروپىلاندا ئورۇن يوق تۇرۇپ، ئۇيغۇرلارغا ئالاھىدە، ئۇيغۇرنى ئالاھىدە ئالدى پىلاندا ئېلىش توغرىسىدا تەلىمات بېرىلدى. تۈركىيەنى تىللاپ قېچىپ كەتكەن نۇرغۇن ئادەم بارالماي ئافرىقىدىن، بوسنىيەدىن، باشقا يەردىن يېنىپ كەلگەنلىرىنى، شۇلارنىمۇ تۈركىيەگە ئالدى. بىز بىۋاسىتە كۆرۈشۈپ، شۇ دۆلەتتىكى كونسۇللار بىلەن ئالاقە قىلىپ، تۈركىيەگە ئېلىۋاتىدۇ قېرىنداشلار. ئەمدى تۇتۇۋالغانلىرىنى مەن ئاندا تۇتۇپتۇ، ھەقلىق تۇتۇپتۇ، ھەقسىز تۇتۇپتۇ، ئۇ مەسىلىگە چىقمايمەن. ھەممەيلەن بىلىمىز، بۈگۈن تۈركىيە ئىچىدە رايوندا تۇرۇۋاتقان، قايسى رايوندا تۇرۇۋاتقانلىقىنى بىلىمىز. بۇ سەۋەبلىك ھەقسىز ۋە ھەقلىق بىر شەكىلدە تۇتۇلۇۋاتقان قېرىنداشلىرىمىز بار. بىز دائىم بۇلار ئۈچۈن ئەندىشە ئىچىدە تۇرۇپ تۇرىمىز. بىر ئادەم جاز قىلىپ كېچە تېلېفون قىلسا، يۈرەك قارتىدە قىلىدۇ بىزنىڭ. يەنە شۇنىڭ دەردىنى بىز تارتىمىز. ئۇ تالادا تىللىغانلا تارتمايدۇ. بىز كېچىلەپ، كۈندۈزلەپ خەقنىڭ تىلىنىمۇ ئېشىتىدىغىنى بىز، ھەم خىزمىتىنى قىلىدىغىنىمۇ بىز. بىز شۇنى ئاتايىتىن ئەنقەرەگە بارايلى ۋە يا تېلېفوندا بولايلى، بىزنىڭ كۈن تەرتىپىمىز، تېلېفونىمىزدا مۇشۇنىڭدىن باشقا مەسىلە يوق. ئاندىن كېيىن تۈركىيە جەننەتگۈل مەسىلىسىنى خەقنى ناھايىتى جىق پىشۇرۇپ، قاينىتىپ، سېلىپ، ئۇنى دۈملەپ ئەكېلىۋاتىدۇ. جەننەتگۈل مەسىلىسى، ئەلۋەتتە، پۈتۈن شەرقىي تۈركىستانلىقنىڭ كۆڭلىنى يارىلىغان بىر مەسىلە. بۇ مەسىلىدە مۇشۇ گەپنى ئاساس قىلىپ تۇرۇپ، تۈركىيەنى ۋە تۈركىيە تەشكىلاتىنى ھاقارەتلەپ، تىللاپ، ئۇنىڭكى قۇربان جىنايەتچىسى، قۇربان ئەچكۈچىسى قىلىپ يارىتىشقا تىرىشىۋاتقانلارغا نىسبەتەن دەيدىغان سۆزىمىز، بۇنىڭ دەردىنىمۇ بىز تارتىۋاتىمىز. مەيلى ھەر جەھەتتىن. بىز مۇشۇ ئەڭ ئاخىرقى قېتىم شۇ ئىچ ئىشلار باقانى بىلەن زىيارەت قىلغان چېغىمىزدا، بىر قولىمىزدا ۋەتەنداشلىق بار، يەنە باشقا-باشقا نۇرغۇن مەسىلە بار تۇرۇپ، ھەممىنى ماياڭغا قايرىپ قويۇپ تۇرۇپ، بىرىنچى دېيىشكەن مەسىلىمىز جەننەتگۈل مەسىلىسى. ئالدىمىزدا پۈتۈن يەرلىككە تېلېفون قىلىپ، ئۇنداق، بۇنداق. جەننەتگۈل مەسىلىسىدە ھۆكۈمەتمۇ مۇغلاق دەپ قويدى، يۇمىلاق قىلىپ، باقاندىن كېيىن ئۆزىنىڭ سۆزى بار، مەن بۇنىڭ تەرجىمانلىق قىلىشقا ئېھتىياج يوق. يەنى بۇ يەردە بىر خاتالىق بولدى. بىزنىڭ ھۆكۈمەت دۆنىمىمىزدە، مېنىڭ باقانلىق دۆنىمىمدە ئىككى-ئۈچ دانە، بۇ پەقەت ئۇيغۇرلۇق ئەمەس، مىسىرلىق، ئۇيغۇر ياكى ئۆزبەك، مانا ھەممىنى قارىشتۇرۇپ ئىككى-ئۈچ دانە ھادىسە بولدى. بۇنىڭغا بىز ناھايىتى بىئارام بولدۇق. مۇشۇنداق بىر ھادىسە دەپ ئۇنى، مەيلى ئۇنى ئۆزۈر دەپ، ئۆزۈرنامە، ئۆزۈر شەكلىدە دېگەن بولسۇن، مەيلى ئۆزىنى ئاقلاپ دېگەن بولسۇن، نېمە دېسۇن، بىر دۆلەت نورمالدا خەقنىڭ ئەيروپىلىنى چۈشۈرۈۋەتسىمۇ، سورى دەيدۇ، چېگرادا ئۇرۇشۇپ قويسىمۇ، ئاشۇنداق بولىدۇ. ئۇنىڭدىن ئارتۇق بىز قولىمىزدىن كەلگەننى ئەڭ قاتتىق جىددىي بىر شەكىلدە، ھەتتا ئاشۇ خەلققە چىقىپ، ئاچچىقلىما بايانات ئېلان قىلىشنى بىز تەلەپ قىلدۇق. ئاي بايانات چىقىشتىن بۇرۇن ماڭا مېساج كەلدى. ھازىر كۆرۈڭ، باقان ئاچىقلىما قىلماقچى دەپ. شۇنىڭغا ئاچىقلىما تەلەپ قىلدۇق. بىز بۇ مەسىلىدە ناھايىتى جىددىي بىر پوزىتسىيەدە بولدۇق. ئۇ مەسىلە بىزنىڭمۇ كۆڭلىمىزنى يارىلىغان مەسىلىلەردىن بىرسى. ئۇندىن كېيىن باقان شۇ يەردە دېدىكى، مەن ئىنشائاللا بۇندىن كېيىن خىتايغۇ خىتاي، ئورتا ئاسىياگىمۇ بىر ئۇيغۇرنى سېلىۋېتىشكە مەن يول قويمايمەن دېدى. بۇ بىر دۆلەتنى ئەمەلىي جەھەتتىن باشقۇرۇۋاتقان بىر ئادەم. كوچىدا دۆلەتنىڭ قوراللىق نېمىسىدە، دۆلەتنىڭ ئامانلىقىنى قوغداۋاتقان بىر باقاننىڭ سۆزى. بۇنى مەن تالادىكىلەرگە ئوخشاش يالغان ئېيتىدۇ، ساتتى، ئۇ بۇ دېيىش مېنىڭ ئەخلاقىم، مېنىڭ ئىشىم ئۇ ئەمەس. ئۇ ئادەم ئۆزىگە يارىشا بىر نەرسىنى دېدى، سۆز بەردى. بۇنىڭغا تۇتمىغان چاغدا يەنە بۇنىمۇ خەلق ئالەم كۆرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە بىر، شۇڭا بۇ گەپ چىققان چاغدا بىز بوش گەپ قىلمىدۇق. ئاخىرىدا تۈركىيەنىڭ ۋاشىنگتون ئەلچىسى بۇ مەسىلىدە تۈركىيەنى ھەدەپ ئالغان سېناتورغا جاۋاب بەردى. ئۇيغۇرلار بىزنىڭ قېرىنداشلىرىمىز، ھېچبىر شەكىلدە بۇنداق بولمىدى، بولمايدۇ دەپ جاۋاب قىلدى. بۇ گەپلەرمۇ بۇندىن كېيىن ئۇنداق بولماسلىققا ياردەمچى بولىدىغان ھادىسىلەر. ئۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىلەردە بىرى، ئۇ مەسىلە 2017دە شۇ ۋاقتىدىمۇ بار. ھەتتا 2017دە ئۇندىن بۇرۇنمۇ تۈركىيەگە خىتاينىڭ ئىستىخبارات باقانلىقى كەلدى. كېلىپ كۆرۈشۈش جەريانىدا مانا ھىدايەتۇللا داھىل، مۇشۇ يەردە ماۋۇ ئەركىن ئەكرەم ئەپەندى داھىل، تۈركىيەدە تەشكىلاتتا ئالدىغا چىققان كىشىلەرنى خىتاي تەلەپ قىلدى. دوكتورمۇ بۇنى بىلىدۇ. خىتاي بۇلار جىنايەتچى، تېررورىست دەپ تەلەپ قىلدى. بىز مۇشۇ 2017دىكى كېلىشىمدىمۇ بىز يەنە شۇ توختامىدۇق. ئەنقەرەنىڭ ئىشىكىنى قېقىپ، بۇ قانداق گەپ؟ مۇشۇنداقمۇ بولامدۇ دەپ ئالدىغا باردۇق. بارغاندىن كېيىن، قېرىندىشىم، سىزگە بىر شەي دېگەن بارمۇ؟ ئۇ يازغان نەرسە ئاشۇ يەردە قالىدۇ دېدى. بۇنى زاتەن بۈگۈن بىرلىرىنى خىتاي جىددىي تەلەپ قىلىپ تۇرۇۋالسا، بۇ يەردە ھۆكۈمەتنىڭكى ئامانلىق ئىدارىلىرى، ئىستىخباراتلىرى بىز ماقۇل كۆرەيلى، تەتقىق قىلايلى دەپ ئارقىدىن ياكى بۇنداق بىر نەرسە يوقكەن، يا بۇنداق ئادەم يوقكەن، ياكى بەك مەجبۇر قىلىپ قالغان بىر مەسىلە بولسا، مەن ئېنىق بىلمەيمەن، ماڭا كەلگەن خەۋەرلەردە بىر قانچە ئادەمگە داۋا ئېچىلغان ئىنسانلار بار. بۇنى داۋا ئېچىلغانلىق بىلەن ئۇ ئادەمنى تۇتۇپ يوقىتىۋەتمەكلىك، داۋا ئېچىپلا 2-3 كۈندىن كېيىن قويۇۋېتەكلىك. بۇ داۋا مانا بىز مانا تەتقىق ئېلىپ بېرىۋاتىمىز، سوتلاۋاتىمىز دەيدۇ. بۇ دۆلەتلەر، دۆلەت تۇتۇش مۇشۇ شەكىلدە دۆلەتلەر دۇنيانىڭ ھەممە يېرىدە بۇ خىل مەسىلىلەردە مۇشۇنداق بىر يول تۇتىدىكەن. ئەمما بىز بۇ مەسىلىگە تۈركىيەنىڭ ئومۇمىي كۆرۈنۈش، كۆرۈنۈشتىكى سىياسىتىدە بۇنداق بىر ئىش قىلمايدىغانلىقىغا ئىشىنىمەن. ئەمما بەزەن قازارا مىسىرلىق، مەسىلەن، بىر ئادەمنى ئەيروپىلانغا ئېلىپ ماڭغاندا رەسىمگە چۈشۈپ قېلىپ، ئۇنى قىلغاندىن كېيىن جىق ئادەمنى قولغا ئېلىپ، تەتقىقات قىلىپ كەتتى، ئۇ مەسىلىنىمۇ. ئاشۇنىڭغا ئوخشىغان ھادىسىلەر تارىختا بىر قانچە قېتىم باشقا توپلۇلۇقلارغىمۇ بولۇپ كەلدى، ئەمما ئاخىرقى دەيدىغان سۆزۈمدە بىر باقاننىڭ تۈركىيەدە مۇشۇ خىلدىكى ئىشتا ئەڭ سۆز ئىگىسى ساھىبى بولغان بىر كىشىنىڭكى بۇ مەسىلىدە بەرگەن سۆزى مەنچە قوبۇل قىلماقتىن باشقا چارە يوق. مەن تۈركىيەنىڭ ئۇيغۇرلارنى خىتايغا ئۇنداق قايتۇرۇپ بېرىدىغان بىر پوزىتسىيە، ئىستراتېگىيەنى سۈردۈرىدىغانلىقىغا ئىشەنمەيمەن. ئەمما شۇنداق بولسىمۇ، ھەر قېتىم مەيلى يالغاندىن، مەيلى راستتىن بىر گەپ چىقسا، ئەڭ جىق تىرىشىدىغان، كېچە-كۈندۈز ئۇخلىماي مۇشۇنىڭ ئۈستىدە تۇرىدىغان، يەنە بۇ ئىشنىڭ قارانچۇقى، قوغدىغۇچىسى، ھامىيسى، بۇ ئىشنىڭ خىزمەتكارى يەنە بىز. بۇنىڭكى ئاقىۋىتى بەك ئېنىق ئەمەس. يەنى بۇ داۋا قىلغان چاغدا چوقۇم بىر ئۇتۇپ چىقىدىغان دەپ. نورمال داۋادىمۇ چوقۇم ئۇتۇپ چىقىمەن دېيىشمۇ ئوڭاي ئەمەس. بۇنىڭ سەۋەبى شۇ، بىرىنچىسى، مۇشۇ خەلقئارا قانۇندا بىر دۆلەتتىن پەيدا بولغان بىر ۋىرۇس پۈتۈن دۇنياغا مۇشۇ ئاپەت ۋە زىيانكەشلىك قىلغان بولسا، بۇنى جازالاندۇرۇش لازىم دەيدىغان بىر نېمە يوق، قانۇن يوق، قانۇن ماددىسىمۇ يوق. قانۇنلاردا تېخى مانداق دۆلەتنى قوغدايدىغان ماددىلار بار. يەنى ئىگىلىك ھوقۇققا ئىگە بولغان مۇستەقىل دۆلەتلەر بۇنداق باشقا دۆلەتلەرنىڭ ياكى باشقىلىرىنىڭكى بۇ شىكايەتنى قوبۇل قىلمايدىغانلىقى، رەت قىلالايدىغانلىقى بار. شۇنىڭغا بۇ تۆلەم مەسىلىسىدە بىر پۇلنى ئېلىشىپ ئۇنداق ئاسان ئەمەس ئەمدى. ئىككىنچىدىن، ماۋۇ خىتاي بۇنىڭغا ئۇنداق نېمە قىلمايدۇ، بويسۇنمايدۇ. يەنى نېمە قىلساڭ قىلمامسەن، بۇ قانۇندا نېمە قىلساڭ قىل دەپ. بۇنىڭ بىر مىسالى بار، بەلكى ئېسىدە بولغان بالىلار باردۇر. بۇندىن 3-4 يىل ئەۋۋەل مۇشۇ فىلىپپىن دېگەن دەۋلەت خىتاينى شىكايەت قىلغان. خەلقئارا سوت ماۋۇ خىتاينى ئەيىبلەپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى گۇناھلىرىنى تەييار قىلغان. ئەمما خىتاي دەيدۇ، بىز تونۇمايمىز، چاتىقىمىز يوق، ئاڭلىمايمىز دەپ تۇرۇۋالدى. شۇنىڭ بىلەن بۇ ئىش ئوتتۇرىدا قالدى شۇنىڭ. مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئەھۋاللار چىقىشى مۇمكىن. پەقەت باشقا تەرىپى بار بۇنىڭكى. بىرىنچىسى، نېمە ئۈچۈن بۇ ئادەملەر خىتاينى شىكايەت قىلىدۇ؟ چۈنكى بۇ يەردە بىر شىكايەت قىلىدىغان نەرسە بار. نېمە نەرسە دېگەندە، خىتاي ھازىرقى بۇ ۋۇخەن ۋىرۇسىنىڭ ياراتقان تەسىرى، مەنپىي تەسىرىنىڭ 3 تىرىليون دوللارچىلىك بىر زىيان مەسىلىسى بار ھازىر. بۇ ئىقتىساد جەھەتتىن. ئۇنىڭدىن كېيىن پسىخولوگىيە، ھېلىقى ئىنسانلارنىڭكى، نېمە، ساغلاملىقى دېگەندەك نۇرغۇن مەسىلىسىنى ئالغان ۋاقتىدا بۇ 5 تىرىليوندىن 10 تىرىليونغىچە بارغىلى بولىدۇ. بەزىلىرى دەيدۇكى، 30 تىرىليون دەيدۇ. ئەمدى 30 تىرىليوننى خىتاي مۇمكىن ئەمەس، تۆلىيەلمەيدۇ. شۇنىڭغا بۇ شىكايەتتىن تۈپەيلى بىر نەرسە چۈشىنىشلىك، خىتاي بۇ يەردە بىر خاتا ئىش قىلدى. بولمىسا بۇنچە جىق ئادەملەر ئۇنى تۆلەمگە چاقىرماستى. ئىككىنچىسى، بۇ تۆلەم بىلەن بىرلىكتە خىتاينىڭكى خەلقئارادىكى ئوبرازى بۇزۇلدى دېگەن گەپ. نامى سېسىدى دېگەن گەپ. چۈنكى بۇ خىتاي 2050گە بارغان چاغدا دۇنيانىڭ جاھانگىر دەۋلەت بولىمەن دەيدىغان بىر پىلانى بار. بۇ پىلاننى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن دۇنيادىكى نۇرغۇن ئادەملەر خىتاينى ياخشى كۆرۈشى لازىم. بۇندىن نەچچە يىل ئەۋۋەل ھەممىمىز بىلىمىز، دۇنيادا نۇرغۇن دەۋلەتلەر خىتاينى ياخشى كۆرەتتى. بۇ ياخشى كۆرۈشنى تىرناق ئىچىگە ئېلىپ دەۋاتىمەن. چۈنكى سىياسىي مەنپەئەت، تىجارەت مەنپەئەت ياكى باشقا مەنپەئەت. بەزىلىرى ئىدېئولوگىيە مەنپەئەت. بۇ مەنپەئەتتىن تۈپەيلى خىتاينى ماختاپ قىلاتتى. ئەمما ما قېتىم ۋۇخەن ۋىرۇسىدىن كېيىن بۇنداق ئەھۋاللار كۆرۈنمەيۋاتىدۇ. ۋە نۇرغۇن دەۋلەتلەردىكى خىتايغا بولغان كۆز قاراشلىرى ۋە خىتاينى ياخشى كۆرۈپ كۆرمەسلىكىنىڭكى نىسبىتى يۈكسەك چىقىۋاتىدۇ. بۇ چوڭ دەۋلەتلەردە، بولۇپمۇ چوڭ دەۋلەتلەردە بۇنداق ئەھۋاللار كۆرۈنۈۋاتىدۇ. يەنى جاھانگىر دەۋلەت بولىمەن دېگەن بىر دەۋلەت دۇنيادىن مۇشۇنداق كۆپ تەنقىدقە ئۇچرىسا، بۇ خىتاينىڭكى ئوبرازىغا زىيان بەرگەندەك ۋە خىتاينىڭكى بۇنىڭدىن كېيىن جاھانگىر دەۋلەت بولۇشىنىڭ ئالدىنىمۇ توسالايدۇ بۇ ئەھۋال. شۇنىڭغا بۇ تۆلەم مەسىلىسىنى يالغۇزلا بىر پۇلنى تۆلەپ ئالغۇساق ئەمەس، بەلكى بۇنىڭكى سىياسىي، ماۋۇ باشقا سىمۋولىك جەھەتتە بۇنىڭكى جىق بىر پايدىسى بولىدۇ ئۇيغۇر داۋاسى ئۈچۈن ۋە بەزى دەۋلەتلەر ئۈچۈن. مىسالغا، بەزى دەۋلەتلەر بۇ ۋىرۇسنى، ۋۇخەن ۋىرۇسىنى سەل قاراپ قالغان ئەھۋال بار. شۇنىڭغا نۇرغۇن ئادەملەرنىڭ ئۆلۈمىگىمۇ سەۋەب بولدى. بۇ دەۋلەتنىڭكى لىدەرلىرى بىر گۇناھكارنى تېپىشى لازىم. بۇ گۇناھكار ئەمدى خىتاي بولىدۇ. يەنى بۇ توغرا بولسۇن، خاتا بولسۇن، خەلقئارا مۇناسىۋەتتە توغرا، خاتا دېگەن ئۇقۇم يوق. يەنى مەنپەئەتكە توغرا كېلەمدۇ، كەلمەمدۇ دېگەن ئۇقۇم بار. يەنى بۇ بىر ھەقىقەت، بىر مەۋجۇدىيەت. بۇ ھازىرقى مەن دېگەن ئەھۋال. يەنى خەلقئارادىكى مەۋجۇدىيەت ۋە ھەقىقەت ئەسلىدە خىتايغا قارشى بىر مۇھىت، بىر ئەھۋال يارىتىۋاتىدۇ. بۇ خىل، بۇ بىر ۋەزىيەتتۇر. نېمە ئۈچۈن ۋەزىيەت دەيمەن دېگەندە، ۋەزىيەتلەر ۋاقتىنچە چىقىدۇ ۋە ئۇنىڭدىن كېيىن يوقاپ كېتىدۇ. ئەمدى ئەقىللىق ئادەملەر بۇ ۋەزىيەتنى قوللاپ، پايدىلىنىپ، ئۆزىنىڭكى مەنپەئەتىگە ئايلاندۇرالايدۇ. ئەمما ئۇ كاللىسى ئۇ يەرگە يەتمىگەنلەر تەبىئىيكى بۇنى قىلالماي قالىدۇ ۋە پۇرسەتنى قاچۇرۇپ قويىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا بۇنىڭكى ماددىي جەھەتتىن بىراز قىيىن بولىدۇ، ئەمما مەنىۋى جەھەتتىن ئۇيغۇرلارغا جىق پايدىسى بولىدۇ دەپ ئويلايمەن. مەسىلەنگە، دوكتور دېدىكى، بۇ مەسىلەنگە داۋا ئېچىش مەسىلىسى، بۇنىڭدىن قاتتىق ئۈمىد كۈتۈپ، ئەمدى مۇشۇ داۋانى بىر ئاچىدىغان بولساق، خىتاينى ھەممە يەردىن قول-پۇتىنى چۈشۈرۈپ قويىمىز دەپ مۇنداق قاراش توغرا ئەمەس ئىكەنلىكىنى، بۇنى سىمۋولىك ۋە ياكى باشقا نۇقتىدىن پايدىسى بولىدىغانلىقىنى دېدى. شۇنىڭغا ئوخشاش مەن قېرىنداشلارنىڭ تەمىكىن سىياسىي ھەرىكەتكە دىققەت قىلىۋاتقان، ئانالىز قىلىدىغان ياكى مۇشۇ ئىشقا كۆڭۈل باغلايدىغان قېرىنداشلارنىڭ تەمىگە سالىدىغان بىر مەسىلە بار. ئۇ بولسا، يەنى بۇ داۋا بىرى ئۇزۇن مۇددەتلىك داۋا. ھېچكىم ئۆزىنى ئۆزى ئالدىمىسۇن. ئىككىنچىسى، بۇ داۋا يەنى بىرلا ساھەگە ھېلىقى مەركەزلەشكەن بىر سلوگان، بىر شوئار ياكى بىر لىنىيەنى تۇتۇپلا، يا ئاللا، بىسمىللا دېگەن شەكىلدە ئەمەس. بۇنى ناھايىتى كەڭ، ھەر ساھەدە پۈتۈن سىستېم چۈمۈلىدەك ئىشلەش كېرەك. تەشۋىقات، ئاڭ يارىتىش، داۋانى مەشرۇلاشتۇرۇش، مۇشۇنىڭغا ئوخشىغان ھېلىقى ئاز قازانسىمۇ باققالدا بەزى نەرسىلەر بار، ھېچنېمە قازانمايدۇ، بىر قۇرۇش قازانمايدۇ، ئەمما شۇ دۇكاندا بولمىسا بولمايدىغان، شۇ ئاختۇرۇش ئۈچۈن. شۇ بۇ داۋادىمۇ بۇنىڭكى شۇنداق ئاشۇنىڭغا ئوخشاش بەك ئەھمىيەتلىك، ھېچ ئەھمىيىتى كىچىك، چىگىتكە ئوخشاش مەسىلىلەرمۇ بار، ئەمما ھەممىسىنى ئاشۇنداق ناھايىتى جىددىيەت بىلەن ئىشلىگەن چاغدا ئاندىن يوغان بىر رەسىم سىزىلىپ چىقىدۇ. داۋا نەتىجىسى ئاشۇنداق لاققىدەك قىلىپ، بۈگۈنكى كەلگەن نۇقتا، بۇ بىر 5-2 يىل نېرى لاگېرنىڭ مەسىلىسى تۈپەيلىدىنلا چىقىپ قالغان مەسىلە ئەمەس. بۇ بىر قانچە يىلنىڭ ياغى، ئۇزۇن يىلنىڭ ياغى ئىشلىنىۋاتقان، تۆت تەرەپتىن ھەر ساھەدىن ئىشلەنگەنلىكى ئۈچۈن بۈگۈن ئىنساننىڭ بالىسىمۇ قايسى 5-6 ياشقىچە ئەكېلىپ چوڭ قىلىدۇ، ئەمما بىردەمدە قارىسا يوغىناپ قالدى، ئەجەب يوغان بولۇپ كېتىپتۇ ما بالا دېگەندەك داۋادىمۇ ئاشۇنداق ھادىسىلەر بولىدۇ. تۇيۇقسىزدىن لاققىدەك يوغىناپ كېتىدۇ بۇ ئىشلار. بۇنىڭ ئۈچۈن يەنە بىراز مەسىلىلەرگە ناھايىتى ئەتراپلىق قاراپ، داۋا ھەرىكىتىنىمۇ ئەتراپلىق ئىنچىكە تال-تال يېرىپ، ھەممىسىنى جىددىيەت بىلەن ئىشلەپ چىقساق، ئىنشائاللا، بۇنىڭ تەسىرىنى كۆرىمىز دەيمەن. بۇ مېنىڭ سۆزۈم. خىتاينىڭكى بەزى ئاۋانتاژلىرى بار، يەنى ئىمكانلىرى بار. مىسالغا، چوڭ بىر بازار، دۇنيانىڭ ئەڭ چوڭ بازىرى. يەنى دۇنيا نوپۇسىنىڭكى بەشتە بىرىنىڭكى تەشكىل تاپقان بىر بازار. بۇنداق بىر بازارنى 50-60 دانە دۆلەت بىرلەشكەن تەقدىردە ئاران قۇرۇپ چىقالايدۇ. بۇنداق بىر بازار بىلەن بىرلىكتە ئۇنىڭدىن كېيىن نوپۇس كۆپ. يەنى بۇ يەردە مالنى سېتىپ ئالىدىغان ئادەملەر كۆپ. يەنى ئىستېمال قىلىدىغان ئادەملەر كۆپ، خەجلەيدىغان، ئىشلىتىدىغان ئادەملەر كۆپ. شۇنىڭغا دۇنيادىكى چوڭ شىركەتلەر، چوڭ نېمىلەر، فىرمىلار خىتاي بازىرىدىن ئايرىلالمايدىغان ھالغا كەلگەن. ئۇنىڭدىن باشقا، خىتاي مۇشۇ سىرتتىكى مەبلەغنى جەلپ قىلىش ئۈچۈن، تېخنولوگىيەنى جەلپ قىلىش ئۈچۈن خىتايدا مەبلەغ سالغان ئادەملەرگە، شىركەتلەرگە ناھايىتى كۆپ ئىمتىياز بەرگەن. مىسالغا، 1999دىكى بىر ئەھۋال بىلەن سېلىشتۇرغان ۋاقتىدا، خىتاينىڭكى مۇشۇ مەبلەغ سالغان ئادەملەرگە سۇ، ئېلېكترىكنىڭكى پۇلى تۈركىيەنىڭكى ئۈچتە بىرى شۇ ۋاقتىدا. يەنى تۈركىيە ئۈچ ھەسسە ئالىدىكەن-دە چەت ئەللىكلەردىن. ئەمما خىتاي ئۈچتە بىرى ئالىدۇ. بۇنداق قىلىپ، ئاندىن كېيىن خىتاينىڭكى ئەرزان ئىش كۈچىدىن پايدىلىنىپ، نۇرغۇن دۆلەتلەر پايدا ئالدى. مىسالغا دەيلى، ئامېرىكا ئادىداس ئاياغنى ئىشلەپچىقىرىدىغۇ. ئامېرىكىلىق ئۆزى ئەگەردە ئىشلەپچىقارغان بولسا، ئۇ ئادىداسنىڭكى پۇلى ئەمدى 150 دوللار بولىدۇ. ئەمما خىتايدا ئىشلەپچىقارغاچقىكى سۈپەتمۇ ياخشى، ئۇنداقتا 50 دوللارغا كىيىدىغان. يەنى ئامېرىكا خەلقىمۇ ئەرزانغا ئېلىپ، سۈپەتلىك كىيىپ ياشايدىغان، تۇرمۇشىنىمۇ ياخشى قىلالايدىغان بىر ئەھۋال كېلىپ قالدى. ئەمدى خىتاي بۇنى داۋام قىلمىدى. كېيىنكى يىللاردا ئاندىن كېيىن يېڭى قانۇنلارنى چىقىرىپ، ئۇ چەت ئەللىكلەر ھەممىسى پۇلنى تاپالايدىغان ھالىغا كېلەلمەس بولۇپ قالدى. شۇنىڭغا بەزى شىركەتلەر يالغۇزلا خىتايدا ئەمەس، بىر قىسمىنى مۇشۇ ئاسىيانىڭ قالغان دۆلەتلەرگە يۆتكەۋاتىدۇ. ئەڭ باشتا خىتاي بازىرىغا كىرگەن مۇشۇ چەت ئەلدە ياشاۋاتقان خىتايلىقلارمۇ بەزى نېمىلەرنى، مەبلەغلەرنىڭ بىر قىسمىنى چەت ئەلگە چىقىپ، ۋيېتنام دەيمىز، ماۋۇ ئىندونېزىيە دەيمىز، ئاشۇ دۆلەتلەرگە كۆچۈۋاتىدۇ. مىسالغا، تايۋاننىڭكى ئىش ئادەملىرىمۇ شۇنداق قىلىۋاتىدۇ. يەنى بۇ خىتاي پۇلغا تويدى، ئۆگىنىدىغان نەرسىنى ئۆگىنىپ بولدى بۇ 40 يىلنىڭ ئىچىدە. شۇنىڭغا چەت ئەللىكلەرنىڭكى ئۇنچىلىك نەرسىلەرگە ئېھتىياج يوق، ئەمما ئەڭ يۇقىرى تېخنولوگىيەگە ئېھتىياج بار. ئەڭ يۇقىرى تېخنولوگىيەلەر ئاسان سېتىلمايدۇ. ئەمدى كېلەيلى بۇ بايلارغا. بۇ بايلار ئەۋەقى دېگەن بازاردىن جىق پۇل تاپىدۇ. ئەگەر پۇل تاپالمىسا، خىتايدىن ئايرىلىدۇ. يەنى بۇرۇن مۇشۇ خىتاي تېخى تەرەققىي قىلمىغان ۋاقتىدا بۇ بايلار پۇلىنى مۇشۇ جەنۇبىي شەرق ئاسىيادا سېلىۋاتاتتى مەبلەغنى. كېيىن خىتاي بازىرى ئېچىلغاندىن كېيىن ئاساسەن خىتايغا كۆچتى. بۇ 40 يىل ئۆتتى. ئۆتكەندىن كېيىن بۇ يەرمۇ كونىرايدۇ. بۇ يەردىن كونىرىغاندىن كېيىن باشقا يەرگە ماڭىدۇ. بۇ ئىقتىسادنىڭكى نەزەرىيەسىدە مۇشۇنداق بولىدۇ. ئىككىنچىدىن، ماۋۇ خىتاي ئامېرىكىنىڭ ئارىسىدىكى بۇ يىرىكلىك مۇناسىۋىتى، ئاشۇ چوڭ بايلارنىڭ خىتايدا داۋاملىق ئىشنى ئېلىپ بېرىشىغا توساقلىق بولۇۋاتىدۇ ياكى كەلگۈسىنى كۆرەلمىگەچكە، ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ جېدەلنىڭ نەگە بېرىپ توختايدىغانلىقىنى كۆرەلمىگەچكە، ئۇنداقتا شۇ مەبلەغلەرنى يەنە باشقا يەرگە سالىدۇ. خىتاينى چوڭايتىپ قويغان مۇشۇلار. ئامېرىكىنىڭ باشقا پىلانىمۇ بارتى. يالغۇزلا مۇشۇ ئىش ئادەملەرنى مەبلەغ سېلىش ئەمەس. شۇنداقلا نېمە، خىتايدا ئوتتۇرا سىنىپ ئوتتۇرىغا پەيدا بولسا، خىتاينىڭكى مۇشۇ دىكتاتورلۇق ھاكىمىيىتىگە مەيدان ئوقۇيدىغان ئەھۋال چىقىدۇ. بۇ غەرب دۆلەتلەرنىڭكى بىر تەجرىبىسى. ئەمما خىتايدا باي بولغانلار ھەممىسى ئاشۇ تۈزۈمگە بېقىنغاچقا، ئاشۇ تۈزۈمدىن پۇل تاپتى. ئۇنداقتا بۇ خىتايدىكى ھازىرقى باي بولغان بۇ ئوتتۇرا سىنىپلار خىتايغا ھۇجۇم قىلىپ، نېمە، خىتاي مەركىزىي ھاكىمىيەتكە مەيدان ئوقۇيالمايدۇ. ھەمدە ھازىر شى جىنپىڭ كەلگەندىن بېرى قاتتىق قوللۇق سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. خىتاينىڭ ئەڭ چوڭ بايلىرىنىڭكى ئەھۋاللىرىنى ھەممىڭلار بەلكى كۆرگەنسىلەر. بەزىلىرى پېنسىيە چىقتى، بەزىلىرى ماۋۇ گۆزئاپىسكە ئالدى. پاسپورت بەرمەيدىغان بولدى، چەت ئەلگە چىقالمايدىغان بولدى. ئۇ باي بولۇشى نېمە بولدى ئەمدى؟ بۇ ئەھۋاللاردىن تۈپەيلى كەلگۈسىدە بۇ دۇنيادىكى چوڭ بايلار خىتاي بازىرىدىمۇ ئاستا-ئاستا چىقىشى مۇمكىن، ئەمما 100% چىقىپ كېتىدۇ دېگىلىمۇ بولمايدۇ. بۇ نېمە دەپ ئوقۇيمىز مەسىلىسى بار-دە. ئەگەر ئوينايمىز، تاماشا قىلىمىز دەپ ئوقۇغان بولسا، ئۇنىڭكى بىر مەقسىتى يوق دېگەن. نېمە دەپ ئوقۇيمەن دېگەندىن كېيىن چوقۇم ئوقۇغاندىن كېيىن نېمە ئىش قىلىمەن دېگەن ئويمۇ كاللىسىغا كېلىشى مۇمكىن. ئەمما بۇ ئىشلارنىڭ ئارىسىدا بىر تانىسى ۋەتەن مىللەت ئۈچۈن خىزمەت قىلىش. ھازىر بىزنىڭكى داۋا يۈكسىلىپ بىر نۇقتىغا كەلدى. ئاشۇنداق بىر نۇقتىغا كەلدىكى يۈكسىلىپ. ھازىر بىزنىڭكى ئادەملەر يېتىشمەيۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ياشلار دەرھال ئۆزىنى يېتىشتۈرۈش لازىم، ھەر كەسىپتە. ئەبەي دېدۇق، سىياسىي جەھەتتىن يېتىشمەك لازىم. ئۇنىڭدىن كېيىن خەلقئارا مۇناسىۋەت، خەلقئارا سىياسەت، خەلقئارا قانۇن، خەلقئارا، نېمە، تىجارەت دېگەندەك بۇ ساھەدە ئادەملەر يېتىشىشى لازىم. چۈنكى خەلقئارادا بۇ چوڭ دۆلەتلەر بىلەن ئارىلىشىپ، ئۇلارنىڭ كۈچىدىن پايدىلىنىپ، داۋاغا خىزمەت قىلدۇرماقچى. ئۇنداقتا بىزنىڭكى بىلىمىمىز بولمىسا، ئۇنداق ئادەملەرنى قايىل قىلالمايمىز. ئۇ ئەتراپىمىزدىكى ئانداق ئاددىي ئادەملەرنى ئالدىيالىغان بىلەن، ئەمما ئۇ خەلقئارا سەھنىدە بۇلارنى ئالداش ئاسان ئەمەس. ئالداش دېگەن گەپمۇ توغرا ئەمەس ئەمدى. قايىل قىلىش. قايىل قىلىش ئۈچۈن سېنىڭكى بىلىمىڭ بولۇشى لازىم، ئەقلىڭ بولۇشى لازىم ۋە كۆز قارىشىڭ بولۇشى لازىم. بۇلار بولغان ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ئۇ دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلغىلى بولىدۇ. شۇنىڭغا مىسالغا بىر مىسالنى بېرەي. مىسالغا يېتىشكەن ئادەم بالىلار بولسا قانۇن جەھەتتىن تىرىشماق لازىم. خەلقئارا قانۇننىڭكى قايسى قانۇن بىزنىڭكى داۋاغا پايدىسى بار؟ مىسالغا 62، 68گىچە چىقارغان بىر قانچە دانە قانۇن بار. بۇ قانۇنلاردا مۇستەملىكە رايون ئاستىدىكى خەلقنى ئازاد قىلىش ۋە مۇستەملىكە رايوننى قايتۇرۇپ بېرىش، خەلقىگە قايتۇرۇپ بېرىش. ئەمما شەرقىي تۈركىستان بىر مۇستەقىل، نېمە، بىر مۇستەملىكە رايون مەسىلىسى بار. ئۇنداقتا مۇستەملىكە دېگەن نېمە؟ مۇستەملىكىنىڭكى ئۇقۇمى بىلەن بىرلىكتە ئۇنىڭكى مەزمۇنى نېمە؟ ۋە شۇنداقلا ئۇنى بىر نەزەرىيە جەھەتتىن بىر ئېنىقلاش مەسىلىسى چىقىدۇ. ئۇنداقتا بۇنىڭدىن يېتىشكەن ئادەملەر تەييار بولسا، ئۇ ۋاقتىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مۇستەملىكىگە قارشى تەدبىر ئېلىش كومىتېتى بار. ئۇ كومىتېتقا مۇراجىئەت قىلىپ تۇرۇپ، شەرقىي تۈركىستان مۇستەملىكە رايون، خىتاي ئىشغال قىلىۋالغان دەپ شىكايەت قىلغاندىن كېيىن، قايتۇرۇپ بەرسۇن، بىز بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ چىقارغان خەلقئارا قانۇننىڭكى پالانچە ماددىگە تايىنىپ مۇنداق دەيمىز دەپ، ئادۋوكاتلارنى ئىزدەپ، كېرەك بولسا خەلقئارا سوت، كېرەك بولسا ئەۋەتىمەن دېگەندەك، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كومىسسىيونلىرىگە مۇراجىئەت قىلىش. خىتاي بۇنىڭغا جاۋاب بېرىشكە توغرا كېلىدۇ. ئۆتكەندە مۇشۇ لاگېر مەسىلىسىدىمۇ ئاشۇنداق بولدى دېسە، قىينىلاندى خىتاي. بۇ جەھەتتىنمۇ قىينىلىشى مۇمكىن ۋە بۇنى ئىزاھ قىلىمەن دەپ، ئۇنىڭدىن كېيىن يالغان گەپلەرنى تولا دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇرمىلاپ گەپ قىلىدۇ. بۇ دېگەن يالغان گەپ ۋە بۇرمىلىغان گەپلەر تېشىلىپ چىقىدۇ، تېشىلغاندىن كېيىن خىتاي تېخىمۇ ئوسال ھالغا چىقىدۇ. ھازىر مەن دېگەن بۇ بىر مىسالنىڭ ھەر قەدىمىدە ئاشۇنىڭدا يېتىشكەن ئادەملەر بولۇشى لازىم. مىسالغا، ئەلۋەتتە مەن دېگەندەك راپورنى تەييارلايدىغان ئادەملەر لازىم. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئاپىرىپ بىرلەشكەن دەۋلەتلەرنىڭكى ئۇ كاناللارغا بېرىپ، ئۇ يەردە سۆزلىشىپ، ئۇ ئىشلارنى ھەل قىلىش لازىم. ئەگەردە مۇشۇ كومىسسىيونغا ئەزا بولغان دەۋلەتلەر بولسا، ئۇ دەۋلەتنىڭ ئادەملىرى بىلەن سۆزلىشىپ، ئۇلارنى قايىل قىلىش لازىم دېگەندەك نۇرغۇن ئىشلار بار بۇنىڭدىن كېيىن قىلىدىغان. يەنى ھەممىسى يۇقىرى سەۋىيەدىكى ئىشلار. تۆۋەن سەۋىيەدىكى ئىشلارمۇ مۇھىم، ئەمما ھازىرقى مەن دېگەنلەر شۇنداق. يەنى ئوقۇپ يېتىشكەن ئادەملەر مۇشۇ يەرگە يېتىشسە بولىدۇ. مىسالغا دەيلى، ئىقتىساد ئوقۇغان، فىنانس ئوقۇغان، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تىجارەتلەردە ئوقۇغان بولسا، ئۇيغۇر دىياسپورادىكى مۇشۇ ئىقتىساد ۋە تىجارەتنى قانداق يۈكسەلتىشكە تىرىشماق لازىم. ۋاقىتنىڭ نامى ئاستىدا شىركەتلەرنى قۇرۇپ، شىركەتنى كۈچلەندۈرۈش ۋە شىركەت بىلەن بىرلىكتە ھەم ئۇيغۇر دىياسپورانىڭكى تۇرمۇشىنى يۈكسەلتكىلى بولىدۇ. بۇنداق ھېلىقى كېسەلدەك، بۇنداق بولغاندەك قىيىنچىلىق ئەھۋالغا چۈشۈپ قالغان ۋاقتىدا ئۇ ياردەم قىلغىلى بولىدۇ. ھەمدە داۋاغىمۇ ئانچە-مۇنچە ياردەم قىلغىلى بولىدۇ. مىسالغا، مانا ئىشلارنىمۇ قىلغىلى بولىدۇ. ئەمما ئاسماندىن چۈشۈپلا بىر نەرسىگە ئېرىشكىلى بولمايدۇ. قەدەم-قەدەم كېلىش لازىم، چۈنكى ئۇ قەدەم سېنى تەجرىبە قازاندۇرىدۇ. ئەگەردە قەدەم-قەدەم كەلمىگەن بولسا، سەندە تەجرىبە ساۋاق يوق دېگەن گەپ. تەجرىبە ساۋاق يوق دېگەن گەپ، ئىشنى قىلىۋاتقان ۋاقتىدا ئىشنى بۇزىسەن دېگەن گەپ. بۇ نەزەرىيە مۇشۇنداق ئەمدى. ئەمدى مەن داۋاغىمۇ جىق تۆھپە قوشالمايدىكەنمەن، مېنىڭكى ماشۇنداق قابىلىيىتىم يوقكەن دېسە، بۇ ۋاقتىدا تۈركىيەنىڭكى شارائىتىغا قاراپ بىر ئىش تېپىپ، ئۆزىنىڭ جېنىنى بېقىش. ئۆزىنىڭ جېنىنى بېقىشمۇ بىر خىل داۋا. چۈنكى ئۆزى ئەگەردە ياخشى ياشىسا، ئۇيغۇرلار تىرىشىپ، تۇرمۇشىنى قاندۇرۇپ، مۇنداق ياشايدىكەن، بۇ ئۇيغۇر خەلق تىرىشچانكەن، جەمئىيەتتە چاتاق چىقارمايدىكەن، تۈركىيەگە يۈك بولمايدىكەن دېگەن بىر نامنى قازاندۇرۇشمۇ بىر خىل داۋا. ياكى ئۆزىنىڭ كەسپىدە ئۈزۈپ چىقىش، ھېچنېمىگە ئارىلاشماي. ئۈزۈپ چىققاندىن كېيىن كىم ئۈزۈپ چىقتى؟ ئابدۇرېشىت. ئابدۇرېشىت دېگەن كىم؟ ئابدۇرېشىت دېگەن ئۇيغۇر. نەدىن؟ خوتەندىن. دېگەندىن كېيىن ئۇمۇ بىر خىل داۋادۇر. شۇنىڭغا ئەمدى ياشلارنىڭكى ماڭىدىغان كۆپ يوللىرى بار. ئەمدى ئۇ يولنى قانداق ماڭىمىز دېگەن ۋاقتىدا، ئەمدى ئاشۇ مەزمۇنغا قاراپ، مەن دېگەندەك مەزمۇنغا قاراپ. مىسالغا، يۇقىرى سەۋىيەدە بىر ئىش قىلىمەن دەيدىغان بولساڭلار، ئۇ زامان ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى ھەر يىل تەربىيەلىنىۋاتىدۇ، بالىلارنى تەربىيەلەۋاتىدۇ. ئاشۇ تەربىيە كۇرسىغا كىرىش لازىم. يەنى بۇنداق كۇرسنى كۆرمىگەن ئادەم قانداقمۇ سىياسەت ئېلىپ بارار دەپمۇ ئويلايمەن. بۇرۇن بولسا مەيلى، ھازىرقى پەيتتە خەلقئارا ۋەزىيەتنىڭ بۇنداق ئۆزگەرگەن بىر پەيتتە، داۋانىڭكى يۇقىرى بىر سەۋىيەگە كېلىپ بولغان بۇنداق بىر ئەھۋالدا، ئەگەردە ئازراق بىر بىلىمى، تەجرىبىسى ۋە ماۋۇ ئاڭ بولمىسا، بۇ ئىشنى ئېلىپ بېرىش بەك قىيىن. بىز بۇ نۇقتىدا ياشلارغا ئەڭ ئېھتىياج ئىكەنلىكىمىزنى تەكرار-تەكرار جاكارلاپ، ياشلارنىڭكى سەپنىڭ ئالدىغا ئۆتۈشىگە چاقىرىقلارنى ھەممىڭلار بىلىسىلەر، بولۇپمۇ شۇ ئوقۇغۇچىلارنىڭكى كامپلىرىدا، نۇرغۇن يىغىنلاردا بەك جىق چاقىرىق قىلدۇق. نەدە دېسە، گېلىم ئاغرىپ قالغۇدەك چاقىرىق قىلدۇق. ۋە ياشلىرىمىزنىڭ تەربىيەلىنىشى، يېتىشىپ چىقىشى ئۈچۈن، ئاۋازىم يېنىۋاتامدۇ يا باشقا ئاۋاز بار؟ ئاۋاز كېلىۋاتىدۇ. مۇشۇ ياشلارنىڭ تامامەن تولۇق بىر شەكىلدە داۋاغا تەسىر كۆرسەتكۈدەك شەكىلدە تەربىيەلىنىپ يېتىشىپ چىقىشى ئۈچۈن ناھايىتى جىددىي تىرىشچانلىق قىلىۋاتىمىز. ھەم ئۆزىمىزنىڭ ئىمكانىيىتىمىزدىن، ھەم تۈركىيەدىكى دۆلەت ئىمكانىيەتلىرى نۇقتىسىدىنمۇ بۇنىڭ جىددىي تىرىشچانلىق بولدى. ھەتتا 2 يىل ئۇدا بەزى ھەممە ئادەمنىڭ خەۋىرى يوق بولۇشى مۇمكىن. تۈركىيەدە دۇنيانىڭ ھەممە يېرىدىن تاللانغان، ناھايىتى ئالىي ئوقۇغان، بەك قابىلىيەتلىك دەپ تاللانغان بالىلىرىدىن ئىككى تۈركۈم، ئىككى قېتىم تۈركىيەگە بىزنىڭ ۋە قۇرۇلتاينىڭ، مائارىپنىڭ ۋە قۇرۇلتاينىڭكى ئورتاق قوللاپ-قۇۋۋەتلىشى بىلەن تۈركىيەدە 10 كۈنلۈك بۇلارنى تەربىيەلەش كۇرسلىرى ئېلىپ باردى. بۇنىڭ مەقسىتى كېلەچەكنىڭ لىدەرلىرىنى يېتىشتۈرۈش، كېلەچەكتە داۋانىڭ مۇشۇنداق ھېلىقى بارغانسېرى چۈشۈرۈپ كەتمەسلىكى، داۋانىڭ بۈگۈنكى دۇنيادىكى تەلەپ-تەقەززاغا لايىق جاۋاب بېرەلەيدىغان قوراللانغان بولۇشى، مۇشۇ ساھەدە بولۇشى ئۈچۈن مۇشۇنداق تىرىشچانلىق كۆرسىتىۋاتىمىز. ئەپسۇس، مەن جىق مۇشۇ ئارىلىقتا ياۋروپاغا كېتىشلەر بولدى. ياش بالىلاردىن بەزەن ناھايىتى مەيۈس بولغان يېرىمىز بولدى. ھازىر مۇنداق بىر نەرسە شەكىللىنىپ قالغاندەك بولۇپ قاپتۇ. ھېلىقى تۈركىيەدە ياشىسا بىرىنچى، دەرھال ئىش چىقماي قېلىپ سەۋەبتىن، يەنى ھازىر ما 1 يىل، 2 يىل بۇرۇنقى قاينامدىن ئۆتۈپ بىراز كېلەچەك كارىيەر دەپ قويدى ما تۈركلەر. كېلەچەك كارىيەرنى ئويلايدىغان، ئوقۇپ بىر يەرگە بارساق يا بىر يەردە تۇرمۇشىمىزنى ياخشى قىلساق دېگەن مەسىلىلەرگە جىقراق كۆڭۈل بۆلۈپ قالغاندەك. تەبىئىيكى، ئۇ بىر مۇھىم نەرسە. يەنى ئۇ بولمىسا بولمايدۇ. ئەمما داۋا، ئابىيام دوكتور دېگەندەك داۋا نۇقتىسىدىن جىق چىقىش قىلىدىغان ھەسساسىيەتلىرى ئۆزىنىڭ بۇندىن كېيىنكى ھاياتىنى تەرتىپلىگەن چاغدا توي قىلىش، ئىشلەش، ئۇ بۇ دېگەندەك نورمال تۇرمۇشنىڭ ئەڭ ئېھتىياجلىق مەسىلىلىرىدىمۇ ئۆزىنىڭ داۋانى چىقىش قىلىپ تۇرۇپ، داۋانى ئاساس قىلغان ھالدا ئۆزىنىڭ كېلەچەك تۇرمۇشىنى تەرتىپكە سالىدىغان، پروگراممىلايدىغان نۇقتىدىن بىراز ئىككىنچى مەسىلىلەرنى جىقراق ئەھمىيەت بېرىدىغاندەك ۋەزىيەت كۆرگەندەك ھېس قىلدىم. چۈنكى بىزنىڭمۇ نۇرغۇن قىيىنچىلىقلىرىمىز بار. بۇ داۋانىڭ ئادەم كۈچىگە ئېھتىياجى بار. تەشكىلاتلار ماددىي ئىمكانىيىتى يېتەرلىك بولمىغانلىقى ئۈچۈن، بۇ نەچچە قېتىم دېدۇق، ماددىي ئىمكانىيىتىمىز تەشكىلاتلارغا ياردەم قەتئىي يوق دېيەرلىك. ياۋروپادىغۇ دۆلەتتىن ياكى بەزى چوڭ خەلقئارالىق قۇرۇلۇشلاردىن پروژە نېمە قىلىپ دەستەك ئالالايدۇ، ئەمما تۈركىيەدە ئۇنداق دۆلەتتىن يا بىر يەردىن ئۇنداق دەستەك، ماددىي دەستەك ئېلىش ئىمكانى يوق دېيەرلىك. مۇشۇنداق ۋاقتىدا بۇ ھەممە ئادەمنى يىغىپ، بۇلارغا ئىش كۆرسىتىپ، بۇلارنى نېمە قىلىش ئۈچۈن داۋا سېپىدە تەلتۆكۈس ئىشلىتىش ئۈچۈن مائاش بېرىپ، مۇنداق قىلىش ئىمكانىيىتى يوق. ئەمما مۇمكىن قەدەر ئۆزىنىڭ تەشكىلاتلارنىڭ ئىچىدىمۇ بۇنى سىغىشتۇرۇپ، ئىش كۆرسىتىپ بېرىپ، مۇمكىن بولسا مائاشمۇ تەييارلاپ، ئەگەر بولمىسا باشقا يەردە ئىشلەش ئىمكانىيىتىنى يارىتىپ، يەنە داۋاغا دەستەك ئېلىش نۇقتىسىدىن بىز قاتتىق تىرىشىۋاتىدۇق. ئەمما بىزدە شۇ نەق مائاش بولمىسا، ما تۈركلەردە گۆنۈللۈ دەيدۇ، تەشكىلاتلارنىڭ كۆپىنچىسى گۆنۈللۈ بولىدۇ. نورمال مۇقىم ئىشچىدىن سىرت. ئەمدى ھېلىقى ۋاقىتتىن سىرت مۇشۇ ئىشقا جىددىي كۆڭۈل بۆلۈپ، سەمىمىي، مەن بار قابىلىيەتنى مەن قانداق قىلىپ بېرەي مۇشۇ تەشكىلاتقا دەيدىغان ئادەمنى ناھايىتى يوق دېيەرلىك ئاز كۆردۈم. بۇنىڭ ئۈچۈن بىز ياشلىرىمىزدىن ئىنتىلىپ ئۆزىنى ئۇرۇپ تۇرۇشىنى، رولنى مەن ھەيدەي ماشىنا دېيىش ئۈچۈن بۇنىڭ ئىشنىڭ ئىچىگە چىرىش كېرەك، قېرىنداشلار. ئىشنىڭ ئىچىگە چىرمەي، بۇ دەردنى ئاچچىقنى تېتىماي، ئەمما تالادا دېرىزىنىڭ سىرتىدا تۇرۇپ، ھەر خىل پىكىرنى بايان قىلساق، ئاندىن كېيىن تەشكىلاتلارنى ئەيىبلىسەك، تەشكىلاتلار قىلالمىدى، يېتەلمىدى دېسەك، تەبىئىيكى قىلالمايدۇ ئەمدى. چۈنكى بۇنىڭ ئىشنىڭ ئىچىگە چىرىش كېرەك. مېنىڭ ياشلاردىن كۈتىدىغىنىم، بىز زاتەن دېرىزىمىزنى، ئىشىكىمىزنى ئاچتۇق. ياشلارنى، يۇقىرىدا دوكتورمۇ دېدى، ئىنستىتۇت تەربىيەلەش نۇقتىسى. بىزمۇ مەۋجۇت ئىمكانىمىز ۋە ياكى باشقا ساھەلەردە بىزنىڭ قولىمىزدا بولمىغان باشقا قۇرۇلۇشلاردا بولغان ئىمكانىيەتلەرنى بىزنىڭ مۇناسىۋىتىمىزنى ئىشقا سېلىپ تۇرۇپ، شۇ ياشلىرىمىزنىڭ يېتىلىشى ئۈچۈن جىددىي تىرىشچانلىق قىلىۋاتىمىز. بۇنىڭدا ياشلارنىڭ ناھايىتى ئاكتىپ بولۇشى، داۋانىڭ مەركىزىدە بولۇشىنى بىز ئارزۇ قىلىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. ئاۋازىم بارمۇ؟ بار، كەلدى، كەلدى. ئەسسالامۇئەلەيكۇم، توپتىكى بارلىق ئۇستازلار، ئاندىن كېيىن ئوقۇغۇچى ساۋاقداشلار، قېرىنداشلار. مەن سىلىنىڭ جىق ۋاقتىڭلارنى ئالماي، ناھايىتى مۇھىم، ناھايىتى ئەھمىيەتلىك بۇ سۆھبەتكە قاتناشتىم، ناھايىتى خوش بولدۇم. ئەركىن ئاكامغا، ھىدايەتۇللا ئۇستازىمىزغا، باشقانىمىزغا تەشەككۈرۈمنى بىلدۈرىمەن ئاۋۋال. مەن قىسقىچە بىر قانچە نۇقتىنى تەكىتلەي. مۇشۇ يازدا نۇرغۇن ئوقۇغۇچىلار ئوقۇش پۈتتۈرىدىغان ئوخشايدۇ. ئەمدى ھەممىمىز بىلىمىز، ھېلىقى داۋا ئۈچۈن يېڭى قان لازىم. يېڭى قان دېگەن ۋاقىتتا مەن مۇنداق بىر نەرسىنى تەكىتلەپ قوياي دەۋاتىمەن. مېنىڭ چۈشەنچەمدە ياكى كۆزىتىشىمچە، مەن يېقىنقى ۋاقىتلاردا قارىسام، بىزنى ئەڭ دەسلەپتە خوش قىلغان ياكى ۋاھ، يەنە بولسىمۇ سورۇنغا چىقتى دېگەن ھېلىقى يەككە داۋاچىلار، مەن مۇشۇنداق ئاتىغاچتۇردۇم. يەككە ئىنقىلابچىلار دەيلى ياكى. يەنى ئۆزى يالغۇز ھەرىكەت قىلىۋاتقان. ئاستا-ئاستا داۋا تەرەققىي قىلىپ، مەلۇم بىر باسقۇچقا يەتكەن ۋاقىتتا، يەنە ئۇ مەلۇم بىر تەشكىلاتقا تەۋە بولمىغان ئەھۋال ئاستىدا، ئۆز ئالدىغا بۇ يەككە داۋا قىلىش داۋاغا پايدىلىق ئەمەس، ئاستا-ئاستا ئۆزگىرىپ زىيانلىق بولۇپ قالىدىكەن. ئۇنىڭ بىر سەۋەبى، بۇ يەككە داۋا يولىدا ماڭغان بىر تۈركۈم كىشىلەر ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىپ، بۇ قانداق بولىدىكەن دېسە، مانا كۆرۈپلا قاراڭلار. ۋاقىتنىڭ ئۆتۈشىگە ئەگىشىدىن كېيىن ئاستا-ئاستا ئۆزىنى شۇ داۋانىڭ بىر ناھايىتى مۇھىم بىر ئادىمى، ناھايىتى ئاچقۇچلۇق ئادىمى، ھەتتا لىدېرى دەپ ئويلاپ قالىدىكەن. شۇنىڭ بىلەن ناھايىتى ئاڭلىماققا توغرا، ئەمما ئىجرا قىلالمايدىغان شوئارغا ئوخشاش گەپلەرنى جىق قىلىدىكەن. مەسىلەن، ھازىر ھەممىمىز نۇرغۇن توغرا گەپلەرنى قىلالايمىز. مەسىلەن، ۋەتەننى ئازاد قىلىش ئۈچۈن چوقۇم بىر ئارمىيىمىز بولۇشى كېرەك. چوڭ دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتىمىزنى ياخشىلاش كېرەك. تۈرك ئىسلام دۇنياسىدا دىپلوماتىك خىزمىتىمىزنى چوڭقۇرلاشتۇرۇش كېرەك. دەۋا ئۈچۈن پۇل كېرەك. چوڭ شىركەتلەرنى قۇرۇپ مەبلەغ توپلاش كېرەك. مەسىلەن، مۇشۇنداق گەپنى ھەممىڭلار دېيەلەيسىلەر، مەنمۇ دېيەلەيمەن. ئەمما قانچىلىكىنى قىلغىلى بولىدۇ دەيدىغان بىر گەپ بار. يەنى بىر گەپ توغرا بولسىلا ھېساب ئەمەس. ئۇ يەنە مۇۋاپىق بولۇشى لازىم. ئۇنىڭ مۇۋاپىق بولۇش بولماسلىقى شۇ گەپ دېيىلگەن شارائىت، ئادەم، ۋاقىت، ئوبيېكت قاتارلىق بىر قانچە تاشقى ئامىللار بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتلىك. بۇنىڭ ئەمدى سىلى بىلەن، ئوقۇغۇچى بىلەن بولغان مۇناسىۋىتى نېمە دېسە، شۇ خىل توغرا گەپلەر بىزنىڭ كاللىمىزدا قايمۇقۇپ تۇرىدىكەن. ئەمما ئۇ توغرا گەپلەر مۇۋاپىق گەپلەر بولمىغانلىقى ئۈچۈن ئۇنىڭ مۇۋاپىق ياكى ئەمەسلىكىنى بىز ۋاقتىدا بىلەلمەي قالىدىكەنمىز. شۇڭلاشقا ھېلىقى ئوقۇغۇچىلار ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن مېنىڭچە، ئەگەر ھەقىقىي بىر داۋاغا قاتنىشىش ئىستىكى بولسا، چۈنكى بۇ، بولۇپمۇ سىياسىي داۋاغا قاتنىشىش ھېلىقى مەكتەپ ياكى مۇئەللىم ئورۇنلاشتۇرغان تاپشۇرۇق ئەمەس. يەنى پالانى مۇنداق دېدى دېگەنلىك ئۈچۈن قىلىدىغان ئىش ئەمەس. بۇ پۈتۈنلەي بىر ئىنساننىڭ ئىچىدىن كېلىدىغان ھەقىقىي ھېسسىياتىدىن، ھەقىقىي قەلبىدىن كەلگەن بىر كۈچ بىلەن ئانىڭدىن كېيىن بۇ جەڭگاھقا سەكرەپ چۈشىدىغان گەپ ئەمدى. ئەگەر بۇ مەلۇم بىر تاپشۇرۇق بىلەن كىرىلگەن بولسا، بۇنىڭ چوقۇم ئاخىرسى چىقمايدۇ. چۈنكى تاپشۇرۇقنىڭ نەتىجىسى ھېلىقى ئېنىق ئەمەس. چۈنكى بۇ داۋانىڭ ھېلىقى كونكرېت بىر ماددىي نەتىجىسىنى كۆزلەش بىر ئىنسانغا نىسبەتەن ئۇنى بۇنىڭدىن ھادۇرۇپ قويىدۇ. شۇنىڭ بىلەن بۇ يەردە سىلەر ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن بۇ داۋاغا بىرسى ئىچىڭلاردا نىيەت قىلىپ قاتنىشىشنى ئىرادە قىلساڭلار، مەن ئويلايمەن، ئۆزۈڭلار خالىغان دەرنەك، تەشكىلاتلارغا كىرىپ، پراكتىكا قىلىپ، ھېلىقى بىر مەزگىل تەجرىبە توپلىشىڭلار، خىزمەت قىلىشىڭلار كېرەك دەپ قارايمەن. مۇشۇنداق ۋاقىتتا ئانىڭدىن كېيىن ھېلىقى نەزەرىيەدە ئېيتىلىۋاتقان نۇرغۇن توغرا سۆزلەرنىڭ ئەمەلىي ئىجرا داۋامىدا ئۇنىڭ باشقىچىراق شەكىل ئالىدىغانلىقىنى، باشقىچىراق ئىپادىگە ئۆزگىرىدىغانلىقىنى بىلەلەيمىز. يەنى بىزنىڭ دىنىمىزدا بىر ئەمەلنىڭ قوبۇل قىلىنىشى ئۈچۈن ئاللانىڭ نەزىرىدە ئىككى خىل شەرت بار دەيمىز. بىرسى نىيىتىمىز خالىس بولۇشى كېرەك، ئىككىنچىسى ئىبادەتلىرىمىز سۈننەتكە ئۇيغۇن بولۇشى كېرەك. مېنىڭچە، بۇ نوقۇل دىنىي ساھەدىكىلا قانۇنىيەت ئەمەس. مۇشۇ دۇنيادىمۇ مەلۇم بىر ئىشتا غەلىبە قىلماقچى بولساق، ئوخشاش مۇشۇ ئىككى قانۇنىيەتكە ئەمەل قىلىشىمىز لازىم. ئەگەر سىز بىر دەۋاغا كىرمەكچى بولسىڭىز ياكى مۇشۇنىڭغا ئۆزىڭىزنى ئاتاي دېسىڭىز، بىرىنچىدىن، نىيىتىمىز ھەقىقىي بىر ئىخلاس بىلەن باشلىنىشى لازىم. يەنى، ئەگەر بۇ بىر شۆھرەت ئۈچۈن ياكى مەلۇم بىر شەخسىي پسىخىكا ئېھتىياجىمىزنى قاندۇرۇش ئۈچۈن ياكى باشقا ھەر قانداق بىر باشقا مەقسەت ئۈچۈن بولغان ۋاقىتتا، بۇ ئاخىرقى ھېسابتا داۋاغا زىيان بېرىدىغان ئادەمگە ئايلىنىپ قالىمىز. ئىككىنچىسى، نىيىتىمىزلا يېتەرلىكمۇ؟ يېتەرلىك ئەمەس. چۈنكى نىيەت قىلىش خاتا ئەمەس، بەك تەسمۇ ئەمەس. ئەمما نىيەتكە سۈننەتكە لايىق دېگەننى مەن باشقىچىراق چۈشەندۈرسەم، قانۇنىيەتكە ئۇيغۇن ئىش قىلالىشىمىز كېرەك. يەنى ئىشنىڭ قىلىنىش قانۇنىيىتىگە ئۇيغۇن قىلالىغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن شۇ ئىشتىن نەتىجە قازىنالايمىز. مەسىلەن، مەن ناھايىتى ياخشى ئوقۇپ ئالىم بولماقچى. نىيىتىم ئالىم بولۇش بولغان بىلەن، ئەگەر مەن تىرىشمىسام ياكى ياخشى ئۇسۇلدا تىرىشمىسام، ھەرقانچە نىيىتىم ئالىم بولسىمۇ، ئالىم بولاش بولسىمۇ، ئەمما مەن ئۇ مەقسەتكە يېتەلمەسلىكىم مۇمكىن. شۇڭلاشقا، مەن قانۇنىيەت دېگەن ۋاقتىمدا سىلىدىن ئۈمىد قىلىدىغىنىم ۋە تەۋسىيە قىلىدىغىنىم ئۆگىنىشىڭلار كېرەك. بۇ قانۇنىيەت مەن ئەمەل قىلىمەن دەپلا ئەمەل قىلىۋالغىلى بولىدىغان ئىش ئەمەس. ئەمەل قىلىشتىن بۇرۇن بۇنى بىلىش لازىم. بىلىش ئۈچۈن ئۆگىنىش كېرەك. يەنى بىر ئىنقىلابنىڭ قانۇنىيىتى قانداق بولىدۇ؟ بىر سىياسىي ھەرىكەت قانداق بولىدۇ؟ دەۋا قانداق ئېلىپ بېرىلىدۇ؟ دېگەنگە ئوخشاش نۇرغۇن نەرسىلەر بىز چىقىپلا دەرھال ناھايىتى تېز بىلىۋالالايدىغان نەرسىلەر ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئۆگىنىشىمىز كېرەك، ئوقۇشىمىز كېرەك. ھېچ بولمىغاندا ئازلا ئوقۇساق، ئۆگەنسەك، يۈز بېرىۋاتقان ئىشلار ھەققىدە بىر قەدەر ئەقلىي، بىر كاللا ئىشلىتەلەيدىغان بىر سەۋىيەگە كېلىمىز. ئەگەر ئۇنداق بولماي قالسا، ھېلىقى بۈگۈن بىرسىنىڭ گېپى ناھايىتى توغرا ئاڭلىنىپ قالغان. يەنە بىرسى سۆزلىسە، ئۇنىڭمۇ بىر خىل جەلپكار ئاڭلانغان. يەنە بىرسى تېخىمۇ قالتىس گەپ قىلىۋاتقان. مۇنداق بىر ھالەتتە ھېلىقى ئۆزىمىز ئۆزىمىزنىڭ ئورنىنى بىلەلمەي قالىمىز. ئۇنىڭ ئۈچۈن بىر مەنتىقلىق پىكىر قىلالايدىغان بىر ئەقىلگە ئىگە بولۇشىمىز كېرەك. ۋە ئۆگىنىشىمىز كېرەك. ئاخىرىدا ھازىر مەن بەكرەك زۆرۈر دەپ قارىغان بىر قانچە نەرسە بار. بالىلار بىرسى مەيلى قانداق كەسىپتە ئوقۇشىدىن قەتئىينەزەر، ھېلىقى تەشكىلاتچىلىق، ھەمكارلىق دېگەن ما كەسىپلەرنى ئۆزلۈكىدىن ئازراق ئۆگەنسىكەن دەيمەن. يەنى بۇنىڭ ئەڭ ئاساسلىق پىرىنسىپلىرىنى ئازراق بىلسە دەپ ئويلايمەن. چۈنكى بىزگە ھازىر چەت ئەلدە قارىسام ياشلاردىن ئەڭ كەم بولۇۋاتقان كىشىلەر مەلۇم بىر ئىشنى ئاخىرىغا ئېلىپ چىقىپ تۈگىتەلەيدىغان ئادەملەر. يەنى ئىشلارنى باشقۇرالايدىغان، ئورۇنلاشتۇرالايدىغان ئادەملەر. ئەمەلىيەتتە لىدەر دېگەنلەر شۇلار. بەلكىم كەلگۈسىدىكى لىدەرلەر مۇشۇنداق يېتىشىشى مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن مەلۇم بىر ئىشنى تاماملايالايدىغان دېگەندە، مۇشۇ پروجېكت مېنېجمېنت دەپ بىر نەرسە بار. تۈر باشقۇرۇش. تۈر باشقۇرالايدىغان، قولىمىزغا ئالالايدىغان، بىر تۈرنى ئاخىرغىچە چىقىرالايدىغان، ھەتتا بىر كىتابنىڭ تەرجىمىسى دەيلى. ياكى مەلۇم بىر، ھەتتا بىر نەرسىنى لايىھەلەش. مانا مۇشۇلارنىڭ ھەممىسى تۈر. بۇ ھەقتە مەخسۇس ئۆگەنمىسەك، ئۇنى ياخشى سۈپەتلىك قىلالمايمىز. شۇڭا ئاخىرىدا مەن گېپىمنى توختىتاي. ئەمدى بۇ ۋەتەننىڭ دەۋاسى، بايام دېدىم، ئۆزلۈكىمىزدىن، ئىچىمىزدىن كەلگەن بىر ئوت بىلەن قاتنىشىۋاتقان بىر دەۋا. ھەممىمىزنىڭ ۋەتەن ئالدىدا ئېغىر قەرزىمىز بار. شۇ بىز مۇشۇ يەردە ۋەتەن ئۈچۈن دېگىنىمىز بىلەن، ئەمەلىيەتتە ۋەتەن بىز ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. بىز چەت ئەلدە يەۋاتىمىز، ئىچىۋاتىمىز، بۇرس ئېلىۋاتىمىز، مۇكاپات ئېلىۋاتىمىز، بىر يەرلەردىن ياردەملەر كېلىۋاتىدۇ. تېگى تەكتىدىن ئېيتقاندا، ھەممىمىز شەرقىي تۈركىستانلىق بولغانلىقىمىز ئۈچۈنلا بۇ بولۇۋاتىدۇ. يەنى بىز ۋەتەننىڭ سىرتىدا تۇرساقمۇ، ئەمەلىيەتتە ۋەتەن بىزنى بېقىۋاتىدۇ. يەنە ۋەتەن بىز ئۈچۈن خىزمەت قىلىۋاتىدۇ. بۇ نۇقتىدىن ئېيتقاندا، ھازىر بىزنىڭ ۋەتەنپەرۋەرلىكىمىز، مەن تولا تەكىتلىدىم سورۇنلاردا. ئەمەلىيەتتە، پەقەت ۋەتەن ئالدىدىكى ئەڭ ئەقەللىي بىر قەرزىمىزنى قايتۇرۇشتىن.